ئوخشاش، بۇنىڭدىن كېيىن پروگراممىلىرىمىز ئاز بولىدۇ، ئۇيغۇرچە ساز بولىدۇ دېگەن بىر سۆزنى ئىشلىتىمەن. يەنى بۇنىڭدىن كېيىن پروگراممىلارنىڭ سانىنى ئازلىتىپ، داۋاملىق ئەڭ مۇھىم، ئەڭ بىزگە ئېھتىياجلىق بولۇۋاتقان تېمىلاردا پروگرامما سۇنۇش ئارقىلىق خەلقىمىزنىڭ بۇ تەشۋىقات ساھەسىدىكى بوشلۇقنى تولۇقلاشقا تىرىشىمىز. ئۇنىڭ ئۈچۈن بەلكىم ھەپتىدە بىر ياكى 2 ھەپتىدە بىر بولۇشى مۇمكىن. چۈنكى داۋاملىق پروگراممىلار ھەر ھالدا بولۇۋاتىدۇ. خەلقىمىز بۇنىڭدىن ياخشى پايدىلىنىپ كېلىۋاتىدۇ دەپ ئويلايمەن. بۈگۈن ناھايىتى مۇھىم بولغان بىر قانچە تېمىلار يىغىلىپ قاپتىكەن. بىز ھۆرمەتلىك سېيىت تۈنتۈرك ئەپەندىم بىلەن بىرگە بۈگۈن بىر سۆھبەت ئېلىپ بارىمىز. بۇ سۆھبىتىمىزدە بەش-ئالتە مۇھىم بولغان تېمىلار سۆزلىنىدۇ ۋە قېرىنداشلاردىنمۇ سوئال تەكلىپ ئېلىنىدۇ. بۇنىڭدىن كېيىنكى پروگراممىلىرىمىز شەرقىي تۈركىستان خەلقى، شەرقىي تۈركىستان مۇھاجىرلىرى، چەت ئەل ۋە ۋەتەن ئىچىدىكى تېمىلارنى، يەنى ئاساسلىق ھەل قىلىشقا تېگىشلىك تېمىلارنى، قىزىق نۇقتىلارنى ۋە ئىشلارنى، خىزمەتلەرنى ھەل قىلىش ئۈچۈن بولىدۇ. ئىلاجى بار شوئارى ۋە ياكى ئىدېئولوگىيە ۋە ياكى كىتابىي شەكىلدىكى پروگراممىلىرىمىز ئاز بولۇشى مۇمكىن ۋە بۈگۈن سېيىت تۈنتۈرك ئەپەندىدىن بۇندىن كېيىن بۇ ئىشتا نېمە ئىش قىلىمىز دەپ سورايمىز ۋە بۈگۈن ئەتە يەنە بىر قېتىملىق پروگراممىلىرىمىزدا، مەسىلەن، ھەر قانداق تەشكىلات رەئىسلىرى، ئاكادېمىكلەر، ئالىملار ۋە پروگراممىمىزغا قاتناشقان قېرىنداشلىرىمىزدىن بۇ ئىشنىڭ ھەل قىلىش چارىسىنى بىلەمسىز دەپ سورايمىز. بۇنىڭدىن كېيىن ئەمەلىي مەسىلىلەرنى قانداق ھەل قىلىمىز دېگەن مەسىلىلەر ئۈستىدە كۆپرەك پروگرامما قىلىمىز، ئەزىز قېرىنداشلار. مېنىڭ ھازىر ئاۋازىم چىقىۋاتامدۇ؟ مەن بىر تېخنىكىلىق مەسىلىگە بىر قاراۋېتەي. ھەر ھالدا ئاۋازىم بولۇشى مۇمكىن. ئىنشائاللا. ئۇنداقتا مەن ئېكرانغا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىس باشلىقىنى سېيىت تۈنتۈرك ئەپەندىنى ئېكرانغا تەكلىپ قىلىمەن ۋە سۆھبىتىمىز ھەمەن باشلىنىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، سېيىت تۈنتۈرك ئەپەندىم. ئېكرانىمىزغا خوش كەلدىڭىز تەكرار. بىز ئاينىڭ ئالدىدا بىر پروگرامما قىلغان. بۇ پروگرامما خەلقىمىز ئارىسىدا ناھايىتى ياخشى قارشى ئېلىشقا دۇچ كەلگەن ئىدى. بۇ قېتىملىق پروگراممىمىزمۇ چوقۇم بىر ياخشى قارشى ئېلىنىدۇ دەپ ئويلايمەن. چۈنكى ئۇيغۇر پروگراممىچىلىقتا ئالدىنقى قاتاردا ئىزلىنىۋاتىدۇ، كۆرۈلۈۋاتىدۇ، خەلقىمىز تەرىپىدىن سۆيۈلۈپ كۆرۈلۈۋاتىدۇ، ئىنشائاللا. ئەگەر قېرىنداشلىرىمىز بۇ پروگراممىلىرىمىز ئارقىلىق خەلقىمىز بىر مەنپەئەت تاپسۇن دېسە، بىر ھەمبەھىرلەش كۇنۇپكىسىنى بېسىپ قويساڭلار، بىز بۇنىڭدىن خوش بولىمىز. چۈنكى بىزنىڭ مەقسىتىمىز، پروگراممىلىرىمىز قانچىكى قېرىنداشلارغا كۆپ كۆرۈنسە، بىز شۇنىڭدىن كۆپ رازى بولىمىز، ئەزىز قېرىنداشلار. ھازىرچە ياخشى چىقىۋېتىپتۇ. ئۇنداقتا ھەمەن پروگراممىنى باشلىساق، بۈگۈن بىراز قىسقىراق پروگرامما قىلساق دەپ مەسلىھەتلەشتۇق. سېيىت، قايسى ئىسىمدە سىز نەشر قىلىۋاتىسىز؟ مېنىڭ ئۇيغۇر قېرىنداشلىق ستۇدىيىسى نامىدا قىلىۋاتىمەن. مەن بۇنى بىر ئوڭشىۋېتەي. قايسى فېيسبۇك سەھىپىسىدە بۇ ئېلان قىلدىڭىز؟ مەن ھازىر ئوڭشىۋېتەي، ھازىر. بالىلار كۆرەلمىدۇق دەيدۇ، ماڭا ئۇچۇر يېزىپتۇ ھازىر بالىلار. بولىدۇ، مەن ھازىر ھەمەن ئوڭشىۋېتەي. سىزنىڭ سۈرىتىڭىز بار سەھىپىمۇ يا باشقا يەرمۇ؟ شۇنداق، مېنىڭ ئۇيغۇر قېرىنداشلىق ستۇدىيىسى سەھىپىسىدە ھازىر نەق مەيداندىن تارقىلىۋاتىدۇ. مەن ھازىر بۇنى ئۇيغۇر قېرىنداشلىق ستۇدىيىسى نامىدا. ئۇنى ئۇيغۇر قېرىنداشلىق ستۇدىيىسى، شۇنداقمۇ؟ مەن بۇنى ئوڭشىۋېتەي ھازىر. ئۇيغۇرچە ئۇيغۇر قېرىنداشلىق ستۇدىيىسى دەپ يېزىش لازىم. ئەسلىدە ئىسمىمىز بولۇشى كېرەك ئىدى. سىز ماڭا يوللىۋېتىڭ، شۇنى قىلالماي مەن ھازىر، نېمىدىن يوللىۋېتىڭ، مەن بالىلارغا تارقىتىپ بېرەي. بىزنىڭ پروگراممىلىرىمىزنى بىر ئادەم بىر يەردىن باشقۇرۇپ تۇرمىغانلىقى ئۈچۈن، بەزەن تېخنىكىلىق مەسىلىلەر چىقىدۇ، ئەمما ھازىر نەق مەيداندا بېرىلىۋاتىدۇ. نەق مەيداندا بېرىلىۋاتىدۇ. مەن يوللىۋېتەي ھازىر. مەن سىزگە ۋاتساپتىن يوللىۋېتەي ئەمىسە. باشلايلۇق. باشلايلۇق، ھۈسەيىن، بوپتۇ. تامام. بوپتۇمۇ؟ بوپتۇ، بوپتۇ. شۇنداقتا مەن يەنە بىر ۋاتساپتىن يوللىۋېتەي. بىزنىڭ ھېلىقى مەخسۇس بۇنى ھەمبەھىرلەپ بېرىدىغان كىشىلەر بولمىغانلىقى ئۈچۈن، قېرىنداشلارغىمۇ تولا دەپ كېتىمىز. چۈنكى ئايلارچە نېمە قىلىپ، تەييارلىق قىلىپ قىلغان پروگراممىلىرىمىزنى كىشىلەر كۆرمىسە، بۇ بىزنىڭ كۆڭلىمىز يېرىم بولىدىغان بىر مەسىلە بولۇپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ھازىر ھەر ھالدا ھەممە قېرىنداشلارغا ھەمبەھىرلەندى دەپ ئويلايمەن. ئۇنداقتا ھەمەن تېمىغا كىرىپ كەتسەك بولامدۇ، سەئىد ئاكا؟ بولدى، باشلايلۇق ئەمدى، ھۈسەيىن، ئىنشاللا. رەھمەت. بۈگۈن بەش دانە، مەن بىلىدىغان تېمىدىن بەش دانە تېما بار. بۇنىڭغا ناھايىتى جىددىي، كەسكىن ۋە توغرا بىر جاۋاب ئېلىشنى ئارزۇ قىلىمەن. ئەگەر مۇمكىن بولسا، مۇشۇ پروگراممىنى 1 سائەت، 1 سائەتكە ئىخچاملاشتۇرساق، چۈنكى مېنىڭ باشقا بىر ئىشىم بار. بولىدۇ. سائەت 11:30دا شۇ ئىشىمغا سەپەر بولىمەن. شۇنىڭ ئۈچۈن مۇشۇنى مۇمكىن بولسا 1 سائەت ئېشىپ كەتسە، 1 سائەت 15 مىنۇتتا ئاخىرلاشتۇردۇق. بولىدۇ. ئىلاجى بار، مەن قىسقارتىمەن ۋە سىلىدىنمۇ ئۇنداقتا مەن كۆپرەك گەپلىرىگە قوشۇق سېلىپ كېسىۋېتىشىم مۇمكىن. چۈنكى بىزنىڭكى قېرىنداشلىق ستۇدىيوسىنىڭكى بۇ مېتودىدا سوئالنى سورايمىز، سوئالنىڭ جاۋابىنى ئەپ بولغاندىن كېيىنلا ئىككىنچى بىر مەزمۇن شەرھىگە ئۆتكەندىن كېيىنلا، سوئالنىڭ جاۋابىنى ئەپ بولغانلىقىمىز تۈپەيلى كېسىۋېتىپ قالىمىز سۆزنى. شۇنداق قىلسام بولامدۇ، كېسىۋەتسەم بولامدۇ سۆزلىرىنى؟ بولدى، بولدى، چاتاق يوق. تامام. ئەگەر جاۋابىمىز ئۇزىراپ كەتسە، دەرھال مۇداخىلە قىلسىڭىز بولىدۇ. تامام. بولمىسا ۋاقىتنى كونترول قىلالمايدىكەنمىز، چۈنكى بەش ئىش بار، ناھايىتى مۇھىم. مىللەتنىڭكى ئوڭشىمىساق، ھەل قىلمىساق بولمايدىغان ئىشلىرىدىن بىرسى. سىلىنى تۈركىيە مىقياسىدا، ھەتتا ئاۋروپادىمۇ يېتەرلىك بىر تەسىرلىرى بار ۋە بەزى ئىشلارنى ھەل قىلىپ كېلىۋاتقان بىر شەخس بولۇش سۈپەتلىرى بىلەن بۇ ئىشلارغا ھەل قىلىش چارىسىنى كۆرسىتىپ بېرىشلىرىنى ئۈمىد قىلىمەن. ھەم بۇرۇنمۇ شۇنداق كۆرسىتىپ بېرىلىپ كېلىۋاتىدۇ. شۇنداق بولسىمۇ، بۈگۈن بىرىنچى بولۇپ بىزگە يېقىندىن بېرى بىزنى بىراز ئۈمىدسىزلەندۈرگەن بىر مەسىلە بار. ئۇنى دەۋېتەمدۇق ياكى ئاۋۋال ياخشى ئىشتىن باشلايلى. ئامېرىكا باش ئەلچىلىرىنىڭكى بىر قانچە دۆلەتتە ئوخشاش شەكىلدە زىيارەت ئېلىپ بېرىلدى. بۇلارمۇ گوللاندىيەدە بىز كۈتۈۋالدۇق نەق مەيداندا. ۋە سىلى بىلەنمۇ كۆرۈشەپتۇ. ۋە ئۇنىڭدىن باشقا مەلۇم يەرلەردە بەزى قېرىنداشلىرىمىز بىلەن مەخپىي كۆرۈشتى. بىز بۇنى ئاشكارىلىمايمىز. بەزى قېرىنداشلىرىمىز بۇنى توردا ئاشكارىلاپ قىلامسىلەر پروگرامما دەيدۇ. ئادەتتە بىز توردا ھېچقانداق نەرسىنى ئاشكارىلىمايمىز. كۆپىنچە مەخپىي ئىشلارنى توردا قەتئىي ئاشكارىلىمايمىز. پەقەت ئاشكارا تەرىپىنىلا ئاشكارىلاپ ماڭىمىز. سىز بىلەن قانداق كۆرۈشتى؟ يەنى گوللاندىيەدە كۆرۈشكەن نەرسىنى نەچچە كۈندىن بېرى بىلدۈردۇق قېرىنداشلىرىمىزغا. نېمە ئۈچۈن كۆرۈشتى؟ قانداق، ياخشى بولدىمۇ؟ بىزگە بىر ئوچۇق، سومۇت پايدىسى بارمۇ يەنە بۇ ئامېرىكا ئەلچىسىنىڭ بىرىنچى، ئانقارادىكى ئەلچىخانىسى بۇنىڭدىن 4 ئاي بۇرۇن ئۆزى مەن بىلەن ئالاقە قىلىپ، بىز قەيسىرىدىكى شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ھەمكارلىق تەشكىلاتىدا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى رەئىسى سۈپىتىڭىز بىلەن سىزنى زىيارەت قىلىمىز، بىزنى قوبۇل قىلامسىز دەپ بىر ئۇچۇر قىلغان. 4 ئاي بۇرۇن بىز 2-ئايدا قەيسىرىدىكى تەشكىلاتىمىزنىڭ مەركىزىدە ئامېرىكا باش ئەلچىخانىسىدىن تۆت خادىمنى، بۇنىڭ ئىچىدە سىياسىي بيۇرونىڭكى مۇستەشارى، يەنى باش ئەلچىنىڭ مۇئاۋىن رەئىسى، كامۇ دىپلوماتىيىسى باشلىقى، يەنە شۇ يەرنىڭكى ئۆزىنىڭ كاتىپى، تەرجىمانى دېگەندەك تۆت كىشىلىك بىر ھەيئەت كەلگەن. ئۇلار بىلەن بىز 1.5 سائەت قەيسىرىدىكى شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ھەمكارلىق تەشكىلاتىمىزدا شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى نامىدىن قوبۇل قىلدۇق. بۇ 1.5 سائەتلىك سۆھبەت بىزنىڭ ئاي يۇلتۇزلۇق شەرقىي تۈركىستاننىڭ كۆك بايرىقىنىڭ ئالدىدا، يەنە 1933-يىلى ۋە 1944-يىلى قۇرۇلغان شەرقىي تۈركىستان جۇمھۇرىيەتلىرىنىڭكى دەۋلەت گېربىنىڭكى ئاستىدا ۋە تەشكىلاتنىڭ مەركىزىدە بولغان بىر سۆھبەت بولدى. بۇ شەرقىي تۈركىستان داۋاسىدا ئامېرىكا ئەلچىخانىسىنىڭكى خادىملىرىنىڭكى، مەسئۇللىرىنىڭكى، باشلىقلىرىنىڭكى شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرىدىن بىرىنى بىۋاسىتە زىيارەت قىلىپ، كۆك بايراق ئاستىدا بىۋاسىتە سۆھبەت قىلىشىنىڭكى تۇنجى قېتىملىق ئۇچۇشى دەپ قارايمەن. بۇ بىز ئۈچۈن ناھايىتى مۇھىم. بۇ بىزنىڭ شەخسىمىز ئۈچۈن ئەمەس، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن مۇھىم دەپ قارايمەن. چۈنكى مەن بۇ سۆھبەتتە ئەلچىگە مەن شۇ سورىدىم، سىز بۇ يەرگە كېلىشتە بۇ يەرنىڭ ئەھۋالىنى، تەپسىلاتىنى، تەشكىلاتنىڭكى نىشان، مەقسەت، مۇددىئاسىنى، بىزنىڭ شوئارلىرىمىزنى ۋە بىزنىڭكى ئېنىق كۆز قاراشلىرىمىزنى بىلىپ كەلدىڭىزمۇ يا بىلمەي كەلدىڭىزمۇ دەپ سورىدىم. يەنى ئېزىپ قالمىغانسىز دەپ سورىدىم. نېمىشقا دېدىڭىز دېگەندە، مەن دېدىم، بۇ شەرقىي تۈركىستان تەشكىلاتى بىر، ئىككىنچىسى، مەن شەرقىي تۈركىستان مەجلىسىنىڭ رەئىسى ئىككى، ئۈچىنچىسى، سىز شەرقىي تۈركىستاننىڭكى ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقى ئاستىدا مەن بىلەن سۆھبەت ئۆتكۈزۈۋاتىسىز. بۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىڭلارغا سىزگە دەخلى يەتكۈزەمدۇ، يەتكۈزمەمدۇ؟ بۇنىڭدىن ئېھتىيات قىلىپ قالامسىز، قىلمامسىز؟ بۇ زىيارىتىڭىز ئاخباراتقا چىقىپ قالسا، بۇنىڭدىن ئەنسىرەمسىز يا سىز نېمە دەيسىز دېگەن ۋاقتىمدا، ئەنسىرىمەيمىز. ئاخباراتقىمۇ ئۆزىمىز چىقىرىمىز، سىلەرمۇ چىقىرىڭلار. بىزنىڭ ھېچقانداق تەپ تارتىدىغان بىر ئىشىمىز يوق. بىز قانۇنسىز بىر ئىش قىلمىدۇق. ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ھەقلىق داۋاسىغا بىز بۇنىڭغا ھەمكارلاشقىلى، ئورتاقلاشقىلى سىز بىلەن سۆھبەت ئېلىپ بارغىلى كەلدۇق، دېدى. بۇ بەك مۇھىمتى بىز ئۈچۈن. بىز ئۈچۈن دېگىنىم، 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقى ئۈچۈن مۇھىمتى. بىز ئۇ سۆھبەتتە سىزدەك بىر مۇستەقىللىقنى داۋا قىلىۋاتقان كىشى بىلەن ئۆزى كۆرۈشكىلى كەلدى دېگىنى، بۇ ئامېرىكا تارىخىدا ياكى بۇ سىياسىي تارىختا ناھايىتى تۇنجى قېتىملىق ئىشلاردىن بىرسى دېيىشكە بولىدۇ. ئەلۋەتتە، بۇ شۇ يەرگە كېلىمەن، گەپنى شۇ يەرگە كېلىمەن. ئەمدى شۇ ۋاقتىدا مەن دېدىم، بىزنىڭ خەلقىمىزنىڭ 99 پىرسېنتى شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلىدۇ. چۈنكى بىزگە ئاپتونومىيە، ئالىي ئاپتونومىيە، ئۇ كىشىلىك ھوقۇق، پالانى، پوكونى، ھەممىسى خىتاينىڭ بىزنى يوق قىلىدىغان سىياسىتىغا ماسلىشىدىغان بىر ياردەمچى، قوشۇمچە بىر سىياسەت بولۇپ كەلدى ھازىرغىچە. شەرقىي تۈركىستاننىڭ زېمىنى تارىختىن تارتىپ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭكى زېمىنى كىندىك قېنى تۆكۈلگەن، شېھىتلىرى جېنىنى ئاتاپ، قانىنى چېچىپ، قۇربان بەرگەن ۋە شۇ زېمىننى شەرقىي تۈركىستان دەپ بىزگە ئامانەت قالدۇرغان زېمىن. بىز شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلىمىز. مەن ھەم شۇ، مېنىڭ ئەتراپىمدىكى سەپداشلىرىم ھەم شۇ، خەلقىم ھەم شۇ. بىزگە مۇشۇ ھەقتە ياردەم قىلامسىز دەپ، شۇ كەلگەن ۋاقتىدىمۇ ئوچۇق بۇ تەكلىپنى ئوتتۇرىغا قويغان. ئەمدى ئارىلىقتىن 4 ئاي ئۆتكەندىن كېيىن، بۇ سۆھبەتلىرىمىزدە بىز ھەممە گەپنى ناھايىتى تەپسىلىي دېيىشكەن ئىدۇق. دېمەك، 4 ئاي كېيىن يەنە بىز بۇنىڭدىن 2 كۈن ئەۋۋەل، پەيشەنبە كۈنى چۈشتىن كېيىن سائەت 3تىن 4تىن 15كىچە، 1 سائەت 15 مىنۇتتەك ئامېرىكا باش ئەلچىخانىسىدا، ئەنقەرەدە، ھۆرمەتلىك باش ئەلچى دېۋىد ساتتېرفىلد بىلەن 1 سائەت 15 مىنۇتلۇق بىر سۆھبىتىمىز بولدى. باش ئەلچى، سىياسىي بيۇرونىڭ مەسئۇللىرى، كاتىپى ۋە تەرجىمان ۋە مەن ئۆزۈم يەنە ئىشتىراك قىلدىم. يالغۇز كۆرۈشتۇق، سۆھبەتلىرىمىز يالغۇز بولدى. بۇ سۆھبەتلىرىمىزدە مەن يەنە دېيىشلىك پۈتۈن خەلقىمنىڭكى يۈرەك سۆزلىرىنى، بىرىنچىسى، ئامېرىكا خەلقىگە، ئامېرىكا دۆلىتىگە ۋە پىرېزىدېنت ترامپقا شەرقىي تۈركىستان كىشىلىك ھوقۇق قانۇنىنى كونگرېستىن ئۆتكۈزۈپ تەستىقلىغانلىقى ئۈچۈن ۋە يەنە تۆت خىتاي جاللىتىنىڭكى، بۇلارنىڭ ئامېرىكاغا كىرىشى ۋە بۇلارنىڭ مال-مۈلۈكلىرىنىڭ مۇسادىرە قىلىنىشى ۋە بۇلار ئۈستىدە ئامېرىكا سىياسىتىنىڭكى بويكوت ئېلىپ بېرىشى توغرۇلۇق كونكرېت ئىككى مەسىلىنى ئوتتۇرىغا قويغانلىقى ئۈچۈن 35 مىليون خەلقىمنىڭ سۆيگۈ ۋە مۇھەببەت ۋە تەشەككۈرلىرىنى ئېيتتىم. ئاندىن بۇ تەشەككۈردىن كېيىن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۈگۈنكى بېشىدىكى مۇسىبەت، خىتاي كوممۇنىستلىرىنىڭكى، خىتاي فاشىستلىرىنىڭكى، خىتاي ئىشغالچىلىرىنىڭكى شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان مۇشۇ ۋەھشىي سىياسىتىنى تەپسىلىي يېرىم سائەت ئۆزىگە ئىزاھات بەردىم. شەرقىي تۈركىستاننىڭ يەر ئاستى ۋە يەر ئۈستى بايلىقىدىن تارتىپ، بىر بەل، بىر يول سىياسىتىنىڭكى نېمىلەر ئېلىپ كېلىدىغانلىقىنى، بۇ سىياسەتنىڭ خىتاينىڭ يايمىچە سىياسىتىغا چاپان يۆگەيدىغانلىقىنى ۋە خىتاينىڭ ئاخىرقى مۇشۇ 4 يىل ئىچىدە شەرقىي تۈركىستاندا لاگېرلار ۋە تۈرمىلەرنى ئىجاد قىلىش ئارقىلىق شەرقىي تۈركىستاننىڭ ھەم بايلىقى، يەر ئاستى ۋە يەر ئۈستى بايلىقى، ھەم بىر بەل، بىر يول سىياسىتى ئۈستىدىكى كۆزگە كۆرۈنگەن تەھدىت بولۇپ قېلىش ئېھتىماللىقىنى بىر تەرەپ قىلىش ئۈچۈن خىتاينىڭ 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىنىڭ 30 مىليوننى ئوچۇق تۈرمىگە ئايلاندۇرغانلىقىنى، 5 مىليون ئۇيغۇر خەلقىنىڭ بۈگۈن تۈرمىلەردە، لاگېرلاردا تەن جازاسى بىلەن ئەڭ ئېغىر قىيىن-قىستاق بىلەن قەتل قىلىنغانلىقىنى، بۇلارنىڭ ئىچ ئەزالىرىنىڭ سېتىلغانلىقىنى، بۇلارنىڭ ئەھلى بالىلىرىنىڭ، ئائىلىلىرىنىڭ بۇ مەسىلىلەر، مەسىلەن، بۇ مەسىلىلەر خەلقئارادا ھازىر ئاللا خالىسا ناھايىتى ياخشى، پۈتۈن تەشكىلاتلار تەرىپىدىن، رەھبەرلەر تەرىپىدىن ئوچۇقلىنىپ كېلىۋاتىدۇ. سىلىنىڭكى زادى ئۇ مەسىلىلەرنى ناھايىتى ئوچۇق دەيدىغانلىقلىرىنى بىلىمىز. مۇستەقىللىق مەسىلىسىدە بىر بېشارەتلەر بولدىمۇ؟ چۈنكى بىزنىڭ گوللاندىيەدە بىر ناھايىتى گۈزەل بىر جاۋابنى بەردى باش ئەلچى. يەنى بۇ ئىش بىراز مۇرەككەپ بىر مەسىلە، بۇ توغرىسىدا ئۇزۇن توختىلىشقا توغرا كېلىدۇ، دەپ ناھايىتى قىسقا، ناھايىتى گۈزەل بىر جاۋابنى ئالدۇق. سىلىگە قانداق بىر جاۋاب؟ يەنى ماڭا بەرگەن جاۋابىنى بۇ يەردە ئوچۇق دەيدىغان بولسام، بىرىنچى ئۇچراشقان ۋاقتىمىزدا باش ئەلچىخانا بىلەن قەيسەرىدىكى زىيارەتتە بىزنىڭ كۆز قارىشىمىزنىڭ ۋە نىشانىمىزنىڭ، مەيدانىمىزنىڭ، مىللىتىمىزنىڭمۇ مۇستەقىللىق بولغانلىقىنى، باشقا ھېچقانداق بىر يولنى تاللىمايدىغانلىقىمىزنى، باشقا ھېچقانداق بىر يولنىڭ بىزگە نەتىجە ئەكەلمەي، بىزگە بالايىئاپەتتىن باشقا نەرسە ئەكەلمەيدىغانلىقىنى ئوچۇق جاكارلىغان. بىزنىڭ بۇ سوئالىمىزغا بىزنى ئىككىنچى قېتىم باش ئەلچىنىڭ ئۆزى ئەنقەرەدە قوبۇل قىلىشى دېمەككى، بىزنىڭ مۇشۇ شوئار، مۇشۇ مەيدان ۋە نىشان بىلەن بىزنى قوبۇل قىلغانلىقى، ئامېرىكانىڭ بىزنى قوللايدىغانلىقىغا ئەڭ ئوچۇق بېشارەت دەپ قارىساق بولىدۇ. ئەلۋەتتە، بىر دۆلەت، بىر دۆلەتنى باشقۇرۇۋاتقان ۋە ۋاشىنگتوندىن بىۋاسىتە بۇيرۇقسىز ئىش قىلالمايدىغان، ئەلۋەتتە، ئۇنىڭ بۇيرۇقى بىلەن ئىش قىلىۋاتقان باش ئەلچىخانا بىزگە قوپاپ، بىز سىلىگە مۇستەقىللىق ئەپ بېرىمىز، مۇستەقىللىقىڭدا بىز سىلى بىلەن بىللە قورال-ياراغلىق كۈرەش قىلىمىز دېيىشى، بۇ ھەم توغرا ئەمەس. بۇ سوئالنى بىزمۇ سورىيالمايمىز، ھەم ئۇلارنىڭ بۇنداق بىر جاۋاب بېرىشىنىمۇ كۈتمەيمىز. ئەمما بۇ ئەمەلىي قىلىۋاتقان ئىشى بىزنى ئىككىنچى قېتىم مۇستەقىللىق شوئارى بىلەن ئوتتۇرىغا چىققان بىر سىياسىي ھەرىكەتنى ئانقارادا باش ئەلچىخانا ئالدىدا قوبۇل قىلىپ ۋە خىتايغا قارىتا خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى جىنايەتلىرى، سىياسىي قىرغىنچىلىقى ۋە بۇنىڭغا قارىتا ئامېرىكا دۆلىتىنىڭ كۆز قارىشىنى يەنە قايتا ئەكس ئەتتۈرۈش ئۈچۈن سېيىت تۈمتۈرك ئەپەندىم بىلەن ئامېرىكا باش ئەلچىخانىسى ئالدىدا بۈگۈن بىز سۆھبەت ئۆتكۈزۈۋاتىمىز. بۇ بىزنىڭ خىتايغا بولغان ئىنكاسىمىز، ئۇيغۇرغا بولغان كۆز قارىشىمىز دېگەن باياناتنى ئۆزىنىڭكى تىۋىتتېر ھېسابىدىن ئامېرىكا باش ئەلچىسى ھۆرمەتلىك دېۋىد ساتتېرفىلد ئەپەندى بۇنى ئېلان قىلدى. ئەگەر بۇنى ئېلان قىلمىغان بولسا، مەن بۇ زىيارەتنى ئاشكارا قىلمايتتىم. چۈنكى بۇ زىيارەتتە مەنمۇ مەخپىيەتلىك، شۇ ئۆزى بىلەن مېنىڭ ئارامدا قالىدىغان نۇرغۇن مەخپىي مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويغان. بەلكىم ھېچكىمنىڭ بىلمەسلىكى كېرەكتى. ئۆزى بۇنى ئېلان قىلىپ، توردا بىزنىڭ زىيارىتىمىزنى بۇنى ئېلان قىلغاندىن كېيىن مەنمۇ كەچقۇرۇن بىر نەچچە سائەت كېيىن مەنمۇ ئاشكارا قىلدىم، ئېلان قىلدىم. يەنى بۇ يەردە مەن ئەڭ مۇھىم شۇ جاۋابنى بېرىشىم كېرەككى، بىر قىسىم سىياسەتچىلەرنىڭكى، بىر قىسىم داۋاگەرلەرنىڭكى، بىر قىسىم ئۇيغۇرنىڭ ئاۋازى بولۇۋاتقان رادىيولىرىنىڭكى شەرقىي تۈركىستان دېسەڭلار، مۇستەقىللىق دېسەڭلار، ئامېرىكا دۆلىتى بۇنىڭغا قوشالمايدۇ، ئامېرىكا رادىيوسى خەۋەرلىرىڭنى بەرمەيدۇ دېگەن سەپسىتىسىنىڭكى پەقەتلا يالغاندىن ئىبارەت بىر كەززاپلىق بولغانلىقىنى ئامېرىكا ئەلچىخانىسى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدا، مەيلى بۇرۇن كۆرۈشكەن بولسام، مەيلى ھازىر كۆرۈشكەن بولسام، مەيلى تۈركىيەدە، مەيلى باشقا يەردە كۆرۈشكەنلىرىمدە، مەن ئامېرىكالىق سىياسەتچىلەردىن، دىپلوماتلاردىن ياكى مەسئۇل رەھبەرلەردىن ھېچقانداق بىر ئۇچرىشىشىمدا، سىلەر مۇستەقىللىق تەلەپ قىلماڭلار، مۇستەقىللىق تەلەپ قىلساڭلار، بىزنىڭ سىياسىتىمىزگە قارشى بولىدۇ، بىز بۇ ۋاقىتتا سىلەرنى قوللىيالمايمىز دېگەن بىر ئېغىز جاۋاب يا بىر ئېغىز تەكلىپ ياكى بىر ئېغىز تەنقىد بولمىدى. دېمەك، بۇ، مەن بۇرۇن بىلەتتىم بۇنى. بۇرۇن بىلەتتىم، بۇرۇنمۇ بىلەتتىم. ئەمما بىزنىڭ ئاخىرقى مۇشۇ بىر ئىككى يىل جەريانىدا ئامېرىكالىقلار بىلەن نۇرغۇن ئۇچراشلىرىمىز، سۆھبەتلىرىمىز بولدى. بۇ جەرياندا بىزگە بۇلارنىڭكى بەرگەن جاسارەت، بەرگەن روھىي ئىلھام ۋە ئوزۇقلىرى، سىلەر، مىللىتىڭلار نېمىنى تەلەپ قىلسا، بىزمۇ ئەلۋەتتە مىللىتىڭلارنىڭ ئىرادىسىگە ھۆرمەت قىلىمىز دېگەن يوسۇندا بولدى. دېمەك، بۇ يەردە بىز بىر نەرسىنى ئايرىۋېلىشىمىز كېرەك. مىللىتىمىزنىڭ ئالدىغا چىقىپ، بىز مىللەتكە خىزمەت قىلىمىز دېگەن سىياسىي تەشكىلاتلارنىڭكى، مىللىتىمىزنىڭ ئاۋازى بولىمىز دېگەن رادىيو فرى ئاسىياغا ئوخشاش رادىيولىرىنىڭكى شەرقىي تۈركىستان دېسەڭ بولمايدۇ، مۇستەقىللىق دېسەڭ بولمايدۇ، ئامېرىكا بۇ ۋاقىتتا سېنى توسىدۇ دېگەن گەپلىرىنىڭ يالغان ۋە ئالدامچىلىق بولغانلىقىنى مىللىتىمگە جاكارلايمەن. بىز نېمە تەلەپ قىلساق، بۇ مەسىلىدە ھازىر شۇنى ئىككىنچى تېمىمىز شۇ. يەنى يېقىندا رادىيو فرى ئاسىيا، يەنى ئەركىن ئاسىيا رادىيوسى ئەڭ تارىخىي بىزنىڭكى مېدىيالىرىمىزدىن بىرسى، ئەمما كېيىنكى زامانلاردا ئەلۋەتتە بۇنىڭكى توغرا خاتالىقىنى سىلىنىڭ ئاغزىلىرىدىن ئاڭلايمىز. بۇ ئىشتا بىز ئېنىق پىكرىمىزنى دېمەيمىز بۇ يەردە. يەنى بۇ رادىيو ئەركىن ئاسىيا تېمىسىغا كىرىشتىن بۇرۇن ئامېرىكا ئەلچىسى توغرىسىدا ئەڭ ئاخىرقى سوئالىمنى سورىۋېتىمەن. يەنى ئۆتكەن قېتىم بىزنىڭكى گوللاندىيەدە مەلۇم بىر شەخس، گوللاندىيەلىك بىزنى ئىزدەپ كېلىپ، سىلەر بىلەن تونۇشقۇم بار، دەردىڭلارنى ئاڭلىغۇم بار دېدى. بىز شۇ يەردە دەردىمىزنى ئازراق ئاڭلىتىۋەتكەندىن كېيىن، بىزگە قانداق ئېنىق ياردەم بېرەلەيسەن دېگەن نەرسىنى بىز سورىيالىدۇق، سورىدۇق. يەنى بىزگە زادى قانداق ياردەم بېرەلەيسەن؟ قورال ياردەم بېرەلەمسەن؟ ئىقتىساد ياردەم بېرەلەمسەن؟ سىياسىي ياردەم بېرەلەمسەن؟ چۈنكى ئۇ مەلۇم بىر يەرنىڭ ئەلچىسى ياكى باشلىقى بولمىغانلىقى ئۈچۈن بۇ شەكىلدە ئوچۇق سورىدۇق. يەنى سىلى، ئەڭ ئاخىرقى سوئالىم شۇ. ئۇيغۇر مۇھاجىرلىرىغا، ئۇيغۇر خەلقىگە، شەرقىي تۈركىستانلىقلارغا ئاشۇ ئەلچى تەرىپىدىن ئۈمىد بولىدىغان كىچىككىنە بىر يورۇق بىر جۈملىنى قىلىۋەتسىلە، شۇنىڭ بىلەن بىز ئىككىنچى تېمىغا ئۆتۈپ كېتىلىكى، بىر ئۈمىدلىنەيلى، يەنى ھەر زامان ئۈمىدكە ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەمما ئەلچى بىلەن مېنىڭ ئارامدا بولغان سۆھبەتتىكى ئۇ سۆھبەتلەر مەن بىلەن ئەلچى ئارىسىدا قالدى. چۈنكى بىز شۇ يەردە ئۇ كىشىگە بۇ توغرۇلۇق ۋەدە بەردۇق. ۋە بۇ بىزنىڭكى سىياسەت ئەخلاقىمىزغا ئۇيغۇن بىر ھەرىكەت بولىدۇ. ئەمما مەن بىر نەرسە دېيىشىم كېرەك، بۇ ئەلچى بىلەن بولغان زىيارەتتىن مۇستەسنا. بىر نەرسە دېسەم، خەلقىمىز توغرا چۈشىنىدۇ، خەلقىمىز ئەقىللىق، خەلقىمىز زېرەك، ھەر نەرسىنى ئىنشائاللا تەپسىلىي بۇنىڭدىن چىقىرالايدۇ. ئامېرىكا ھازىر ئامېرىكا ئەسكەرلىرىنى، بىر قىسىم ئەسكەرلىرىنى ئۇيغۇرچە تەربىيەلەۋاتىدۇ، ئۇيغۇرچە ئۆگىتىۋاتىدۇ. ماشائاللا. ماشائاللا. بۇ ماڭا ئەلچىخانىدىن يا ئەلچىلىكتىن كەلگەن بىر ئۇچۇر ئەمەس. لېكىن بۇ توغرىلىق مەن باشقا يەردىن ئالغان، باشقا زىيارەتلىرىمدە ئاڭلىغان ۋە كۆرگەن ئۇچۇرلىرىمنى دەيمەن. دېمەك، ئامېرىكانىڭكى ئەسكەرلىرىنىڭ بىر قىسمى ئۇيغۇرچە ئۆگىنىۋاتقان بولسا، ئەخچەم بۇنى سودا سېتىق تىجارەتكە ئىشلەتمەيدۇ. ئەلۋەتتە. مۇشۇنچىلىك بۇ جاۋاب. ئەمدى ما ئامېرىكا ئەلچىخانىسى بىلەن ئالاقىلىق ئاخىرقى جاۋابىمنى بېرىۋېتەي. مەن ئامېرىكا ئەلچىخانىسى بىلەن، باش ئەلچى بىلەن كۆرۈشكەندە، بىرىنچىسى تەشەككۈرۈمنى ئېيتتىم. ئىككىنچىسى، دېدىمكى، بىز سىلەردىن ئەمدى ئەمەلىي ئىشلارنى كۈتىمىز. ئامېرىكا بىر نەچچە يىلدىن ياقى ئېغىزاكى، سۆزاكى بىزنى قوللاۋاتىدۇ، ھىمايە قىلىۋاتىدۇ، بىز بۇنىڭغا مىننەتدار. ھازىر پۈتۈن جاھان شەرقىي تۈركىستان مەسىلىسىدە 35 مىليون ئۇيغۇرنىڭ قىرىلىپ يەر شارىدىن يوقىلىش ئالدىدا سۈكۈت قىلسىمۇ، ئامېرىكا ھەقىقەتەن دېموكراتىيەنىڭكى، ئىنسان ھەقلىرىنىڭكى ۋە كىشىلىك ھوقۇقنىڭكى، ئادالەتنىڭكى بىر نامايان قىلىشى ۋە بۇنىڭكى ئاۋازى بولۇش سۈپىتى بىلەن ئۇيغۇرلار ئەمدى دادۇ پەرياد، بىزنىڭ مۇشۇ زۇلۇم ئاستىدىكى مۇشۇ يىغا-زارىمىزغا، مۇشۇ پەريادۇ پىغانىمىزغا بىزگە ئاۋاز بېرىدىغان بىرسى يوقمۇ؟ ھەي تۈرك دۇنياسى، ھەي ئىسلام دۇنياسى، ھەي ئىنسانلىق ئالىمى، بىزنى كۆرمەمسەن دەپ، بىچارە ئۇيغۇرلىرىمىز شۇ تۈرمىلەردە، لاگېرلاردا يىغلاپ دۇئا قىلغان دۇئالىرىغا ئاللا تائالا كىمنىڭ قولى بىلەن، كىمنىڭ ئاۋازى بىلەن ياردەم قىلىشىنى ئاللا ئۆزى ئەڭ ياخشى بىلگۈچى. بۈگۈن مەن دېدىم، ئۇيغۇرنىڭ مۇشۇ پەريادىغا سىلەر بۈگۈن ئاۋاز قوشۇۋاتىسىلەر. مۇشۇ بىز ئۈچۈن ئەڭ قىممەتلىك دوستلۇق، ئەڭ قىممەتلىك ياردەم. بىز ھېچقاچان بۇنى ئۇنتۇمايمىز. ئەمما بۇنىڭ تېخىمۇ رېئاللىققا ئايلىنىشى، 35 مىليون ئۇيغۇر خەلقىنىڭكى سىلەرگە بولغان دوستلۇق ۋە مېھىر-مۇھەببىتىنىڭ تېخىمۇ تەرەققىي قىلىشى ئۈچۈن ئەمدى ئەمەلىي ئىش-ھەرىكەتنى ئوتتۇرىغا قويۇشۇڭلار كېرەك. قانۇن ماقۇللىدىڭلار، رەھمەت. تۆت خىتاينىڭكى دىكتاتور، تېررورىست جاللاتلىرىنى ئۇلار توغرۇلۇق بىر قىسىم بويكوتنى ئېلان قىلدىڭلار، بۇنىڭغا رەھمەت. ئەمما بىز بۇنىڭ بىلەن قانائەتلەنمەيمىز. چۈنكى خىتاي ھازىر يالغۇز شەرقىي تۈركىستانغا ئەمەس، كېلەچەكتە ئاسىياغا، پۈتۈن دۇنياغا تەھدىت بولۇپ چىقىدۇ. بۇنى ئۆزۈڭلار بىزدىن ياخشى بىلىسىلەر. بىزگە ياردەم قىلىشىڭلار كېرەك. بۇ ياردەم نېمە دېگەندە، بىرىنچىسى، سىلىنىڭ قولۇڭدىن كېلىدىغان، سىلى بېجىرەلەيدىغان ياردەمنى تەلەپ قىلىمەن. مەن سىلەرگە قىلالمايدىغان، سىلەر ھۆددىسىدىن چىقالمايدىغان ئىشنى تەلەپ قىلمايمەن. بىرىنچىسى، سۇرىيەدە 500 ئايال، 1500 نارەسىدە يېتىم بالىلىرىمىز. ئۇلار مەيلى نېمە ئىسىم بىلەن بۆھتانغا ئۇچرىغان بولسا بولسۇن، ئەمما ئۇلار بىزنىڭ ئاچا-سىڭىللىرىمىز، ھەدىلىرىمىز، ئۇلار بىزنىڭ نامۇس-ئىپپەتلىرىمىز. ئۇ يېتىملار بىزنىڭ ئەۋلادلىرىمىز، ئاللاھنىڭ بىزگە ئامانىتى. بۇلارنىڭ ئەرلىرى، يەنى يولداشلىرى، بۇلار ئەگەر خاتا يولغا ماڭغان بولسا، سىلەرنىڭ نەزىرىڭلاردا، ئەگەر بۇلار خاتا ئىشلىگەن بولسا، ئۇ خاتا ئەرلىرىنىڭ خاتاسى. بۇ ئاياللارنىڭ، يېتىم بالىلارنىڭ ھېچقانداق بىر گۇناھى يوق. بىزدە ئەر نېمە دېسە، ئەھلى بالىلىرى ئۇنىڭغا بويسۇنۇشتىن باشقا ئامالى يوق. مۇشۇ بىزنىڭ ئەسىرلىرىمىز، بۈگۈن 21-ئەسىردە، 2020-يىلىدا پيد، يپگ قاتارلىق تېررور گۇرۇپپىلىرىنىڭ قولىدا ئەسىر تۇرسا، ئۇلارنىڭكى جانلىرى، نامۇسلىرى، ماللىرى، بۇلار ھۇجۇمغا ئۇچرىسا، بۇ سىلەرگىمۇ، بىزگىمۇ ياراشمايدۇ. بىزنىڭ سىلەر بىلەن بولغان دوستلۇقىمىزنىڭ تېخىمۇ كۈچىيىشى ئۈچۈن سىلەرنىڭ بۇيرۇقۇڭلارنىڭ ئاستىدىكى مۇشۇ پيد، يپگگە سىلەر بۇيرۇق چۈشۈرۈپ، مۇشۇ 500 ئايال، 1500 يېتىم نارەسىدە بالىلىرىمىز، جەمئىي 2000 ئۇيغۇرنى سىلەر قۇتۇلدۇرۇش، بۇ سىلەرنىڭكى ۋىجدانىي، ئىنسانىي بۇرچۇڭلار. بۇنى قىلساڭلار، بىزنىڭ ئۇيغۇرنىڭ 35 مىليوننىڭ ھەممىسىنىڭ قەلبىنى ئۇتۇپ چىقىسىلەر. كەلگۈسىدە خىتايغا قارىتا ئىش ئېلىپ بېرىمەن دېسەڭلارمۇ، ئەمەلىي جان بېغىشلايدىغان، جاننى كۆيۈندۈرۈپ پىدا قىلالايدىغان گۇرۇپ سىلەر بىلەن ھەمكارلىشىۋالايدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، تايلاندتا 54 قېرىندىشىمىز 5 يىلنى ياقى ھېچقانداق بىر جىنايىتى يوق. بىرلام جىنايىتى قانۇنسىز چېگرادىن ئۆتكەنلىكى، بۇ قانۇنسىز چېگرادىن ئۆتۈشنىڭ سەۋەبىمۇ خىتايدىكى زۇلۇم سەۋەبى بىلەن ئۆزىنىڭ يۇرتىدا ياشايدىغان بىر شارائىت بولمىغاچقا، بۇلار ھىجرەت قىلىقلىق. ھىجرەت قىلغان بۇ قېرىنداشلىرىمىز بۈگۈن تايلاندتا تۈرمىدە. 54 قېرىندىشىمىزغا مەن تايلاند ھۆكۈمىتى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدا، مەن بۇلتۇرمۇ كۆرۈشتۈم. ئۇنىڭدىن ئەۋۋەلمۇ كۆرۈشتۈم. ماڭا بەرگەن جاۋابى، سېيىت ئەپەندىم، سىز مۇشۇ 54 ئۇيغۇرنى ئەكېتىدىغان ئىككىنچى بىر دۆلەت تاپسىڭىز، بىز سىزگە تاپشۇرىمىز دەپ ماڭا ۋەدە بەردى تايلاندتىكى شۇ مەسئۇل كىشىلەر. ماشائاللا، ماۋۇ ئىككىنچى خوش خەۋەركەن. بىز قېرىنداشلار مۇشۇنىڭغا بىر چاۋاك چېلىۋېتىلى، مۇشۇ بىر نېمە كۇنۇپكىسىنى بېسىڭلار، چۈنكى مەن شەخسەن ئاجايىپ خوش بولدۇم. بۇ بىرىنچى خوش خەۋىرىڭىز ئاۋۇ ئاشۇ يېتەرلىك. بىزنى ناھايىتى، بىزگە ئۈمىد لازىم ھازىر. مەن، خەلقىمىز بۇنىڭدىن ناھايىتى ئۈمىدلىنىدۇ. بىرىنچى ئامېرىكىنىڭ ئۇ مەسىلىسى. بۇنى چوقۇم ئۈمىد بېغىشلىدى بۇ. ئىككىنچىسى، ما تايلاندتىكى كىشىلەرنىڭ ما ئىككىنچى خوش خەۋىرىمۇ ناھايىتى گۈزەل خەۋەركەن. چۈنكى تايلاندتىكى قېرىنداشلىرىمىز بىلەن ھازىرمۇ بىز ئۇچۇرلىشىۋاتىمىز، كۆرۈشۈۋاتىمىز. ئۇلارمۇ بىزنىڭ قېرىندىشىمىز. ئۇلارمۇ بىزنىڭ ئەرلىرىمىز، ئەركەكلىرىمىز، بىزنىڭ پىدائىيلىرىمىز، خىتايدىن قىساس ئالىدىغان كۈچلىرىمىز بىزنىڭكى. نېمە ئۈچۈن بۇ قېرىنداشلىرىمىز بۈگۈن تۈرمىدە، بىر قىسمى سۈرىيەدە، ئۇ يەردە مابۇت بولۇپ، بىر قىسمى تۈرمىلەردە مۇشۇنداق سەرگەردان بولۇپ، ئۇيغۇرلار مۇشۇنداق چېچىلغانغۇ؟ مەن ئاخىرىدا شۇ سوئالنى يەنە قويدۇم، دېدىم، ھۆرمەتلىك باش ئەلچى، سىز بۈگۈن ئامېرىكا بىرلەشكەن دەۋلەتلىرىنىڭكى نامى بىلەن كۆرۈشۈۋاتىسىز مەن بىلەن. مەنمۇ 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىنىڭ نامىدىن سىزدىن بىر تەرەپتە بولىمەن. شەرقىي تۈركىستان خەلقى بۈگۈن دۇنيادا مىسلى كۆرۈلمىگەن بىر قىرغىنچىلىققا ئۇچرىدى. ئۆتكەن ھەپتە گېرمانىيەلىك بىر ئانتروپولوگ بولغان ئادرىيان زەنس ئەپەندى مۇشۇ ئاسسوشىيېتېد پرېس ئاخبارات ئاگېنتى بىر ماقالە ئېلان قىلدى. بۇ ماقالىدە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلار تارىختا مىسلى كۆرۈلمىگەن شەكىلدە بىر ئىرقىي قىرغىنچىلىققا، بىر ژېنوسىدكە ئۇچراۋاتىدۇ. ئەگەر مۇشۇنداق داۋاملىشىدىغان بولسا، كەلگۈسىدە ئۇيغۇرلارنىڭكى ئىز دېرىكىنى تاپالمايمىز دېگەن بىر سان سىفىرلىق ئىستراتېگىيەنى ئوتتۇرىغا قويدى. بۇنىڭ كەينىدىن سىزنىڭ تاشقى ئىشلار مىنىستىرىڭىز ھۆرمەتلىك مايك پومپېئو ئەپەندى مۇشۇ ماقالىنى ئاساس ئېلىپ، مۇشۇنى رېفېرانس قوبۇل قىلىپ، خىتايغا قاتتىق رەددىيە بەردى. ئەنگلىيە بۇنىڭ ئارقىسىدىن بەردى، ياۋروپانىڭ بىر نەچچە دۆلەتلىرى ئەگەشمە ھالدا خىتايغا قاتتىق رەددىيە بېرىپ، ئۇيغۇرلارنى تۇغۇت چەكلەش، تۇغۇت توختىتىش، ئائىلە پىلانلىمىسى دېگەن مۇشۇ سەپسىتە بىلەن سەن قىرىپ يوقاتساڭ، بىز بۇنىڭغا كۆز يۇممايمىز، بۇ سىياسىتىڭنى توختات دېگەن قاتتىق بىر رەددىيەنى بەرگەن بولدى. ئەمدى بىز سىزدىن شۇنى تەلەپ قىلىمىزكى، مۇشۇ خىتاينىڭكى ئۇيغۇرنى ئۆزىنىڭ ۋەتىنىدە ياشىيالمايدىغان بىر جەھەننەمگە، بىر دوزاخقا ئايلاندۇرۇپ، بارچە كۈچلىرىمىزنى، بارچە خىتايغا قارىتا مەيدانى ئېنىق بىزنىڭ ئىمانلىق، ۋىجدانلىق قېرىنداشلىرىمىزنى تۈرلۈك بۆھتانلار بىلەن رادىكال دىنچى، پانتۈركىست، پانئىسلامىست، بۆلگۈنچى، ئۇچى، بۇچى دېگەن سەپسەتە بىلەن تۈرمە لاگېرلاردا جازالاۋاتسا، ئىمكان تاپالىغانلار 4-5 يىل ئەۋۋەل قېچىپ، سەرگەردان بولۇپ، دۇنيانىڭ ھەممە يېرىدە بۈگۈن ئۆزىگە ئىگە چىقالماي، شۇنچىلىك بىر قىيىنچىلىقتا. ئامېرىكا بۇرۇنمۇ نۇرغۇن زۇلۇمغا ئۇچرىغان، يوق بولۇش ئاستىدىكى، خەۋپ ئاستىدىكى مىللەتلەرگە پاناھلىق بېرىپ، ئۇلارنى ئامېرىكاغا يۆتكەپ، كۆچمەن سۈپىتىدە ئۇلارغا ياشايدىغان بىر مۇھىتنى، ئىنساندەك ياشايدىغان بىر مۇھىتنى بەرگەن. بۇنىڭغا نۇرغۇن ئۆرنەكلەر بار. ھازىرمۇ ئامېرىكا ئەگەر ئۇيغۇر داۋاسىدا سەمىمىي بولسا، شەرقىي تۈركىستان خەلقىنى ھەقىقىي قۇتۇلدۇرىمەن دەيدىغان بولسا، بۇ زالىم خىتاي كوممۇنىستلىرىدىن بىزگە بىر ماكان، مەيلى ئامېرىكادا بولسۇن، مەيلى كانادادا بولسۇن، ئەگەر بولۇپ قالسا، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان قاتارلىق مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى شەرقىي تۈركىستانغا چېگرا ئەتراپىمىزدا 2-3 مىليون ئۇيغۇر قېرىندىشىمىز ياشاۋاتقان، كەلگۈسىدە خىتاي بىلەن بىز ئېلىشىپ، قىساس ئالىدىغان بىر جەڭ مەيدانىغا ئايلانغاندا، ئارقا سەپ بولالايدىغان ئوتتۇرا ئاسىياغا بىزنى ئورۇنلاشتۇرسا، بۈگۈن خەلقئارادا 20-30 مىڭ ئۇيغۇر قېرىندىشىمىز يەنە ۋەتەنگە قايتىدىغان بىر ھىجرەتنىڭ يولىنى باشلىساق، مۇشۇنىڭغا بىزگە بىر ئورۇن، بىر سەھنە تەييارلاپ بەرسەڭلار، ئامېرىكانىڭ ئۆزىنىڭ جاھانگىرلىكىگە، ئامېرىكانىڭ ئۆزىنىڭ ئىنسانپەرۋەرلىكىگە ۋە ئادالەتپەرۋەرلىكىگە يارىشىدىغان بىر سىياسەت بولىدۇ. بىزگە ئۇيغۇر مۇھاجىر، مۇساپىر، رېفۇجىلارنى بىر يەرگە يىغىپ بېرىڭلار دېگەن بۇ تەكلىپنىمۇ ئوتتۇرىغا قويدۇم. ئەمدى بۇلارنىڭ ھەممىسىنى كاتىپ يازدى، سىياسىي بۆلۈمنىڭ باشلىقى يازدى. بۇنى ۋاشىنگتونغا يوللايدۇ. ئەلۋەتتە، ئۇنىڭدىن باشقىمۇ يەنە بىزنىڭ مۇشۇ مۇجاھىدلىرىمىزنىڭكى سەرگەردانچىلىقى، مۇجاھىدلىرىمىزنىڭكى ساختا مۇجاھىدلار، كەززاپ، ئالدامچىلار ۋە جەننەت ۋەئەت قىلىپ تۇرۇپ، بۇ ئۇيغۇرلارنىڭ ئەرلىرىنى مابۇت قىلىپ، ئاياللىرىنى بۈگۈن ئاسارەتكە چۈشۈرۈپ، يېتىم بالىلىرىمىزنى ئىگە-چاقىسىز، ئاتا-ئانىسىز قويۇپ، ئۇيغۇرنىڭ كېلىچىكى بولغان خىتايدىن قىساس ئالىدىغان بۇ كۈچلىرىمىزنى يوقىتىپ قويغانلارنىڭكى مەسئۇلىيەتسىزلىكى بىلەن بۈگۈن مۇجاھىدلىرىمىزمۇ تارقاق-تارقاق نەلىدە كىمنىنىڭكى قوچىقى، كىمنىنىڭ ئويۇنچۇقى، كىمنىنىڭكى سۇيىئىستېماللىرىغا دۇچ كېلىۋاتىدۇ. مەن بۇ قېرىنداشلىرىمىزغىمۇ يەنە ئامېرىكانىڭ ئىگە چىقىپ، بىزنىڭ سۈرىيەدە نېمە ئىشىمىز بار؟ بىزنىڭ سۈرىيەدە نېمە دەردىمىز بار؟ بىزنىڭ دەردىمىز ۋەتىنىمىزنى ئىشغال قىلىۋاتقان، نامۇس ئىپپەتلىرىمىزنى دەپسەندە قىلىۋاتقان، دىنىمىزنى خارلاۋاتقان، بىزنى يەر شارىدىن يوقىتىمەن دېگەن دۈشمىنىمىز خىتاي. خىتاي شەرقىي تۈركىستاننى ئىشغال قىلىپ، بېشىمىزغا دەسسەپ تۇرسا، بىزنىڭ سۈرىيەدە نېمە ئىشىمىز بار؟ بىزگە سۈرىيە نېمە ھاجەت؟ شۇنىڭ ئۈچۈن بىزنى مۇشۇ كۈچىمىزنى خىتايدىن قىساس ئالىدىغان بىر كۈچكە ئايلاندۇرۇش كېرەك ئىكەنلىكىنىمۇ شۇ يەردە ئىزھار قىلىپ، ئۆزىگە يەتكۈزۈپ قويدۇم. ئەمدى قالغىنى نېمىنى، مەن ئۆزۈمنىڭ مەسئۇلىيىتىمنى ئادا قىلدىم. ئاللا رازى بولسۇن. مەن ئۈچىنچى سوئالغا ئۆتىمەن. ئامېرىكادىن باشقا، ھازىر تايلاند ھۆكۈمىتى سىزگە ئوچۇق جاۋابنى بېرىپ بولاپتۇ. دۆلەت بولسا بىز بۇنى قويۇپ بەرسەك بولىدۇ دەپ ئېنىق بىر نەرسىنى، يەنى ئىسپاتنى بىزنىڭ ئالدىمىزغا تاشلاپتۇ. ئەمدى سەۋەب بىزدە قاپتۇ ھازىر. تامام، دۆلەت تېپىڭلار، مەن چىقىرىۋېتەي دەپتۇ تايلاند. سۆزىڭىزگە قارىغان ۋاقتىدا ئامېرىكىدىن باشقا بىر دۆلەت ياكى تۈركىيە دەمدۇق، بۇنى ئامېرىكىغا دېگەن بولدۇق ھازىر. باشقا بىر دۆلەتمۇ بارمۇ بۇنى دېيىشكە توغرىلىق؟ ئەمدى بۇرۇن، يەنى بۇنىڭدىن 5 يىل ئەۋۋەل شەخسەن مەن ۋە ئەتراپىمدىكى سەپداشلىرىم، يەنى بىز تۇنجى قېتىم تارىختا يەنە مىسلى كۆرۈلمىگەن بىر ئۇيغۇر مۇھاجىرلار، مۇساپىرلار مەسىلىسىگە، پروبلېمىسىگە دۇچ كەلگەن. بۇنىڭدىن سىزنىڭمۇ خەۋىرىڭىز بار، پۈتۈن ئۇيغۇرلارنىڭ خەۋىرى بار. شۇ ۋاقتىدا مەن ئۆزۈمنىڭ قېرىندىشىم سېيىت ئابدۇلقادىرنى، يەنە مەنسۇر ھاجىمنى، يەنە ھىمىت ھاجىم، جۈرئەت، بىزنىڭكى غۇلجا مەشرىپىدىكى بۇ قېرىنداشلىرىمىزنى ئېلىپ، مالايزىياغا ئەۋەتكەن. مالايزىياغا بۇ قېرىنداشلىرىمىز بىلەن ئۈچ، تۆت، بەش قېتىم باردىم. ۋە ئاللاھنىڭ ياردىمى، تۈركىيە جۇمھۇرىيىتى دۆلىتىنىڭكى ھىمايىسى بىلەن 10 بىلەن 12 مىڭ ئارىلىقىدا، بەلكىم 15 مىڭگە يېتىپ قېلىشى مۇمكىن، شەرقىي تۈركىستانلىق مۇھاجىر مۇساپىر قېرىنداشلىرىمىزنى ساق-سالامەت تۈركىيەگە ئەكەلدۇق. شۇ ۋاقتىدىمۇ بىر قىسىم كىشىلەر، بىز يەنە مۇشۇنى سۈرىيەگە ئاپىرىپ، شۇ يەردە جەڭگە سالىمىز دېگەن ۋاقتىدا بىز ئۇلارغا دېگەن، بىزنىڭ سۈرىيەدە ھېچقانداق بىر ئىشىمىز يوق. سۈرىيەدە بىزگە بىر قۇرۇش يەر بەرمەيدۇ. بۇ يەردىكى جەڭدە بىز بۇ ئۇيغۇرلارنى نابۇت قىلمايلۇق. بۇ ئۇيغۇرلارنى بىر يەرگە يىغىپ، بىر جامائەت سۈپىتىدە ئۆزىمىزنىڭ مىللىي، ئۆزىمىزنىڭ مەنىۋى، ئۆزىمىزنىڭكى دىنىي ئەقىدىلىرىمىز بىلەن بالىلىرىمىزنى تەربىيەلەپ، كەلگۈسىدە خىتايغا ئەمەلىي ئىش قىلىدىغان بىر مەھەللىنى، بىر يېزىنى، بىر ناھىيەنى تۇرغۇزدۇق دەپ. ئەلھەمدۇلىللا، بۇنىڭدا بىز نەچچە مىڭلىغان ئۇيغۇر قېرىندىشىمىزنى قەيسىرىگە كېلىپ ئورۇنلاشتۇردۇق. ئەمما كېيىنكى ۋاقىتلاردا خىتاينىڭكى قاتتىق بۇنىڭغا بولغان زەربىسى، تەسىرى، شىكايەتلىرى، تۈركىيەگە بولغان نارازىلىقى، تۈركىيەنىڭمۇ بەلكى بۇ ئىشلىرىدا خىتاي بىلەن بولغان سىياسەتنى ۋە مۇناسىۋەتنى قوغداپ قېلىش ئۈچۈن خىتايغا كۆز يۇمغانلىقى ۋە ئىچىمىزدىكى بىر قىسىم خائىن مۇناپىقلارنىڭكى يەنە بىر قىسىم تەشكىلاتلار بىلەن، يەنى ئۇيغۇر تەشكىلاتى دېگەن تەشكىلاتلار بىلەن ھەمكارلىشىپ، شۇنىڭ ئىچىدە بۇزغۇنچىلىق چىقىرىپ، شۇ تەشكىلاتنى، شۇ جەمئىيەتنى پارچە-پارچە قىلغانلىقىنى ھەممىمىز بىلىمىز. ئەمدى ھازىرقى شارائىتتا تۈركىيە يەنە ئۇ تايلاندتىكى 54 ئۇيغۇرنى ئەكېلىشكە جۈرئەت قىلالامدۇ، قىلالمامدۇ؟ خەلقئارا ۋەزىيەتتە ھازىرقى تۈركىيەنىڭ شارائىتى بۇنىڭغا يار بەرمەيدۇ. ئەمما مەن ئىشىنىمەنكى، خەلقئارا ۋەزىيەتتە تۈركىيەنىڭكى ئېلىپ بېرىۋاتقان سىياسىتى بۈگۈن ئامېرىكا، ياۋروپا، غەرب بىلەن قارشى-قارشىغا كەپ قالغان بۇ سىياسەت ئۆزگىرىپ، رۇسىيە ۋە خىتاي بىلەن دوستلۇق ئورنىتىۋاتقان ئىستراتېگىيەلىك بىر دوستلۇقنى تەرەققىي قىلدۇرۇۋاتقان بىر دەۋر. ئەگەر بۇ كەينىگە يېنىپ، ئامېرىكا بىلەن، ياۋروپا بىلەن بىر ياخشىلىق، بىر ياخشى سىياسەت ئىجرا بولۇپ قالسا، خىتاي بىلەن، رۇسىيە بىلەن بۈگۈن لىبىيەدە بولغاندەك ياكى سۈرىيەدە بولغاندەك، تۈركىيە بىلەن خىتاي، رۇسىيە قارشى-قارشى كەپ قالسا، ئۇيغۇرلار مەسىلىسى، شەرقىي تۈركىستان دەۋاسى قايتا تۈركىيەنىڭ كۈن تەرتىپىگە كۈچلۈك بىر شەكىلدە كېلىدۇ دەپ ئۈمىد قىلىمەن ھەم شۇنداق تەسەۋۋۇر قىلىمەن. بۇ شەرقىي تۈركىستان دەۋاسى تۈركىيەنىڭ سىياسىتىنىڭكى ئىچكى سىياسەتكە بەك ئۇيغۇن، بەك ماسلىشىدۇ. چۈنكى تۈركىيە خەلقىنىڭ 80 مىليوننىڭكى تامامى بىزنى قوللايدۇ، بىزنى ھىمايە قىلىدۇ. ئەمما تاشقى سىياسەتكە قارىغاندا، خىتاي بىلەن يامان بولۇپ قېلىش، ئورۇس بىلەن يامان بولۇپ قېلىش، يەنە دېگەندەك، مۇشۇ مەسىلىدە ئامېرىكا بىلەن بولغان ئارىدىكى مۇشۇ جەڭگى جېدەل ئۇيغۇر مەسىلىسىدە تۈركىيەنى سۈكۈت قىلىپ، بۇ مەسىلىدە بىر قەدەم چېكىنىپ قېلىشقا مەجبۇرلاۋاتىدۇ. ئەمما شۇنى ئوچۇق دەيمەنكى، تۈركىيە بىزگە ئوخشاش شەرقىي تۈركىستان داۋاسىدا يۈرىكى سىرقىرايدۇ، ئىچى قانايدۇ. بۇنىڭغا بەلكىم كۆز يېشى تۆكىدۇ دېسەم بولىدۇ. تۈرك سىياسەتچىلىرىنىڭ ئىچىدىمۇ ئۇيغۇرلار خىتاينىڭ قولىدا بۇنچىلىك ئازاب-ئوقۇبەت تارتىۋاتسا، بۇنىڭغا كۈلۈپ، بۇنىڭغا مەنپەئەت دەپ قارايدىغان ئانداق خائىن مۇناپىقلار بار دەپ قارىمايمەن. ئەگەر ئۇنداقلا بولۇپ قالسىمۇ، ئەلۋەتتە، ئاللا ئۇلارنى ئىسلاھ قىلسۇن دەيمەن. ئاللا رازى بولسۇن. ئابايقى نېمىنىڭ، يەنى ئامېرىكا باش ئەلچىسىنىڭكى مەسىلىسىنىڭ ئاخىرىنى چىقىرىۋېتەيلى. يەنى گوللاندىيەگە كەلدى باش ئەلچى. مەن ئۆز قولۇم بىلەن سۈرىيەدىكى 2000غا يېقىن گۇناھسىز ئانا بالىنىڭكى ئەرزىنى، ئۇلارنىڭ ئۈمىدىنى مەن قولىغا بەردىم. ئەمما جەمئىيەتتە، تەشكىلاتلار ئارىسىدا يا شەخسلەر ئارىسىدا بۇ سۈرىيە مەسىلىسىنىڭ خۇددى بىر تېررورغا چېتىلىپ قالىدىغاندەك شەكىلدە ھازىرغىچە قورقۇپ كېتىپ، بىزگە پىكىر قىلىۋاتقانلارمۇ بار. بۇ مەسىلىنىڭ خەلقئارادىكى سىياسىي پۇرىقى قانداق بولۇۋاتىدۇ؟ ھازىر خەلقىمىز بەك قورقۇپ كېتىشى كېرەكمۇ ئۇلاردىن؟ چۈنكى ياردەم قىلىدىغانلارمۇ يالتىيىپ قېلىۋاتىدۇ، قورقۇپ تىترەپ تۇرۇۋاتىدۇ. بۇ ئۇ يەردىن ئۆتەپ كەتتۇقمۇ؟ يەنى بىر ئېچىلىش يولى بولدىمۇ؟ ئۇ يەردىكىلەر گۇناھسىز بىر پۇراققا، شەكىلگە كېلىۋاتامدۇ؟ بۇنى بىر ئوچۇقلىۋەتسىلە خەلقىمىزغا. ئەلۋەتتە، بۇ ھەقتە سىزنىڭ دېگەن مۇشۇ كۆز قارىشىڭىز، قويغان تەشخىس ۋە دىياگنوزىڭىز قەتئىي توغرا. بىر قىسىم تەشكىلاتلار بىر قېتىممۇ سۈرىيەدىكى مۇشۇ ئاچا-سىڭىللىرىمىزنىڭ، يېتىم بالىلارنىڭ ئىسمىنى ئاتاپ باققىنى يوق. نېمىشقا؟ مۇشۇ دائىش دېگەن مۇشۇ تېررورىستلارنىڭكى ئىچىگە كىرىپ قالغان بۇلار. بىز بۇلارنى ئەگەر ئاغزىمىزغا ئالساق، بىز تېررور تىزىملىكىگە كىرىپ قالىمىز. بىزمۇ بۇ يەردە پۇت تىرەپ تۇرالمايمىز، ياشىيالمايمىز. تاقىۋېتىدۇ ياكى بىزنى قىزىل تىزىملىققا، قارا تىزىملىققا ئاپ قويىدۇ دەيدىغان بىر ئەنسىرەش، بىر ئەندىشە بار. مەن بۇنىڭغا ھېچ ئېتىبار قىلمايمەن. بۇرۇنمۇ بۇ قېرىنداشلىرىمىزنىڭ مەسىلىسىنى تېخى بىر يىل ئەۋۋەل مەن يەنە ئانقاراغا تاشقى ئىشلار مىنىستىرلىكىدە مۇئاۋىن مىنىستىر بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدا، بۇنىڭغا گۇۋاھچى سەككىز قېرىندىشىم بار ئىستانبۇلدا، بۇلارنىڭ بىر قىسمى قەيسەرىدە، بىر قىسمى ئانقارادا. سەككىز بۇرادىرىمىز بىلەن بىر ھەيئەت ھالىدە تۈركىيە جۇمھۇرىيىتى ئىچكى ئىشلار مىنىستىر مۇئاۋىنى بىلەن كۆرۈشۈپ، سۈرىيەدىكى مۇشۇ PYD، YPG قولىدا ئەسىر بولغان، ئەسىر تۇتۇلغان سىڭىللىرىمىزنىڭ ۋە يېتىم بالىلارنىڭكى قۇتۇلدۇرۇلۇشى تۈركىيەنىڭ مەسىلىسى، تۈركىيەنىڭمۇ ئىگە چىقىدىغان بىر نامۇس مەسىلىسى. ئۇلار بىزنىڭ قانداق نامۇسىمىز بولسا، تۈركىيەنىڭمۇ نامۇسى، بۇنىڭغا ئىگە چىقىڭلار، دەپ مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغان ۋاقتىمدا، مۇئاۋىن مىنىستىر ماڭا دېدىكى، سىز بەك خەتەرلىك ئىشقا تەشەببۇس قىپسىز، دېدى. ئۇنى قېشىمىزدىكى بۇرادەرلىرىمىز، دوستلىرىمىز، تەشكىلات رەئىسلىرىمىزمۇ ئاڭلىدى. مەن دېدىم، ئەپەندىم دېدىم، ئۇيغۇرنىڭ ھاياتى خەتەرلىك. ئۇيغۇرنىڭ داۋاسى خەتەرلىك. ئۇيغۇرنىڭ ھېچ نەرسىسى خەتەردىن خالىي ئەمەس، تىنچ ئەمەس. بىز ئۇيغۇركەنمىز، خىتايدەك بىر زالىمنى ئاللا تائالا بىزگە ئىمتىھان دەپ بېرىپتۇ. بىز مۇشۇ خەتەر بىلەن بىرگە ياشاشقا، خەتەر بىلەن بىرگە داۋانى قىلىشقا مەجبۇر. ئۇلار بىزنىڭ يەنە نامۇسىمىز، يەنە بىزنىڭ سىڭىللىرىمىز. ئۇلارنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن مەن، ئەلۋەتتە، بۇ خەتەرگە تەۋەككۈل قىلىمەن. سىزگە دېدىم، سىزدىن باشقىلارغىمۇ دەيمەن دېدىم. بۇ يەردىن چىقىپ، بىز ئىيى پارتىيىنىڭكى مۇئاۋىن باشلىقىنىڭ قېشىغا باردۇق. ياۋۇز ئاغىرئالىئوغلۇ ئەپەندىنىڭ قېشىغا. ئۇنىڭغىمۇ بىرىنچى مەسىلە بولۇپ، شۇ سۈرىيەدىكى سىڭىللىرىمىزنىڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغىنىمدا، سېيىت ئەپەندىم، سىز بۇ ئىشقا ئارىلاشسىڭىز، كېيىن بېشىڭىزغا قالپاق كىيىلىپ قالىدۇ دەپتۇ. مەن دېدىم، ئاللاھتىن كەلگەنگە بىز سەللەمنا دەيمىز. بىز ئاللاھقا تەۋەككەل قىلدۇق. ھاياتىمىز، سىياسىتىمىز، ماڭغان يولىمىز، تۇتقان نىشانىمىز، ھەممىسى ئاللا ئۈچۈن. بىز ھېچكىمدىن قورقمايمىز. بىز خاتا قىلمىدۇق، خىيانەت قىلمىدۇق. ئاللاھقا مۇنكىرلىك قىلمىدۇق، مىللىتىمىزگىمۇ خىيانەت قىلمىدۇق. بۇ قېرىنداشلىرىمىز بىزنىڭ قېرىنداشلىرىمىز. بۈگۈنمۇ دېيەلەيمىز، ئەتىمۇ دېيەلەيمىز. ھازىرمۇ دېيەلەيمەن، ھۈسەيىن. ئۇ سىڭىللىرىمىز بىزنىڭ سىڭىللىرىمىز. بىزنىڭ نامۇس ئىپپەتلىرىمىز. ئامېرىكا ئەلچىسى سىزنى بۇ تېررورچىلارنىڭ گېپىنى قىلماڭ دېدىمۇ؟ ياق، ھەرگىز بىر ئېغىز دېمىدى. مەن سۈرىيەدىكى سىڭىللىرىمىزنىڭ، 500 تۇل سىڭىللىرىمىزنىڭ، 1500 يېتىم نارەسىدە بالىلىرىمىزنىڭ گېپىنى قىلدىم ۋە ئۇلارنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن YPG، PYDگە بۇيرۇق چۈشۈرسەڭلار، بۇنى قۇتۇلدۇرالايسىلەر، بۇلار سىلەرنىڭ قولىڭلاردىن كېلىدۇ دېگەن ۋاقتىمدا، ھېچقانداق بىر نارازىلىق بىلدۈرمىدى، ھەممىسىنى يازدى شۇ يەردە. يەنى دۇنيادىكى تېررورچىلارنى يوقىتىمىز دەپ بىرىنچى ئوقنى ئاتقان ياكى شۇلارغا قارشى ھەرىكەت قىلىۋاتقان دۆلەتنىڭ بىرىنچىسى ئامېرىكا تۇرۇپ، ئامېرىكا ئۇ يەردىكى 2000غا يېقىن بىزنىڭ ئاچا-سىڭىللىرىمىز، بالىلىرىمىزنى تېررورچىنىڭ گېپىنى قىلما دېمەيۋاتقان يەردە نېمە دەپ بىز ئۇيغۇرلار ئۆز ئىچىمىزدىن بۇلارنى تېررورچى كۆرۈۋېلىپ ياكى بۇلارنى قورقاپ تىترەپ كېتىمىز؟ بىز، بىر گەپ بار بىزدە، بىر تەمسىلىي ماقال. داۋاگەر سۇس بولسا، قازى مۇتتەھەم دەيدىغان بىر گەپ بار. يەنە بىرسى، ئۇيغۇردا مۇشۇ خىتايلارغا نىسبەتەن دېيىلگەن بىر يەنە تەمسىلىي ماقال بار. دوپپىسىنى ئەكەل دېسە، كاللىسىنى ئەكەلدى دەيدىغۇ. ھازىر ئۇيغۇرلار ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى ئۈچىنچى، بەشىنچى ئورۇنغا قويۇپ، ھەممىسى ئۆزى ياشاۋاتقان دۆلەتلەرنىڭكى سىياسىتىگە ماسلىشىپ، شۇ بويىچە سىياسەت ئېلىپ بېرىۋاتىدۇ. ئىنشائاللا، بىز بۇنى قىلمىدۇق. قىلمىغانلىقىمىز ئۈچۈن نۇرغۇن زىيان-زەخمەتكە، زەربىگە ئۇچرىدۇق، ھۇجۇمغا ئۇچرىدۇق، تەھدىتكە ئۇچرىدۇق. نۇرغۇن ئىشلىرىمىز توسالدى، نۇرغۇن ئىشىكلەر توسالدى. ئەمما ئىشىنىمەنكى، ئاللاھنىڭ ئىشىكى بىزگە ئوچۇق. ئوچۇق بولغاچقا، قاراڭلار، سېيىت تۈنتۈركنى شىكايەت قىلىپ، ئامېرىكاغا بۇ يەرگە ئادەم سالدى، بۇ يەرگە ئادەم سالدى، تېررورچىلارنى ھىمايە قىلدى دەپ شىكايەت قىلغانلارمۇ ئۇيغۇر. ئارىسىدا خىتايمۇ بولۇشى مۇمكىن. ياكى خىتاينىڭكى خىزمىتىدىكى ئۇيغۇرلارمۇ بار. بىزنىڭ ئامېرىكاغا ۋىزىمىز توسالدى. ئامېرىكاغا مېنىڭ ئائىلەمنىڭ ۋە ئەتراپىمدىكى سەپداشلىرىمنىڭ ۋىزىسى بىر كۈندە توسالدى. بۇ چوقۇم ئۇيغۇرلارنىڭكى ۋە خىتايلارنىڭ بىرلىكتە شىكايىتى بىلەن توسالدى. RFA قاتارلىق، رادىيو فرى ئاسىيا، يەنى ئەركىن ئاسىيا رادىيوسىدا 4 يىلنى يېقىن مۇشۇ ۋىزەم توسالغاننىڭ ئالدى كەينىدە مېنىڭ خەۋەرلىرىمنىڭ ھەممىسى توختىتىلدى. مەن كىم ئۈچۈن جەڭ قىلىۋاتىمەن؟ مەن شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىر ئېغىز ئۈمىدى بولالايمەنمۇ؟ خەلقىمگە بىر ئېغىز روھىي ئىلھام بېرەلەيمەنمۇ دەپ شۇ نىيەت بىلەن. مەن بىر يەردىن مائاش ئالمايمەن، بىر يەردىن باشقا كىرىمىم يوق. يا رادىيودىن مائاش ئالمايمەن، يا NADدىن مائاش ئالمايمەن. مىسال، قۇرۇلتايدىكى قېرىنداشلىرىمىز NADدىن مائاش ئالىدۇ. يەنە قۇرۇلتاينىڭ ئىچىدىكى بىر قىسىم كىشىلەر شۇ رادىيودىن مائاش ئېلىپ تۇرۇپ، ھەم رادىيودا ئىشلەيدۇ، ھەم قۇرۇلتايدا خىزمەت قىلىدۇ. مىسال، باشقا تەشكىلاتلار باشقا ئەرەب ئەللىرىدىن، ئىسلام دۆلەتلىرىدىن ياردەم ئالىدىغان بولسىمۇ، مەن تېخى ھازىرغىچە بۇنىڭغا ئاللا گۇۋاھ بولسۇنكى، مىللىتىمنىڭ، ئۇيغۇرۇمنىڭ سىرتىدا، ھالالنىڭ سىرتىدا ھېچقانداق بىر غەيرىي مىللىيدىن ياكى ھارامدىن بىر تىيىن ياردەم ئالمىدىم. ئاللا نېسىپ قىلمىسۇن. قاچان بىزگە نېمە لازىم بولسا، ئاللا تائالا ئۆزى بىزگە يەتكۈزۈپ بېرىۋاتىدۇ، ئەلھەمدۇلىللا. ئەگەر چوڭراق بىر ئىش قىلىمىز دېگەن ۋاقتىمىزدىمۇ، مەن ئاللانىڭ بىزگە يەتكۈزۈپ بېرىدىغانلىقىغا ئىشەنچىم ۋە ئىمانىم كامىل. ئەمدى بۇ يەردە بىر نەرسە بار. مۇشۇ يەردە بىزنىڭ ئىككى تېمىمىزنىڭ، ئىككىنچى تېمىمىزنىڭكى نېمىسى كىرىپ كېتىپ قالدۇق. مەن ھەمەن بۇنى داۋام قىلاي. يەنى ئەركىن ئاسىيا رادىيوسى توغرىسىدا سىلەر بىلەن بىراز پاراڭلاشقانلىقىنى ئاڭلىدىم. مەن بىرازدىن كېيىن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى مۇدىرى ئالىم سېيىتوپ ئەپەندىمگە نەق مەيداندىن تېلېفون قىلماقچىمەن. ئاۋۋال سىلىنىڭ بىر پىكىرلىرىنى ئاڭلايكى، بۇ ئىشلار نېمە بولدى؟ يەنى بۇ ھازىر ئاراڭلاردىكى سىياسىي ئالاقە قانداق بولدى؟ ئەمدى بىر نەرسە دەيمەن، بۇ يەردە مىللىتىم بۇنى ياخشى ئاڭلىسۇن. بۇ ھەقىقەتەن مېنىڭ سىياسىي تەجرىبەم ۋە كۆرگەنلىرىم ۋە بىلگەنلىرىم يەكۈنلىگەن، شەرقىي تۈركىستان داۋاسى يەكۈنلىگەن نەتىجىلىرىم. بۇنىڭغا دىققەتى نەزەر سالسۇن. شەرقىي تۈركىستاندا خىتاي جاللاتلىرى، خىتاي قاتىللىرى 2016-يىلى لاگېرلار جىنايىتىنى، تۈرمىلارنى ئىجاد قىلىپ، ئۇيغۇرلارنى قاتتىق بىر رېژىم ئاستىغا ئېلىپ، ئۇيغۇرلارنى يوقىتىمەن دېگەن سىياسەتنى ئىجرا قىلغىلى باشلىدى. يەنى تىبەتنى ئەڭ قاتتىق بىر شەكىلدە جازالاپ، تىبەتتە مۇكاپاتقا ئېرىشكەن، تىبەتتىكى زۇلۇم نەتىجىسىدە تىبەتلىك بۇددىست راھىبلارنىڭ ئۆزىنى كۆيدۈرۈپ، ئۆزىنى يوقىتىش، ئۆزىنى ئۆلتۈرۈشكە سەۋەب بولغان چېن چۈەنگو 2016-يىلى شەرقىي تۈركىستانغا ئۆستۈرۈلۈپ، مۇكاپاتلاندۇرۇلۇپ، شەرقىي تۈركىستانغا ۋالىي بولدى. ۋە 2016دىن كېيىن شەرقىي تۈركىستاندىكى بۇ سىياسەتنىڭ پىلانلىرى 2016دا پىلانلاپ جارى قىلىنغىلى باشلىدى ۋە ئەينى ۋاقىتتا 2016-يىلدىن تارتىپ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىچىدىكى رابىيە قادىر خانىم ۋە بىزگە قارىتا بىر سىياسەت، بىزنى يوقىتىش سىياسىتى ئىجرا قىلىندى. يەنى ئىچىمىزدىكى، قۇرۇلتاينىڭ ئىچىدىكى بىر قىسىم بۇنىڭ ئەركىن ئاسىيا بىلەن قانداق ئالاقىسى بار؟ ئۇنى مەن ھازىر دەپ بېرىمەن، ھازىر ئۇنى دەپ بېرىمەن. مانا دىققەت بىلەن ئاڭلىسۇن. بۇ توغرۇلۇقمۇ ھەر قاندىقى بولسا، ئۇنىڭ بىلەنمۇ سىزنىڭ ئېكرانىڭىزدا، باشقا ئېكراندا قانداق يەردە بولسا يۈزلىشەلەيمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىچىدىكى بىر قىسىم بىزگە، رابىيە قادىر خانىمغا ۋە ماڭا ۋە بىزنىڭ ئەتراپىمىزدىكى بىر قىسىم سەپداشلارغا قارىتا بىزنى سىقىپ چىقىرىش، قۇرۇلتاينى قولغا ئېلىش سىياسىتى ئىجرا قىلىندى. بۇ سىياسەتنىڭ نەتىجىسى قانداق بولدى دېگەندە، 2017-يىلى رابىيە قادىر خانىم نۇرغۇن سۇيىقەستلەر، مىسال، قىبرىستا ئېچىلغان يىغىن. قىبرىستىكى يىغىننىڭكى مەزمۇنى، تېمىسى ئۇ ستراتېگىيە يىغىنى ئەمەستى. ئۇ مىللەتكە بىر يول خەرىتىسى سىزىش يىغىنى ئەمەستى. ئۆزىنى ئاتىغان داڭلىق ستراتېگىيەچى، مۇتەخەسسىس، دوكتور دېگەن بىر قىسىم خىتاينىڭكى خىزمىتىگە، خىتاينىڭكى مەنپەئەتىگە خىزمەت قىلىۋاتقان شەخسلەر بىزگە يالۋۇرۇپ، قۇرۇلتايدا ماڭا ۋەزىپە بېرىڭلار دېگەن ۋاقتىدا، بىز ئۇلارغا تەتقىقاتنىڭ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەتقىقات بۆلۈمىنىڭكى مۇدىرلىكىنى بەرگەن. بۇ شەخس دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەتقىقات مۇدىرلىكىگە بىزگە يالۋۇرۇپ كەلگەندە، بىز تەيىنلەپ قويغان، سايلىنالمايدۇ ئۇ يەردە. مىللەتنىڭ نەزىرىدە بۇلارنىڭ ئۇنداق بىر سالاھىيىتى يوق. رابىيە قادىر خانىم بىلەن ئىككىمىز مەسلىھەت قىلىپ، بولدى، مۇشۇنىڭغا مۇشۇ تەتقىقات بۆلۈمىنىڭ مۇدىرلىكىنى بىرلىكتۇردۇق. بۇ مەشھۇر، داڭدار، ناملىق ستراتېگىيەچى قانداق قىلدى؟ مىللەتكە بىر ئېغىز خىزمەت قىلماي تۇرۇپ، خىتايغا بىر ئېغىز بىر پىلان تۈزمەي تۇرۇپ، تۇنجى قىلغان ئىشى قىبرىستا بىر يىغىن ئېچىپ، قىبرىستا رابىيە قادىر خانىمنى قانداق يىقىتىمىز، سېيىت تۈنچۈكنى قانداق يىقىتىمىز دەپ يىغىن ئاچتى ۋە بۇ يىغىننىڭ ئاخىرىدا 24تەك زىيالىي ئوچۇق خەت ئېلان قىلدى رابىيە قادىر خانىم ئۈستىدىن. قۇرۇلتايدىن چىقىپ ئەمدى بولدى قىلسۇن دېگەندەك ئوچۇق خەت ئېلان قىلدى. بۇ ھەممىسى تارىخىي ۋەسىقىلەر، ھەممىسى بار بۇنىڭ ئىچىدە. ئەمدى مۇشۇنىڭ ئىچىدىمۇ رادىيو فرى ئاسىيادا ئىشلەۋاتقان ئۈچ-تۆت كىشى بار. رادىيو فرى ئاسىيادىن، يەنى ئامېرىكا خەلقىنىڭكى تۆلىگەن باجلىرى بىلەن، تۆلىگەن ئۇلىنىڭكى بەدەللىرى بىلەن ئامېرىكانىڭ مەنپەئەتىگە خىتايغا قارشى ئۇيغۇرنىڭ ئاۋازى بولىمىز، ئۇيغۇرغا ئەركىنلىك ۋە ئۇيغۇرغا كىشىلىك ھوقۇقنى نامايان قىلىمىز دەپ قۇرۇلغان بىر ئەركىن ئاسىيا رادىيوسى، رادىيو فرى ئاسىيانىڭ مەسئۇللىرىدىن ئۈچ-تۆتى شۇ يەردە بار، قىبرىستىكى يىغىندا. ئەمدى ھازىر ما مەسىلىگە كەلسەك، 2017-يىلى رابىيە قادىر خانىم ۋە بىز قۇرۇلتايدىن سىقىپ چىقىرىلدۇق. بىز قانداق يەردە دېسەڭلار، قاچان دېسەڭلار يىغىن ئاچىلىق. مىللىتىمىزنىڭ ئاۋازى بىلەن، ئەركىن بىر سايلام بىلەن مىللىتىمىز كىمنى تەقدىر قىلغان بولسا، شۇ، مۇشۇ سىياسەتنى قۇرۇلتاينى شۇ ئىدارە قىلسۇن دېسەك، ياق، ميۇنخېندا يىغىن ئاچىمىز دېگەن مۇشۇ كۆز قاراش بىلەن، مۇشۇ دىكتاتورلۇق بىلەن ميۇنخېندا يىغىن ئېچىشقا بۇلار ئۆزى چاقىرىق ئېلان قىلدى. رابىيە قادىر خانىم ئاخىرغىچە، مەن بۇ تۆت ساتقۇنغا مەن بۇ داۋانى ساتمايمەن بالام، ھەرگىز بۇلارغا يول قويمايمەن دېگەن رابىيە قادىر خانىم ئاخىرىدا بىر كۈن، ئىككى كۈن قالغاندا تېلېفون بۇنى ئۆتكەنكى قېتىمدا، ئۆتكەن قېتىملىق پروگراممىدا بىز دېيىشتۇق. مۇشۇنىڭدا ئەركىن ئاسىيا رادىيوسى. جۈملەم تۈگىسۇن. جۈملەم تۈگىسۇن. رابىيە قادىر خانىم نېمە سەۋەب بولدى، قانداق بىر مەسىلە دېيىشتى، قۇرۇلتاينى ئۆتكۈزۈپ بېرىدىغان بولدۇم دەپ، ئۇ سايلامغىمۇ، ھېچقانداق نەرسىگىمۇ ھاجەت قالماي، قۇرۇلتاينى ئۆتكۈزۈپ بېرىدىغانغا، ياشلارغا ئۆتكۈزۈپ بېرىدىغانغا ۋەدە قىلىپ، قۇرۇلتاينى قويۇپ بەردى. ئەمدى مەن ما نۇقتىغا كېلەي. مۇشۇ رادىيونىڭ مەسىلىسى، قۇرۇلتاينىڭ ئىچىدىكى مەسىلىلەر بىرسى-بىرسىگە ئۆتەشمە. قۇرۇلتاينىڭ ئىچىدە ۋەزىپە ئالغانلاردىن نەچچىسى رادىيودىن مائاش ئېلىۋاتىدۇ. رادىيو بىۋاسىتە شۇ جۇڭياڭدىن، يەنى بېيجىڭدىن ئىدارە قىلىنىۋاتىدۇ. ئامېرىكا ئاۋازى رادىيوسى خىتاي مەركىزىي كومپارتىيىسى تەرىپىدىن ئىدارە قىلىنىۋاتىدۇ. ئۇنىڭ دەلىلى نېمە؟ ئۇنىڭ دەلىلى بۇ بىر ئىدىيەكەن. بۇنى دەلىللەشلىرى كېرەك، بولمىسا سىلىنى ئەركىن ئاسىيا سوتقا بېرىشى مۇمكىن. يا، مېنى سوتقا بەرسە، مەنمۇ سوتقا بېرىمەن. يېقىندا مەنمۇ سوتقا بېرىمەن. قاراڭلار. لىۋى لۇ ۋە بېي فاڭ. لىۋى لۇ ۋە بېي فاڭ. ئىككى كىشى بۇلار، ئىككىلىسى خىتاي. بۇ ئىككى خىتاي رادىيو فرى ئاسىيانىڭكى مەسئۇللىرى، باشلىقلىرى، بىرىنچى دەرىجە باشلىقلىرى. بىرىنچى دەرىجە باشلىقلىرى. ئەمدى رادىيو فرى ئاسىيادىن يېقىندا بىر ئاي ئەۋۋەل تەكشۈرۈپ، بۇلارنى ئېنىقلاپ، بۇلارنىڭ بىر قىسىم خىيانەتلىرى، جىنايەتلىرى، ئامېرىكانىڭكى دۆلەت مەنپەئەتىگە قارشى ھەرىكەتلىرى، بىر قىسىم يەنە خىتاي بىلەن ياكى ئۆزىنىڭ ئىچىدىكى سۇيىئىستېمال ۋە خىيانەتلىرى تەكشۈرۈلۈپ، بۇ ئىككىسى بىلەن بىرگە، يەنى ئىككىسى تۆتى رادىيو فرى ئاسىيادىن قوغلاندى قىلىندى. ئەمدى بىزنىڭ ھازىرقى رادىيو فرى ئاسىيانىڭكى باشلىقلىرىدىن ئۆتكەن ھەپتە تىبەتنىڭ مەسئۇلىمۇ، ئۇمۇ ۋەزىپىدىن ئېلىنىپ قوغلاندى قىلىندى. ئەمدى ھازىرقى رادىيونى باشقۇرۇۋاتقان مۇشۇ ئالىم سېيىتوفنىمۇ مۇشۇ لىۋى لۇ تەيىنلەپ ئۇيغۇر بۆلۈمىنىڭكى باشىغا ئەكەلگەن. بۇنىڭ تەكشۈرۈلۈشى كېرەك. لىۋى لۇنى ۋەزىپىدىن ئېلىۋاتقان ئامېرىكا لىۋى لۇنىڭكى ۋەزىپە بەرگەن خادىملىرىنىمۇ تەكشۈرۈپ، ئۇيغۇر رادىيو بۆلۈمىنىڭكى ئىچىدىكى بىر قىسىم چىرىكلەشكەن، بىر قىسىم قالايمىقان، ئېگىز-پەس ئىشلارنى تۈزەش كېرەك. نېمىشقا 4 يىل نىياقى مېنىڭ ۋە رابىيە قادىر خانىمنىڭ خەۋەرلىرىمىز بېرىلمەيدۇ؟ بولۇپمۇ مېنىڭ 4 يىل نىياقى ئەركىن ئاسىيا رادىيوسىدىكى خەۋەرلىرىم بېرىلمەيدۇ. مەن دېدىم يۇقىرىدا، مېنىڭ ھەر بىر قىلغان خەۋەرلىرىم، پائالىيەتلىرىم ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يۈرىكىدە ئورۇن ئالغۇدەك پائالىيەتلەر. بىز دەل خىتايغا زەربە بەرگۈدەك پائالىيەتلەرنى ئېلىپ كەلدۇق. تۈركىيەدە تۈرك سىياسەتچىلىرى، تۈرك قانۇنى بىزگە قىلىسەن يا قىلمايسەن دېسىمۇ، بىزنى توسسىمۇ، ئۇيغۇرنىڭ، شەرقىي تۈركىستاننىڭ مەنپەئەتى نەدە بولسا، بىز شۇنى قىلىپ كەلدۇق. بىز ئالىم سېيىتوفنى، نېمىشقا مېنىڭ بۇ خەۋەرلىرىم بېرىلمەيدۇ؟ ئەمدى تۈنۈگۈن، 4 يىل ئارىدىن كېيىن مەن ئۈلۈشكۈن ئامېرىكا باش ئەلچىسى ھۆرمەتلىك دېۋىد ساتتېرفىلد بىلەن كۆرۈشكەندىن كېيىن، تۈنۈگۈن ئامېرىكادىن رادىيو فرى ئاسىيا، يەنى ئامېرىكا ئاۋازى رادىيوسىدىن مەمەت جۈمەخان تېلېفون قىلىپ، سېيىت ئەپەندىم، سىز بىلەن بىر ئىنتېرۋيۇ قىلساق بولاتتى. سىز تۈنۈگۈن ئامېرىكا باش ئەلچىسى بىلەن ئەنقەرەدە كۆرۈشۈپسىز، بۇنى خەۋەر قىلغۇمىز بار دېدى. مەن دېدىم، ھەرگىز قىلمايسىلەر دېدىم. نېمە ئۆزگەردى، نېمە ئىش قىلىسىلەر؟ 4 يىلنى ياقى سېيىت تۈمتۈركنىڭ بىر تال خەۋىرىنى بەرمىگەن ئادەملەر. ھەر چوڭ-چوڭ پائالىيەتنى قىلدۇق بىز. خىتايغا زەربە بەرگۈدەك، خىتاينىڭ يۈرىكىگە خەنجەردەك سانجىغۇدەك پائالىيەتنى قىلدۇق، بىرسىنى بەرمىدىڭلار. مېنىڭ خەۋەرلىرىمنى، بىر ئىككى خەۋىرىمنى ئامالسىز بەردىڭلار، نى مېنىڭ ئىسمىمنى چىقاردىڭلار، نى مېنىڭ رەسىمىمنى چىقاردىڭلار، لېكىن مەن ئورۇنلاشتۇرغان پائالىيەتنى بەردىڭلار. ئەمدى 4 يىلنى ياقى ماڭا قوللانغان بويكوت نېمە بولاپ ئۆزگەردى ئەمدى؟ مەن ئۇيغۇرنىڭ مەنپەئەتىگە، ئۇيغۇرغا ئۈمىد بولسۇن دەپ قىلغان خەۋەرلىرىم، پائالىيەتلىرىم بېرىلمەيتتى. ئەمدى ئامېرىكا باش ئەلچىسى بىلەن مەن كۆرۈشكەن ۋاقتىمدا سىلىگە سوراپ قالسا، ئامېرىكا باش ئەلچىسى قوبۇل قىلغان بىر تەشكىلاتنىڭ بىر مەجلىسىنىڭكى رەئىسىنى بۇنىڭ خەۋىرىنى نېمىشقا بەرمىدىڭ دەپ باشلىقىڭ سوراپ قالسا، ئەمدى ئۆزۈڭلارنى قۇتقازغىلى، ئۆزۈڭلارنى قوغدىغىلى مېنى خەۋەر قىلماقچى بولدۇڭلارمۇ؟ مىللەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن خەۋەر قىلمىغانلار، ئۆزۈڭلارنىڭ ئورنۇڭلارنى، مائاشىڭلارنى قوغداپ باققىلى خەۋەر قىلماقچى بولدۇڭلارمۇ؟ يەنە بەرمەيسىلەر دېدىم. مېنىڭ خەۋىرىمنى بېرىدىغان بولساڭلار، سوتقا بېرىمەن دېدىم. سوتقا بېرىمەن، ھەرگىز بەرمەيسىلەر دېدىم. ئارقىسىدىن يەنە بىرسى تېلېفون قىلدى. مەن مەمەتجان مۇشۇ گەپنىمۇ قىلدىم. سىلەر ئۆزۈڭلارنىڭ دوست بۇرادىرىڭلارنى، ئۆزۈڭلارنىڭ يۇرتلۇقۇڭلارنى، ئۆزۈڭلارنىڭكى دوست ئاغىنە ئاشناڭلارنىڭكىنى ئولتۇرسا قوپسا، يېسە ئىچسە ھەممىسىنى خەۋەر قىلدىڭلار. بىر كۈندە بەش خەۋەر بەردىڭلار. بەش ئادەمنىڭ خەۋىرىنى ياندۇرمىلاپ، ياندۇرمىلاپ بەردىڭلار. ياسىما سۈنئىي قەھرىمان يارىتىپ چىقتىڭلار مىللەتكە. مىللەتنىڭ ئالدىدىكى ئۈمىدنى بوغاپ، ياسىما سۈنئىي قەھرىمان ياساپ چىقىۋاتىسىلەر. بۇنىڭ ھېسابىنى سورايمەن. مەن ئالىم سېيىتوۋتىنمۇ سورايمەن، رادىيونىڭ مەسئۇللىرىدىنمۇ سورايمەن. ئامېرىكادا ئەگەر ئادالەت بولسا، ئامېرىكا ئەمدى تەكشۈرۈۋاتىدۇ. چۈنكى مەن 4 ئاي ئەۋۋەل ئامېرىكا باش ئەلچىخانىسى قەيسىرىگە تەشكىلاتىم كەلگەن ۋاقىتتا مەن مۇشۇ مەسىلىنى ئوتتۇرىغا قويغان. نېمىشقا مېنىڭ ۋىزامنى توسىسىلەر؟ نېمىشقا ئامېرىكانىڭكى رادىيو فرى ئاسىيادا مېنىڭ خەۋىرىمنى بەرمەيسىلەر؟ بۇ تۈركىيەدىكى بىر قىسىم كوممۇنىستلار، بىر قىسىم خىتايپەرەسلەر مېنى ئامېرىكاچى سىياھەتچى دەپ ماڭا تۆھمەت توقۇسا، سىلەر مېنىڭ ۋىزامنى توساپ، رادىيودا خەۋىرىمنى بەرمىسەڭلار، مەن كىمنىڭ ئادىمى دەپ شۇ ۋاقتىدا باش ئەلچىنىڭ مۇئاۋىنىگە، سىياسىي بيۇرونىڭ مەسئۇلىغا سورىغاندا، سىز خاپا بولماڭ، بىز بۇنى تەكشۈرىمىز دېگەنتى. 4 ئاي كېيىن بۈگۈن رادىيودىكى بۇ خىيانەت ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن؟ ئەمدى مېنىڭ دېگىنىم، رادىيودىكى بۇ دوست ئاغىنىدەرچىلىك قۇرۇلتاي ئىچىدىمۇ ئوخشاش بار. شۇڭا بۇنىڭ ئۆزگىرىشى كېرەك. ئۇيغۇر داۋاسىغا، ئۇيغۇر، شەرقىي تۈركىستان دېسەڭ بولمايدۇ، مۇستەقىللىق دېسەڭ بولمايدۇ دېگەنلەر مۇشۇ گۇرۇھلار، رادىيودىكىلەر ۋە يەنە بىر قىسىم سىياسىي داۋاگەرلەر. مانا، مېنىڭ پۈتۈن شوئارلىرىم شەرقىي تۈركىستان، پۈتۈن شوئارلىرىم مۇستەقىللىق ۋە ھەتتا ھېچكىم ئاغزىغا ئېلىشقا جۈرئەت قىلالمىغان خىتايدىن، ئاللا بۇيرۇسا، ئاللا شۇ پۇرسەتنى بەرسە، خىتايدىن قىساس ئالغىلى ئارزۇيۇم بار دېگەن سۆزنى دېگەن ئادەم مېنى ئامېرىكا قورقماي، مېنى تەنقىد قىلماي، نەچچە قېتىم قوبۇل قىلدىغۇ؟ ئىككى قېتىم ئاشكارا قوبۇل قىلدى، نەچچە قېتىم مەخپىي قوبۇل قىلدى. كىمنى ئالداۋاتىدۇ بۇلار؟ مەركىزىي كومپارتىيەدىن، خىتايدىن باشقۇرۇلۇۋاتقان سىياسەتنىڭ ئەمدى خاتىمە بولۇشى كېرەك. مىللەت، نەچچە يىل ئاپتونومىيە، ئالىي ئەركىنلىك، بۇچى، بۇچى دېگەن بىلەن يوق بولدى. ئەمدى مىللەتنىڭ ھەقىقىي يولنى تاللاپ، بەدەل تۆلەيدىغان خىتاي تەرەپتىن، سەئىد بەگ، سەئىد ئەپەندى، سەئىد ئاكا. خوش. خىتاي تەرەپتىن، خىتاينىڭ قولى بىلەن بېيجىڭدىن باشقۇرۇلۇۋاتىدۇ دېگەن بۇ سۆز ئۈچۈن ناھايىتى جىددىي بىر ئىسپات لازىم بولىدۇ. مەن، ئەمما بۇ يەردە مەن مۇشۇ ئامېرىكا ئاۋازى رادىيوسىنى مۇشۇنى ئوچۇق دەيمەن. بېيجىڭدىن باشقۇرۇلۇۋاتقانلىقىغا بۈگۈن مۇشۇ ئىككى خىتاينىڭ لېۋى لۇ بىلەن باي فەنكنىڭكى ئامېرىكا ئاۋازى رادىيوسىدىكى باشلىقلىقىدىن، مەسئۇللۇقىدىن ئېلىنىۋېتىشى ئىككى خىتاينىڭكى مېنىڭ مۇشۇنىڭغا بولغان گۇمانىمنى تېخىمۇ دەلىللىدى، تېخىمۇ ئىسپاتلىدى. ئىنشائاللا، بۇلار سوتتا، بۇلارنىڭكى سوتتىن چىققان نەتىجىسىدە قانچىلىك خىتايغا خىزمەت قىلغانلىقى، خىتاينىڭ مۇشۇ ئامېرىكا ئاۋازى رادىيوسىدا قانچىلىك قانات يايغانلىقى، قانچىلىك تەسىر كۆرسەتكەنلىكى، ئۇيغۇر داۋاسىنى قانچىلىك بوغقانلىقى، قانچىلىك توسقۇنلۇق قىلغانلىقىمۇ بولىمۇ ئوتتۇرىغا چىقىدۇ. يەنى سىز ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ مۇدىرى ئالىم سېيىتوفنى ۋە جۈمە، ئىسمىنى ئۇنتۇم، جۈمە. مەمەتجان جۈمە. مەمەتجان جۈمە. بۇلارنى شۇ رادىيوغا ئالغانلار شۇ لېۋى لۇ بىلەن باي فەنك. مەمەتجان جۈمەنى تەكشۈرۈش كېرەك ئامېرىكا ھۆكۈمىتى دېمەكچىسىز. يەنى چۈنكى بۇنداق دېيىش. ئالىمجان سېيىت، ئالىم سېيىتوفنى دەۋاتىمەن مەن. ھە، ئالىم سېيىتوفنى. تامام. ئۇنداق بولغاندا مەن ھازىر نەق مەيداندىن ئالىم سېيىتوفقا تېلېفون قىلىمەن. چۈنكى ماۋۇ بىزنىڭ ستۇدىيومىز، ئۇ كىشى يوق ئەھۋال ئاستىدا سىزنىڭ ئوتتۇرىغا قويغان. ئەلۋەتتە، ھەر قاندىقى چىقسا مەن ئۇنىڭ بىلەن يۈزلەشكە تەييار. نېمە ئۈچۈن تېلېفون قىلىمەن دېگەندە، ئەلۋەتتە سىلەرنى، سىلەردەك رەھبەرلەرنى، تەشكىلاتلارنى خەلقىمىز كۆزىتىدۇ ۋە خەلقىمىزنىڭ بىز ئاغزى. ئۇنىڭ ئۈچۈن بۇنداق بىر ئېغىر مەسىلىدە ئۆزى جاۋاب بېرىشى كېرەك دەپ ئويلايمەن. مەن تېلېفون قىلىپ باقاي، سىلىمۇ بىر مىنۇت، ئىنشائاللا بىر نېمە قىلىۋالسىلا، ئارام يەنە باشقىلار بولسىمۇ، باشقىلار بىلەنمۇ سۆھبەتلىشىمەن جۇمۇ، ماڭىمۇ دەس كەتتى، مېنىمۇ ئاغزىغا ئالدى دەيدىغانلار بولسا، ئۇلار بىلەنمۇ ئىنشائاللا جاۋابلىشالايمەن. بولىدۇ. چۈنكى ئەركىن ئاسىيا رادىيوسى ھەمدە ئۇزۇن يىللاردىن بېرى خەلقىمىزگە مەدىيا تەشۋىقات خىزمىتىنى قىلىپ كېلىۋاتقان بىر رادىيو. بۇنىڭكى خىتاي تەرىپىدىن باشقۇرۇلدى دېسە، بۇنىڭ ئىسپات تاپالىساق، ئومۇمىي ئۇيغۇرلارنىڭ ھەممىسى بۇنىڭغا جىددىي بىر قارشى چىقىدۇ. ئەمدى ئۇ ئېنىق بىر مەسىلە. ئەمما بۇنى شۇ ئۆزىدىن ئاڭلاشقا توغرا كېلىدۇ. ئەمما تېلېفونۇم چېلىۋاتىدۇ، ئېلىنمايۋاتىدۇ. مەن بىرازدىن كېيىن يەنە بىرىنچىسى، مېنىڭ خەۋەرلىرىمنى 4 يىل ياقى نېمىشقا بەرمىگەنلىكىنى، مۇشۇنىڭغا بىر جاۋاب بەرسۇن. ئاندىن كېيىن بۇ خىتاي باشلىقلىرى لى ۋېيلۇ بىلەن بەي فەنكنىڭكى خىتاي بولۇپ بولمىغانلىقى، رادىيونى باشقۇرۇپ باشقۇرمىغانلىقى، مۇشۇ توغرىلىق جاۋاب بەرسە، خەلقىمىز ئېنىق چۈشىنەلەيدۇ مەسىلىنى. ئامېرىكانىڭ ئۇيغۇرغا قاداپ، ئۇيغۇرغا ئاتاپ قۇرغان رادىيوسىنى ئىككى خىتاي باشقۇرۇۋاتىدۇ. بۇ نېمە؟ ئامېرىكادىكى ئەڭ چوڭ ھەربىي سانائەت تېخنىكىسىنى ئوغرىلاۋاتقان خىتاي جاسۇسلىرى. ئامېرىكادىكى سىياسەتنىڭ ئىچىدىكى ئەڭ چوڭ جاسۇسلۇق ئورگىنى خىتاينىڭ قولىدا. ئامېرىكادىكى تېخنىكا، سانائەت ۋە تىجارەتنى ئوغرىلاۋاتقان ئەڭ چوڭ خىتاينىڭ جاسۇسلىرى. بۇ خىتاينىڭ جاسۇسلىرى ئامېرىكانىڭ ھەر يېرىگە كىرىدۇ. شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ بىردىنبىر مەركىزىگە ئايلانغان ئامېرىكادىكى ئۇيغۇر تەشكىلاتىنىڭ ئىچىگە كىرمەمدۇ؟ چوقۇم ئامېرىكادىكى رادىيونىڭ ئىچىدىمۇ، ئۇيغۇر تەشكىلاتلىرىمىزنىڭ ئىچىدىمۇ خىتاينىڭ جاسۇسلىرى بار، مەۋجۇت. بۇنىڭغا مېنىڭ ھېچقانداق شۈبھەم يوق. يا، بۇ يەردە بۇ گۇمان بىلەن، ئەلۋەتتە، بىز، سىزمۇ شۇنداق، بىز ئىش قىلماسلىقىمىز لازىم. بۇ يەردە بەزى قېرىنداشلار تېلېفون قىلماڭ دەپتۇ. ئەزىز قېرىنداشلار، بىز تېلېفون قىلىمىز. بۇنىڭدىن كېيىن مۇشۇ داۋادا ھەرقانداق بىر ئىسپاتىمىزلام بولىدىكەن بىر ئىشقا، تېلېفون قىلىپ ئۆزىدىن سورايمىز. ئەلۋەتتە، سەن خىتاينىڭ ئادىمى ئىكەنسەن دېمەيمىز ھېچكىمنى. ئەلۋەتتە، مۇنداق بىر مەسىلە بار، بۇنىڭغا نېمە دەيسىز دەپ، بۇ نەق مەيداندا بىز تېلېفون قىلىمىز. تېلېفون قىلىپ ئۆزىدىن سورايمىز، ئۆزىنى ئاقلايدۇ ياكى ئىسپاتنى كۆرسىتىدۇ ياكى بىز يالغانچى بولىمىز. يەنى سېيىت ئەپەندىم بۇ يەردە ئىسپاتلىيالمىسا، ئىسپاتلاشقا نېمە قىلىدۇ؟ ئەگەر ئىسپاتلىيالمىسا، ما ئىسپاتسىزكەن دەيمىز. بۇ شەكىلدە بولىدۇ بۇ ئىش. بۇ داۋا مۇشۇنداق ماڭىدۇ، ھەرگىزمۇ تېلېفون قىلماسلىق بىلەن، يوق قىلىش بىلەن بولمايدۇ بۇ ئىش. شۇنىڭ ئۈچۈن مەن تېلېفون قىلدىم، ئەمما ھازىر تېلېفون ئېلىنمىدى. يەنە بىر گەپ، قېرىنداشلار، ماۋۇ ئىنكاس يېزىۋاتقان قېرىنداشلار بىراز دىققەت قىلساڭلار، دىققەت قىلساڭلار. مەن ئەمدى ھەر قانداق بىر شەكىلدە نېمە قىلسا، ھەر قانداق بىر قېرىندىشىمىز قالايمىقان گەپ قىلىپ قالسا، مەن چىقىرىۋېتىمەن، ھازىر چەكلىۋېتىمەن. مەن ئابايدىن دىققەت قىلالماي قالدىم. قانداق گەپ سۆزۈڭلار بولسا، مانا سېيىت ئەپەندىم ئوتتۇرىدا. ھاقارەت قىلمىغان ھەر قانداق بىر تەكلىپ، پىكىر، ئوبزور، يەنى تەنقىد. مەسىلەن، سېيىت ئەپەندىم، سىز مانا ئىشنى مانداق خاتا قىلدىڭىز يا توغرا قىلدىڭىز. بۈگۈنگىچە مەن سېيىت ئاكامدىن ئاڭلاۋاتقان بىر گەپ، ھەر قانداق تەشكىلات باشلىقى، رەھبەر، كىشى چىقسۇن ئېكرانغا، ئورتاق دېيىشەيلى، ئامېرىكا پىرېزىدېنتلىرى ماشۇنداق قىلىدىكەن، ترامپ بىلەن ھىلارى كلىنتون ماشۇنداق قىلدى، گېرماننىڭ، ياۋروپادىكى پۈتۈن پىرېزىدېنتلار چىقىپ، تەشكىلات باشلىقلىرى چىقىپ، ئېكراندا ھەممە ئىشنى ئوچۇقلايدىكەن، نېمە ئۈچۈن بۇلار چىقمايدۇ دەپ، بۇ جەھەتتە ئالدىنقى قاتاردا كېتىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن سىلەرمۇ شۇنداق. قانداق پىكىر، تەنقىدىڭلار بولسا، نەق مەيدانغا تېلېفون قىلىسىلەر، ئېكراندا كۆرۈنۈپ تۇرۇۋاتىدۇ. تېلېفون قىلىپ، سېيىتكە سىلىنىڭ ما ئىشلىرى توغرا، ما ئىشلىرى خاتا دېسەڭلار، بۇ يەردە ئوچۇقلىما بېرىدۇ. ئەمما كەينىدىن غەيۋەت قىلساق، قېرىندىشىمىزنىڭ گۆشىنى يېگەن بولىمىز. ئاخىرەتتە جەھەننەمگە، ما دۇنيادىمۇ پىتنىخور ئاتىلىمىز. شۇڭا مەن ھەمەن تېمىغا قايتىپ كېلىمەن. تېلېفونۇم ھازىرغىچە ئېلىنمىدى. مەن ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى باشقا خىزمەتچىلىرى بىلەنمۇ ئالاقىلىشىشقا تىرىشىمەن ھازىر. ئۇنداق بولسا، سېيىت ئاكا، ئۇنداق بولسا. بۇ توغرىلىق، ھۈسەيىن، مانداق قېرىندىشىم. بۇ توغرىلىق مەن يېقىندا، مەن 3 يىل ئەۋۋەل، 3 يىل ئەۋۋەل رادىيو فرى ئاسىيا، ئامېرىكا ئاۋازى رادىيوسىدىكى ئادالەتسىزلىك، تەرەپبازلىق ۋە خىيانەتنى بىر ئەرز بىلەن، ئىمزا كامپانىيەسى بىلەن شىكايەت قىلغان. ئېسىڭىزدە بارمۇ، يوقمۇ بۇ؟ شۇنداق. ھازىر 3 يىل ئەۋۋەل مەن شىكايەت قىلغان نەرسە 3 يىل كېيىن دەل ئامېرىكالىقلار تەرىپىدىن سۈرۈشتە قىلىنىپ، تەكشۈرۈش ئېلىپ بېرىلىپ، ئامېرىكا ئاۋازى رادىيوسىدىكى خىيانەت، يەنى شۇ يەردىكى مەسئۇلىيەتسىزلىك، بىر قىسىم قالايمىقانچىلىقلار تەكشۈرۈلۈپ، تۆت مەسئۇل ۋەزىپىدىن ئېلىندى. ئۆتكەن ھەپتە تىبەت رادىيو بۆلۈمىنىڭكى مەسئۇلى ئېلىندى. بۇ تۆت رەھبەرنىڭكى ئىككىسى خىتاي، لى ۋېيلۇ بىلەن باي فەڭ. يەنى مەن 3 يىل ئەۋۋەل قويغان دىياگنوز تەشخىسىمدە خاتالاشمىدىم. يەنە مۇشۇ گېپىمنىڭ ئارقىسىدا تۇرىمەن. لېكىن مەن بۇنى ئارتىسلىق ئۈچۈن ياكى شۆھرەت تاپاي، نام تاپاي، مېنىڭ خەۋىرىمنى قىلسۇن دېگەن مەنادا دېمىدىم ھەرگىز. ئامېرىكا ئاۋازى رادىيوسىنى بۈگۈن 200 ئادەم يا 100 ئادەم ئاڭلايدىغان بولسا، مەن بىر خەۋەر قىلىدىغان بولسام، 10، 15 مىڭ ئادەم كۆرىدۇ، 50 مىڭ ئادەم كۆرىدۇ، 100 مىڭ، 150 مىڭ ئادەم كۆرىدۇ. بىر مىسال كەلتۈرەي. بىر ئانقارادىكى خىتاي ئەلچىخانىسى ئالدىدىكى نامايىشىمنى ھازىرغىچە مۇشۇ 2 يىل جەريانىدا 50 مىليون ئادەم كۆردى. مېنىڭ رېكلامغا، ئارتىسلىققا ئېھتىياجىم يوق. لېكىن ئۇيغۇرنىڭ داۋاسىدىن، ئۇيغۇر خەلقىنىڭ، شەرقىي تۈركىستاندىكى 35 مىليون خەلقىمنىڭ خىتاي قاتىللىرى بىلەن كۈرەشتە تۆككەن قان، تۆلىگەن جان بەدەللىرىگە قۇرۇلغان، ئامېرىكانىڭ مەنپەئەتىگە، ئامېرىكا خەلقىنىڭ باجلىرى بىلەن قۇرۇلغان رادىيودا ئىشلەۋاتقانلار ئادەمدەك ئىشلىسۇن. ئۇنىڭ ئالغان پۇللىرىنىڭكى، يىللىق ئالغان 100، 150 مىڭ دوللار يىللىق ئالغان مائاشنىڭكى ھەققىنى بەرسۇن. ئۇنىڭ مۇخبىرلىرى ھەر بىر خەۋەردىن ئالغان 200 دوللارنىڭكى ھەققىنى بەرسۇن، ئادىل خەۋەر قىلسۇن. نېمە ئۈچۈن سېيىت تۈمتۈركنىڭكى خەۋەرلىرىنى بەرمەيدۇ 4 يىلنى ياقى؟ مەن ئۇيغۇرغا خىيانەت قىپتىمەنمۇ؟ يا خىتاينىڭ داۋاسىنى قىلىۋاتىمەنمۇ؟ يا مەن كىم؟ شۇنىڭ ئۈچۈن بۇنىڭ جاۋابىنى ئالىمەن، خۇدايىم بۇيرۇسا. يېقىندا، ئالدىمىزدىكى ھەپتە ئىچىدە چوڭ بىر سەپەرۋەرلىك بىلەن ئىمزا كامپانىيەسى باشلىدى. بۇ نۆۋەت سېيىت تۈمتۈرك نامىدىن ئەمەس، 35 مىليون شەرقىي تۈركىستان خەلقىم نامىدىن رادىيودىكى ئادالەتسىزلىكنى تەكشۈرۈڭ دەپ بىر ئىمزا كامپانىيەسى باشلىتىمەن. كۆرىمىز قېنى، ئۇيغۇر خەلقىم قانچىلىك قوللايدۇ؟ خەلق كىم بىلەن بىللە، مىللەت كىم بىلەن بىللە، مىللىتىمىز بىلەن بىللە، ئىنشائاللا، بۇ ئادالەتسىزلىكنى، بۇ تەڭپۇڭسىزلىقنى بىز ئوڭشايمىز. ئەگەر ئەركىن ئاسىيا رادىيوسى بۇنىڭدىن كېيىنكى يۆنىلىشىنى ئۆزگەرتىپ، بۇ كىشىلىك ھوقۇق، ئۇيغۇر بۆلگىسى، ئۇيغۇر ئېلى دېگەن ئىسىملارنى ئۆزگەرتىپ، شەرقىي تۈركىستان دېگەن بۇ مۇستەقىل بىر ئىسىملارنى قوللىنىپ، بۇنداق خەۋەر ئىشلىسە، بۇنىڭغا قانداق قارايسىز؟ يەنى سىز بىلەن كۆرۈشۈشنىڭ ئۆزىلا بۇ ئاجايىپ بىر ئۆزگىرىش بوپتۇ. يەنى سىز بىر مۇستەقىلچىلىقنى داۋا قىلىۋاتقان بىر ئادەمنى بۇندىن كېيىن زىيارەت قىلىمىز دەپ سىزگە ئالاھىدە تېلېفون قىلىشلىرى بۇ بىر، يەنى بۇرۇلۇش خاراكتېرلىك بىر ئىش. يا، بۇ ئىككىيۈزلىمىچىلىك. بۇ بارغۇ، ساختىپەزلىك، باشقا نەرسە ئەمەس، ھۈسەيىن ئۇكام. ماڭا قارا، 4 يىلنى ياقى خەۋىرىمنى قىلمىغان ئادەم، يەنە ئوغۇللىرىدەك شۇ مەيداندا تۇرۇپ، بۇندىن كېيىن مېنىڭ خەۋىرىمنى قىلماسلىق كېرەك، ماڭا تېلېفون قىلماسلىق كېرەك. نېمە ئۆزگەردى ئەمدى؟ ئامېرىكا باش ئەلچىسى بىلەن كۆرۈشكەن ۋاقتىمدا مەن بىلەن تېلېفون قىلغۇدەك، ئۆزۈڭلارنى يوقىتىپ قويغۇدەك نېمە بولدى ئەمدى؟ چۈنكى سورايدۇ ئامېرىكالىقلار، كونگرېس بۇنى سورايدۇ. ئەتە-ئۆگۈن ماركو روبىيو، ئامېرىكادىكى ئەڭ كۈچلۈك سېناتورلاردىن، كونگرېسمېنلاردىن بىرسى، كونگرېستا ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭكى ئۇيغۇر بۆلۈمىنىڭكى بۆتچىسى، يەنى پۇلى كۆپەيسۇن، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاۋازى كۈچلۈك بولسۇن دەپ بۆتچىنى كۆپەيتكەن بىر كونگرېسمېن، بىر سېناتور. مەن بۇنىڭغا دېمەيمەنما؟ بۇ سورىمامدۇ؟ نېمىشقا بۇ ئادەمنىڭ خەۋىرىنى بەرمىدىڭىز؟ بۇ ئادەم نېمە خاتالىق قىلدى دەپ سورىغان ۋاقتىدا، ياكى بۇ ئادەم باش ئەلچى بىلەن كۆرۈشۈپتۇ، باش ئەلچى بۇ ئادەمنى زىيارەت قىپتۇ، نېمىشقا بەرمىدىڭىز دېگەن ۋاقتىدا، ئۆزىنى قوغداپ قېلىش ئۈچۈنلا قورقۇپ، ئەندىشە بىلەن مەن بىلەن خەۋەر قىلغىنىنىڭ نېمە ئەھمىيىتى بار؟ بۇ رادىيودىكىدە ئادالەت بولۇشى كېرەك، ئىنساپ بولۇشى كېرەك. بۇندىن كېيىنمۇ مەن ھەرگىز بەرمەيمەن، قاچانغىچە بەرمەيمەن؟ رادىيو ماڭا ۋە ماڭا ئوخشاش داۋاگەرلەرگە رادىيونى بايكوت قىلىپ، رادىيونى توساپ، ئۇيغۇر خەلقىنىڭ مەنپەئەتىنى بىر يەرگە قايرىپ قويۇپ، ئۆزىنىڭ شەخسىي مەنپەئەتىنى ئۆچ ئېلىش ئاپپاراتىغا ئايلاندۇرغانلارنى جازالاپ، رادىيونىڭ ئىچى ئوڭشالغان ۋاقتىدا مەن خەۋىرىمنى بېرىمەن. بولمىسا مېنىڭ خەۋەر بېرىشكە ئېھتىياجىم يوق. مەن دېدىمغۇ، مېنىڭ فېيسبۇكتىكى خەۋەرلىرىم، دۇنيادىكى ھېچقانداق بىر ئۇيغۇرنىڭ خەۋىرى مېنىڭ خەۋەرلىرىمدەك كۆپ كۆرەلمەيدۇ. ئەلھەمدۇلىللا. ئۇ مىللىتىمىزنىڭ سۆيگۈسى، ئۇ بىزنىڭ كۆرۈرمەنلەرنىڭكى بىزگە بولغان ئىشەنچىسى. مەن بۇ ھەقتە ئېھتىياجىم يوق. ئەمما بۇ يەردە بىزنىڭ خەلقنىڭمۇ كۆزى بار، بەزەن بىر پىداكارلىقلارنى ئۇيغۇرلار، ئۇيغۇر خەلقى پىداكارلىقلارنى كۆرسە، بۇنى ئۇنتۇپ قالمايدۇ، يازىدۇ، بىلىدۇ. خائىنلىقنى، ئالدامچىلىقنى، ئۇنى كۆرسىمۇ ئۇنىمۇ ئۇنتۇپ قالمايدۇ. سىلىنىڭ ئەمدى بۇ تۈركىيە تەۋەسىدە تۇرۇپ، مەلۇم پىداكارلىقلىرىنى كۆرسىتىۋاتقانلىقلىرىنى بىز بىلىمىز. بولۇپمۇ مۇشۇ مەسىلىلەردە، بولۇپمۇ ئەسىرلەر مەسىلىسىگە قايتىپ كېلىمەن، چۈنكى ئاباي يېرىمىنى دېيىشتۇق، يېرىمىنى دېيىشمەي ئۆتۈپ كەتتۇق. يەنى ئاساسلىق مەسىلە ئەسىرلەرنى بۇنىڭدىن كېيىن قۇتقۇزۇشتا بىر پىلان پروژە بارمۇ ۋە تۈركىيە ھۆكۈمىتىنى قىستاش، يەنى بۇنىڭغا بىر زورلاش خاراكتېرىدە بىر پىلانلىرىمىز بولامدۇ؟ مەن بۇ سوئالنى سورايمەن، چۈنكى بىز ھازىر يالۋۇرۇپلا كېلىۋاتىمىز پۈتۈن دۆلەتكە، ئامېرىكىغا، نېمىگە. مەسىلەن، ئۆتكەن قېتىم باش ئەلچى كەلگەندە بىر سوئال سورالدى. ئەينى ۋاقتىدا ئامېرىكىنىڭكى يالتا يىغىنىدا بولسۇن، مەيلى باشقا جەھەتلەردە بولسۇن، شەرقىي تۈركىستان مەسىلىسىدە بىزنىڭ خىتايغا بېرىشتىمۇ قولى بار دېگەن سوئاللار سورالدى. بۇنىڭدىن كېيىنكى داۋايىمىز بىراز ئىلگىرىگە كېتىدۇ. يەنى دۆلەتلەرگىمۇ ئوچۇق، يا سەن نېمە ئىش قىلىۋاتىسەن؟ مەيلى تۈركىيە بولسۇن، ئەي تۈركىيە، نېمە ئىش قىلىۋاتىسىلەر؟ ياكى تۈركىيە ھۆكۈمىتى دەيلى. تۈركىيە خەلقى ھەر زامان بىز بىلەن بىللە مېڭىپ كەلدى. نېمە ئىش قىلىۋاتىسىلەر؟ بىز، ئەگەر بۇ ئىشتا سىلەرنىڭ قولۇڭلار بولۇپ قاپ قالسا، سىلەر قۇتقۇزۇشۇڭلار كېرەك دېگەن بۇ سوئالنى سورىيالامدۇق، سورىيالمامدۇق؟ تۈركىيەنىڭ كەيپىياتىنى دەپ بەرسىلە بىزگە، تۈرك ھۆكۈمىتىنىڭ. ئەلۋەتتە، بۇنىڭدا مەن شەخسەن ۋە ئەتراپىمدىكى سەپداشلىرىم بىلەن بىللە بىز بۇ ھەقتە، مىسال، تۈنۈگۈن دېدۇق، بۇنىڭدىن ئەۋۋەلمۇ دېگەنتۇق. باشقا ۋاسىتە ئارقىلىق بىزنىڭ ئۆزىمىزنىڭكى بىر قىسىم تونۇش بىلىشلەر ئارقىلىق ئامېرىكاغا ۋە ئامېرىكانىڭكى ھەر خىل يەرلىرىگە، يەنى بۇنى تەپسىلىي دېيىشىمنىڭ ھاجىتى يوق. ئامېرىكانىڭ ھەر خىل يەرلىرىگە، مەيلى سىياسىي، مەيلى بىخەتەرلىك ئورگانلىرىدىن تارتىپ ھەر يەرلىرىگە بۇ بىزنىڭ ئەسىر سىڭىللىرىمىزنىڭ، يېتىم بالىلارنىڭ قۇتۇلدۇرۇلۇشى توغرۇلۇق تەپسىلىي مەلۇمات بەردۇق. يەنى تەپسىلىي مەلۇمات دېگىنىم، بۇلارنىڭ ئىسىملىرىنى مەن ئالمىدىم. ئىسىملىرىنى تەلەپ قىلمىدىم. مەندىن مىسال بىر قىسىملار ئىسىملىرى ياكى بۇلارنىڭ ياش ئارىلىقلىرى دېگەندەك نەرسىنى سورىدى. سىلەر بۇلارنى بىز ئەپ چىقىمىز دېگەن ۋاقتىڭلاردا مەن ئۇلارنىڭ ئىسىملىرىنى، ياش ئارىلىقلىرىنى، پۈتۈن زىزەبەر، پۈتۈن تەپسىلاتنى مەن سىلەرگە ئەپ بېرىمەن دېدىم. ئەمما ئۇنىڭ ئالدىدا مەن سىلەرگە ساننىلا دېيەلەيمەن. مەنچىلىك ئايال كىشى، مەنچىلىك نارەسىدە بالىلار دەپ، 500 ئەتراپىدا تۇل ئاياللار، 1500دەك نارەسىدە بالىلار دەپ بەردىم. ئەمما ئۇلاردىن كونكرېت بىز بۇلارنى قۇتۇلدۇرىمىز دېگەن ۋاقىتتا مەندىن ئەگەر تەلەپ قىلىنسا، ئۇلارنىڭ پۈتۈن ئىسىملىكلىرى، ئۇلارنىڭ پۈتۈن ياش ئارىلىقلىرى، قانچە قىز بالا، قانچە ئوغۇل بالا، ھەممىسىنى تەپسىلىي مەن ئۇلاردىن تەلەپ قىلىپ، بىزنىڭ قېرىنداشلىرىمىزدىن، ئەنە ئۇلارغا بېرىمەن. ھازىرغىچە مەن بۇنداق بىر تەلەپتە بولمىدىم. نېمىشقا؟ ئاللا ساقلىسۇن. ئەمدى خىتايغا بۇلار قايتۇرۇلۇش ئېھتىماللىقى بولۇپ قالسا، ئاندىن كېيىن بىز ئۇلاردىن بىر قىسىم مەلۇماتلارنى ئالغاندىن كېيىن، بىز تۆھمەت ئاستىدا قالمايلۇق دەپ، مەن ھېچقانداق بىرىدىن بىر مەلۇمات ئالمىدىم. ئەمما ھەممە ئادەم بىلىدىغان، ئورتاق بىلىدىغان سان سىپىرلار بولغاچقا، شۇ سان سىپىرلارنى يەتكۈزۈپ بەردىم. بۇ ئامېرىكانىڭمۇ بۇ ھەقتە ئىشقىلىپ بىر تەشەببۇسى بولغانلىقىنى ئۈمىد قىلىۋاتىمەن. بۇنى ھەم تىلەيمەن، ھەم ئۈمىد قىلىۋاتىمەن. بۇ مەسىلىنى سورىشىمدا ياۋروپا تەۋەسىدىكى يەرلىك تەشكىلاتلار، ھازىر 50گە يېقىن، دۇنيادا 50گە يېقىن تەشكىلات بار، 50دىن ئارتۇق ھەتتا. يېقىندا تېخىمۇ كۆپەيدى. بۇ ئىشقا ئاساسەن 95% يېقىن كەلمەيۋاتىدۇ سۈرىيەدىكى بۇ مەسىلىلەر توغرىسىدا. ھەممىسى قورقاق. بىلىمەن، ھەممىسى بىلگۈلۈك. چۈنكى بۇ ئەمدى بۇ بىر ئوت. بىر ئوت، قول كۆيىدىغان. كېيىن ئەتىدە ئۇلار بىلەن ئالاقە قىپسىز دەپ تەشكىلاتقا زىيان يېتىدىغان بىر ئەھۋال. ئەمما بىرلىرىنىڭ بەدەل تۆلىشى كېرەك، بىرلىرىنىڭكى بۇ ھەقتە تىرىشچانلىق كۆرسىتىپ ئىگە چىقىشى كېرەك. بۇنى بىز قىلىمىز. ھېلىقى ئۇ كەل، ھەر قانداق ئىگە چىقتۇق بىز. بۇرۇنمۇ ئىگە چىقتۇق، ھازىرمۇ ئىگە چىقىمىز، بۇندىن كېيىن ئىگە چىقىمىز. چۈنكى ھەر قانداق بىر ئۇيغۇر خائىن، مۇناپىق بولمىسا، ئۇ بىزنىڭ قېرىندىشىمىز، ئۇ بىزگە ئاللاھنىڭ ئامانىتى. بىز ھېچكىمنىڭ قەلبىنى ئوقۇيالمايمىز. بىز رامبال ياكى مۇنەججىم ئەمەس. ئەمما بىز بۇنىڭ ھەممىسىگە ئىشىنىمىزكى، بۇ قېرىنداشلىرىمىز بىرىنچىسى ئاللا رىزالىقى ئۈچۈن، ئىككىنچىسى ۋەتىنىم، مىللىتىم، دىنىم دەپ ھىجرەت قىلدى. بۇلار بىر قىسىم سۇيىئىستېمال قىلىنغان كۈچلەر تەرىپىدىن ئالداندى، بۇنى بىلىمەن. ئەمما بۇ ئالدانغان قېرىنداشلىرىمىز ئەلۋەتتە ياردەمگە موھتاج، بىز بۇنىڭغا ئاللا ئۈچۈن ياردەم قىلىمىز، قىلىشقا مەجبۇر. يەنە تۈركىيەدىمۇ بىز مەيلى سىياسىيلىرى بىلەن، مەيلى تۈركىيەنىڭ بىر قىسىم ئورگانلىرى بىلەن، بىخەتەرلىك ئورگانلىرى بىلەن، مەيلى ئۆكتىچى پارتىيەلەر بىلەن، ھەتتا مەن سىزگە شۇنى دەي، تۈركىيەدىكى بىز كۆرۈشۈشكە ئەڭ يىراق بولغان، بىزنى ئۇلار دۈشمەن، ئۇلار بىزنى دۈشمەن دەپ بىلىدىغان PYDنىڭكى مۇشۇ سۈرىيەدىكى تېررور گۇرۇپپىلىرىنىڭكى تۈركىيەدىكى ھەمراھلىرى بولغان، شۇلارنىڭكى بىر سەپداشلىرى بولغان HDPنىڭ مىللەت ۋەكىللىرى بىلەن كۆرۈشتۈم يا مەن. مۇشۇ قېرىنداشلىرىمىزنى، مۇشۇ سىڭىللىرىمىزنى قانداق قۇتۇلدۇرىمىز دەپ، ئۇلار بىلەن كۆرۈشتۈم. لېكىن بۇ ئىش ھازىر 8-10 مىڭ دوللارلىق، بىر ئائىلىگە 8-10 مىڭ دوللارلىق تىجارەتكە ئايلانغاچقا، ئۇ يەردىكى بۇ PYD، YPGلىك تېررورىستلار بۇ قېرىنداشلىرىمىزنى قويۇپ بېرىشنى خالىماقلىق. نېمىشقا؟ بۇ ئۇيغۇرلار بىر ساغمال ئىنەكتەك ئۇلار ئۈچۈن بىر تىجارەت، بىر ماتا. ئەسلى بۇ بۇنداق بولمىغان بولسا، بىز باشتا بۇنىڭغا كۈچىمىز يەتكەن بولسا، ھەل قىلالىغان بولساق، ئوپچە ھەل قىلالىغان بولساق، بۇ نۇرۇن ئالا نۇر بولاتتى. لېكىن بىر قىسىم قېرىنداشلىرىمىز ئىقتىسادى بارلار، ئىقتىسادى بار، دوست ئاغىنىلىرى بارلار پۇل چىقىرىپ قويۇپ، مۇشۇ ئەسىر قېرىنداشلىرىمىز تۇتۇۋاتقان گۇيلارنىڭكى نەپسىنى كۆپەيتىپ، ئۇلارنى، ئۇيغۇرلارنى دوللاردەك كۆرىدىغان بىر ئەھۋالنى شەكىللەندۈرۈپ قويدى. ئەپسۇس، ھازىر بۇلار ئۇيغۇرلارنى پۇل بەرمىسە بەرمەيدىغان بىر ئەھۋال يۈز بېرىۋاتىدۇ. ئىنشائاللا، بۇنىڭغا بىز قانداق بەدەل تۆلىسەك تۆلەيلۇق، بۇنىڭغا بىز تىرىشىمىز. ئاللا نېسىپ قىلسا، ئىنشائاللا بىز مەن ناھايىتى ئىنچىكە بىر سوئال سورايمەن ھازىر. تۈركىيە ھۆكۈمىتى بۇلارنى قۇتقۇزالايدىغۇ، ئۇنچە كۆپ پۇل كەتمەيدۇ. يەنى بۇنى بىز بۈگۈنگىچە يالۋۇرۇپ كېلىۋاتىمىز ھەمدە ئۇلارمۇ دېگىنىمىزنىڭ 50%ىنى قىلىپ كېلىۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن تۈرك ھۆكۈمىتىدىن، تۈرك خەلقىدىن، ئۇ يەردىكى پۈتۈن قېرىنداشلىرىمىزدىن. ئەمما بىز ھازىر ئاجايىپ جان ھەلقۇمغا كېلىۋاتقان بۇ پەيتتە بىزنىڭمۇ ئەمدى بۇ سىياسەتنى ئۆزگەرتىش شەكلىدە بېسىم خاراكتېرىدە بىر خىزمەتلەرنى قىلغىلى بولامدۇ؟ سىلىدىن سوراپ باقاي بۇنى. ئەلۋەتتە، بۇنىڭدا ئۈچ خىل ئېھتىماللىق بار. بىرىنچىسى، بۇلارنى قۇتۇلدۇرۇشقا ئەڭ قولايلىق، ئەڭ كۈچلۈك ئېھتىماللىق ئامېرىكانىڭكى مۇشۇ مەسىلىگە مۇداخىلە قىلىپ، ئۇيغۇرلارنى قۇتۇلدۇرۇش ئېھتىماللىقى. ئەمما بۇنىڭدا ئامېرىكانىڭ ئۆزگىچىلىك بىر ئېھتىيات قىلغان يەرلىرى بار. نېمىشقا دېسە، ھازىر ئۇ سىڭىللىرىمىز دائىشچى دېگەن مۇشۇ قالپاق كىيگۈلۈك، مۇشۇ مۇخەييەم ھول دېگەن يەردە، شۇ رايوندىكى كامپلاردا، پYDنىڭ، YPGنىڭ قولىدا ئەسىر. ئامېرىكا بۇ قېرىنداشلىرىمىزنى PYD، YPGگە دەپ مۇشۇ ئاسارەتتىن قۇتۇلدۇرسا، دۇنيادا ئامېرىكاغا قارىتا بىر كۈچ، ئامېرىكا مانا دائىشنى قوغدىدى، دائىشنىڭ ئارقىسىدا ئامېرىكا بار دېگەن بۇ تۆھمەتكە دۇچ كېلىش ئېھتىماللىقىدىن ئامېرىكامۇ ئېھتىيات قىلىۋاتىدۇ. بۇنى ئوچۇق بىلىۋاتىمەن. بۇ بىر. ئىككىنچىسى، بۇ يەردە مەن نۇرغۇن قېتىملار دېدىم، شەرقىي تۈركىستان مەسىلىسىنىڭكى ئەڭ ئادىل ۋە ئەڭ گۈزەل بىر شەكىلدە يېشىلىشىنىڭكى ئەڭ مۇھىم ئاچقۇچى ئامېرىكا بىلەن تۈركىيەنىڭ بىرسى بىرسىگە سەمىمىي دوستلۇق بىلەن، مېھرى مۇھەببەت بىلەن، ناتودا قانداق ئىستراتېگىيەلىك دوست بولسا، بۇنى رېئاللىققا ئايلاندۇرۇش كېرەك. شۇ بولغان ۋاقتىدا، ئەگەر شۇ بولغان بولسىتى، ئامېرىكا بىلەن تۈركىيە ئارىسىدىكى دوستلۇق سەمىمىي بولغان بولسىتى، ئامېرىكا PYD، YPGگە بۇيرۇق چۈشۈرۈپ، تۈركىيەنىڭ قولىغا مۇشۇ 500 ئايال، 1500 يېتىم بالىلىرىمىز، جەمئىي 2000 كىشىنى تاپشۇرۇپ بېرەلەيتتى. يەنى ئامېرىكانىڭ بۇيرۇقى بىلەن PYD، YPG تۈركىيەگە بۇنى قايتۇرۇپ بېرەلەيتتى. ياكى ئامېرىكا ئۆزى ئېلىپ تۈركىيەگە بېرەلەيتتى. تۈركىيە بۇنى ئۇ ۋاقىتتا قوبۇل قىلىش مەجبۇرىيىتى بارتتى. ھازىر PYD، YPG بىلەن تۈركىيە جەڭ قىلغىلىق. PYD، YPG قاتتىق زەربە بەرگىلىك. نەچچە مىڭ ئادىمىنى ئۆلتۈرۈپ بىكارچى قىلغىلىق. بۇنداق بىر ھالەتتە تۈركىيەنىڭ PYD، YPGگە گېپى ئۆتمەيدۇ. تۈركىيەنىڭكى ئاجىز نۇقتىسى شۇ. ئەگەر تۈركىيە بۇرۇنقىدەك، مەسىلەن، 5-6 يىل ئەۋۋەلكىدەك، بارزانى بىلەن، تالابانى بىلەن كۇردىستان يۇرتسەۋەرلەر بىرلىكى ياكى ئىراق كۇردىستان بىرلىكى دېگەندەك مۇشۇ چوڭ پارتىزانلار بىلەن ئالاقىسى كۈچلۈك ۋاقتىدا بولغان بولسىتى، تۈركىيە ئاللىقاچان بۇلارنى مۇزاكىرە ئارقىلىق يەنە بۇلارنى قولغا ئەكېلەلەيتتى. ھازىر PYD، YPGگە بولغان مۇشۇ جەڭ ئارقىلىق ئىراق كۇردىستان يۇرتسەۋەرلەر بىرلىكى، مەيلى ئىراق كۇردىستان پارتىيىسى دەيلۇق، ئىككىلا پارتىيە بىلەنمۇ مۇناسىۋىتى يىرىك، ئۇلارنى يەكلەپ، ئۇلار بىلەن ئارىنى ئېچىقلىق. ھازىر تۈركىيەنىڭ ئۇلارغا ياردەم قىلىشنىڭ بىردىنبىر يولى، ھەربىي مانېۋىر قىلىپ، بۇ يەردە بىر قوراللىق ھەرىكەت بىلەن ئەگەر PYD، YPGنىڭكى مۇخەييەم ھولدىكى كامپلىرىنى ئەگەر ئالالىسا تۈركىيە، ئۇ ۋاقىتتا ئۇلارنى ئاسارەتتىن قۇتۇلالايدۇ. بولمىسا، ھازىرقى شارائىتتا بۇ مۇمكىن ئەمەس. يەنە بۇنىڭ بىردىنبىر چىقىش يولى ئامېرىكانىڭ بۇ يەردە ئۆزىنىڭ سىياسىي كۈچىنى ئىشلىتىش ئارقىلىق بۇ قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلىشى، ئامېرىكانىڭ شەرقىي تۈركىستان داۋاسىدىكى ھازىرغىچە سۆزلەۋاتقان سۆزلىرىنىڭ سەمىمىيىتىنى ياكى رېئاللىقىنى ئوتتۇرىغا قويىدىغان بىر، مەنچە بىر ئاچقۇچ، بىر ئۆرنەك دەپ قارايمەن. ئۆزىگىمۇ دېدىم مەن، باش ئەلچىنىڭ ئۆزىگىمۇ دېدىم. ھازىرغىچە نۇرغۇن سۆز شوئارلىرىڭدا، نۇرغۇن پىكىر مەسلىھەتلىرىڭدە خىتايغا بولغان مەيدانىڭدا بىزنى قوللىدىڭلار. لېكىن بۇندىن كېيىن ئەمەلىي ھەرىكەت بىلەن بىزنى قوللىشىڭلار كېرەك. بۇنىڭ بىردىنبىر ئۆرنىكى سۇرىيەدىكى 2000 ئەسىرنىڭ قۇتۇلدۇرۇلۇشى، تايلاندتىكى 54 ئەسىر قېرىندىشىمىزنىڭ قۇتۇلدۇرۇلۇشى، ئۇيغۇرلارنى بىر ماكانلاشتۇرۇش، بىر رايونلاشتۇرۇش، مۇھاجىرەتتىكى نەچچە ئون مىڭ، 20-30 مىڭ ئۇيغۇرنى بىر يەرگە يىغىپ بېرىش. بۇ ئۇيغۇرنىڭ، 35 مىليون ئۇيغۇرنىڭ قەلبىنى ئۆتىمەن دەيدىغان بولساڭلار، مۇشۇ ئىشنى قىلىپ بەرسەڭلار، ئۇيغۇر بىلەن بىرلىشىپ خىتايدىن قىساس ئالىدىغان، خىتاينى تىزلەندۈرىدىغان، خىتاينى ۋەيران قىلىدىغان ۋەزىيەت شۇ ۋاقىتتا شەكىللىنىدۇ دەپ، ئۇلارغىمۇ ئۆز پىكرىمىزنى يەتكۈزگەن بولدۇق. يەنى ئەڭ ئاخىرقى ئەسىرلەر توغرىسىدىكى سوئالىم، يەنى بۈگۈنكى شۇ ئەسىرلەرنى قۇتۇلدۇرۇشتا سومۇت بىر نەرسە يوق، يەنى تۈركىيە تەرىپىدىن سومۇت بىر، مەسىلەن، بىز ئۈمىد قىلىمىزكى، پۇل ئارقىلىق بولسىمۇ قۇتۇلدۇرۇش ئېھتىمالى، بىر دەۋلەت ھەر قانداق ئىشنى قىلالايدۇ. ھەتتاكى بۇنىڭكى سورۇملۇسى، يەنى مەسئۇلىيەتچىسى تۈركىيەدىكى بىر قىسىم كىشىلەر ياكى شۇ ۋاقتىدا ئىقتىداردا تۇرغانلار دېسەك ئېشىپ كېتەمدۇ، كەتمەمدۇ؟ يا، ئەمدى بۇ بىراز بەلكىم ئارتۇق ئويلىغان بولۇشىڭىز مۇمكىن. ئەمما ئەمدى ھېچ يوقمۇ دېگىلى بولمايدۇ. ئەمما بۇنى ۋاقىت بەلگىلەيدۇ، ھۈسەيىن. شۇنداق. بۇنى ۋاقىت بەلگىلەيدۇ. بولدى، رەھمەت. ئۇنداقتا مەن يەنە بىر تېمىغا ئۆتۈپ كېتىمەن. ھەر ھالدا، ئىنشائاللا، بۈگۈنكى بۇ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىز توغرىسىدا قىلغان سۆھبەتتە ئامېرىكا باش ئەلچىسىگە سىزنىڭكى بۇلارنى قۇتقۇزۇۋېلىش توغرىسىدا قىلغان ئوچۇق تەكلىپىڭىز، گوللاندىيەدە ئۇلارغا بىزنىڭكى ئۆز قولىمىز بىلەن سۈرىيەدىكى قېرىنداشلارنىڭكى تەكلىپىنى، قۇتۇلۇش دەردىنى قولىغا بېرىشىمىز، بۇ دۇنيادا 2000 نەپەر ئۇيغۇر گۇناھسىز ئايال ۋە بالىنىڭكى خاراكتېرىنىڭكى تېررورلۇقتىن نورماللىققا، مۆتىدىللىككە قاراپ يۈزلىنىۋاتقانلىقىنىڭ ئىپادىسى دېگەننى تەشكىلاتلار بىلىپ قالسۇن دېگەن بىر نەرسە بۇ سۆھبەتتىن چىقىدۇ. بۇمۇ بىر ياخشى ئەھۋال دەپ قارايمەن. بۇنىڭدىن كېيىن تەشكىلاتلار رەھبەرلەر تېخىمۇ جىق بۇنىڭغا قول تىقسا، ئىنشائاللا. بۇ قېرىنداشلىرىمىزمۇ بىزنىڭكى يۈرەك پارىلىرىمىز. بۇلارنى قۇتۇلدۇرۇۋېلىش، ئاللا قۇرئان كەرىمدە بىر ئىنساننى ئۆلۈمدىن قۇتۇلدۇرۇۋالغىنى پۈتۈن ئىنسانىيەتنى قۇتۇلدۇرۇۋالغان بولىدۇ. بىر ئىنساننى ئۆلتۈرگەن ئادەم ھەقسىز رەۋىشتە پۈتۈن ئىنسانىيەتنى ئۆلتۈرگەن بولىدۇ دەپ ئايەت بىلەن سابىت. ئۇنىڭ ئۈچۈن ئاشۇ قېرىندىشىمىزدىن بىر ئىنساننى قۇتۇلدۇرۇۋالساق، مىسال، بىر قېرىندىشىمىز تېلېفون قىپتۇ. مەن نەق مەيداندىن ئەپ باقاي. ئەسسالامۇئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ھۈسەيىن ئەجەل ئەپەندىم. ياخشى، رەھمەت. سىز نەق مەيداندىن ئاۋازىڭىز ئاڭلىنىۋاتىدۇ. قانداق پىكىر، سۆزىڭىز، تەكلىپىڭىز، سوئالىڭىز بولسا سورىسىڭىز بولىدۇ. رەھمەت. ئالدى بىلەن مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. ئاللا تېنىڭىزنى سالامەت قىلسۇن، ھەق يولدا. ئىمانىڭىزنى مۇستەھكەم تۇتسۇن. مېنىڭ مۇشۇ ئاز ئۆنچە مەن مۇشۇ كۆرۈش جەريانىدا مەن باياقى باشتىن چاق كۆرۈۋاتقان. كۆرۈش جەريانىدا بىر نەچچە سوئال كاللامغا كەلگەن، شۇڭا مەن سورىساڭلار تېلېفون قىلساڭلار بولىدۇ دېگەن، بۇ شۇنى ئالغاندىن كېيىن بىر تېلېفون قىلىپ قويۇش كاللامغا كېلىپ قالدى-دە. بىر قانچە سوئال كاللامغا كەلگەن. بولىدۇ. مۇشۇ سەئىد تۇمتۈرك ئەپەندىمدىن سورىماقچى ئىدىم. ئالدى بىلەن ئاز ئۆنچە تاستىكى مۇشۇ كۆرۈۋاتقان كۆرۈرمەنلىرىمىز زاتەن سوئال تېخنىك ئىش توغرىلىق بەرگەن ئىنكاس كۆرۈلدى. مەسىلەن، ئاز ئۆنچە مۇشۇ ئەركىن ئاسىيا رادىيوسى توغرۇلۇق ئەمدى سۆزلىگەن جەريانغا ئوخشاش، مەن ئۇ يەردىن بىر پىكرىم بار. پىكرىم بار. بۇ سوئال ئەمەس، پىكرىم سادىجە. باشقا تۇغقانلار بىر-بىرسىنىڭ كەينىدىن ئۆزىنىڭ تەرەپدار تۇتۇش ئارقىلىق تۇتقاندەك، خۇددى تەرەپدار يېتىلگەنگە ئوخشاش. مۇشۇنداق ھازىر بولغان جانلىق يايىن ۋە مۇشۇنداق سۆھبەتلەردە ئۆزىنىڭكى مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ، مەسىلەنگە بىزنىڭ سەئىد تۇمتۈرك ئەپەندىم سۆزلىدى-دە، مۇشۇنداق مېنىڭكى خەۋەرلىرىمنى چىقارمايدۇ ياكى مېنىڭكى، مەن توغرىلىق ھېچقانداق خەۋەر بەرمەيدۇ دەپ. مۇشۇنداق تەرەپدارلىق تۇتۇش ئارقىلىق ئەتراپتىكى ئۇيغۇرلارنى بۆلۈنۈش ئەھۋالى جىق كۆرۈلۈپ قالىدۇ. مەسىلەن، تۈركىيەدە نۇرغۇن بولۇپ كېتىپ، تۈركىيەنىڭ تېشىدا مۇشۇنداق. مۇشۇنداق ئەھۋاللارنىڭ ئازىيىشى، مەن ئەمدى ئۇيغۇر بولۇشۇم سۈپىتىم بىلەن ئازىيىشىنى تەلەپ قىلىمەنچۇ. چۈنكى بەلكىم بۇ ئەھۋالنى، بۇ ئەھۋال سەئىد تۇمتۈرك ئەپەندىم سۆزلىگەن شۇ ئەھۋال ئۆزىنىڭ شەخسىي بىر يولۇققان ئەھۋال بوپتۇ-دە، ئۆزىنىڭ خەۋىرىنى چىقارمىغان. بەلكى، لېكىن ئەمما باشقا ئۇيغۇرلارنىڭ خەۋىرىنى چىقارغان بولۇشى مۇمكىن. باشقا تەرەپلەرنىڭ ئۇيغۇرلارنىڭ بىزنىڭ خەۋىرىمىزنى يەنە يوللىۋاتقان بولۇشى مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن بۇ پىكرىڭىزگە سەئىدكام ئۆزى ھازىر جاۋاب بېرىدۇ. ئىككىنچى سوئالىڭىز بولسا سورىسىڭىز بولىدۇ، قېرىندىشىم. ئىككىنچى سوئالىم. تۈركىيە ياشاش جەريانىدا نۇرغۇنلىغان، مەسىلەن، شۇ تايلاندتىن كەلگەن قېرىنداشلىرىم بىلەن كۆرۈشتۇق، مەسىلەن. شۇلار ھەمسۆھبەت بولدۇق، يولدا بەلكى ئولتۇرۇشتا قانداق يەردە بولسۇن، ئەمدى جەرياندا ئولتۇرۇپ قوپۇش جەريانىدا. ئەمدى كۆرۈشۈش، سۆھبەتلىشىش بولدى-دە. شۇ جەرياندا ھازىرغا قەدەر ئەمدى، مەسىلەن، سەئىد تۇمتۈرك ئەپەندى بولسۇن، دەيدۇ، مەسىلەن، بۇنىڭدىن بۇرۇن ئاڭلىغانتىم، ئاز ئۆنچە ئۆزى سۆزلەپ ئۆتتى. مۇشۇنداق يول مېڭىپ ئەكەلدۇق، بىر قىسمىنى ئەكەلدۇق، بىر قىسمى قاپ قالدى، مەسىلەن، ئائىلىسىنى يەنە قېرىندىشىمىز بار شۇ يەردە ھازىر دەۋاتىدۇ. مېنىڭ بىر سوئالىم بار، مەن مۇشۇ كەلگەنچە مەن ئۆزۈم تايلاندتا كەلدىم، لېكىن تايلاندتا كەلگەن نۇرغۇن يېقىنلىرىم بار، كۆرۈشتۈم ۋە سۆھبەتكە كىردۇق، پاراڭلاشتۇق. جەرياندا ئۇلارنىڭ پىكىر تەرىپى مۇنداق بىر كاللىسى يوق. ئۇلارنىڭكى تەسىراتى مۇنداق ئىكەن. تەسىراتى، ئەينى ۋاقىتتا بىز تايلاندقا كەلگەن ۋاقتىمىزدا ھەممىمىزنىڭكى ئۆملۈك ئىچىدە ئومۇمىي بىر كەلىمە، بىر نىيىتىمىز بارتى. ھېچقايسىمىز ئۆزىمىزنى ئۇيغۇر دېمەيمىز، پەقەت تۈرك دەپ تۇرىمىز. تۈرك دەپ تۇرۇپ، تۇرغان ۋاقتىمىزدا بىزنىڭكى داۋالىرىمىزنى تۈركلەردىن سوراپ، بىزنى تۈركىيەدىن ئەكېتىدۇ دەيدىغان مۇشۇنداق بىر ئوي ۋە مۇشۇنداق بىرلىكى باركەنتۇق. مەن ئۆزۈم شەخسەن پاراڭلاشتىم دېگەنكى، ھەرقانداق باشتا باشقا مۇخبىرلار كەلگەنلىكى ۋە باشقا دۆلەتلەردىن مۇخبىرلار ۋە ئۆزىنىڭ تەلەپتە مۇخبىرلارنىڭ كەلگەنلىكى ھالەتنىڭ ئۇنىڭدىن تولۇق خەۋىرىمىز بولىدۇ، كۆپىنچىلەرنىڭ بولۇپمۇ سەئىدكامنىڭ خەۋىرى بار. سىز شۇ سوئالنىڭ نەق توچكىسىنى دەڭ، قېرىندىشىم. توچكىسى، دېمەكچى بولغىنىم، شۇلارنىڭكى ھازىرقى كۆڭلىنىڭ بىر ئازار يېگەن يېرى ۋە شۇ، مەسىلەن، بىر قىسمى قايتا تۈركىيەگە كېلىپ، بىر قىسمى قاپ قويۇشنىڭ سەۋەبى، شۇ سەئىد تۇمتۈرك ئەپەندىلەرنىڭكى بۇ يەرگە بارغاندىن كېيىن بىزنىڭ ئۇيغۇرىمىز دەپ ئېلان قىلىش ئارقىلىق تۈركىيەنىڭكى ئۇنىڭغا ئىگە چىقالماي، شۇ قاپ قالغان بىر شۇنىڭدەك ئەمدى. ھازىر گېپىڭىز چۈشىنىشلىك بولدى، چۈشىنىشلىك بولدى. باشقا گېپىڭىز بولمىسا مۇشۇ يەردە توختىتىمىز، چۈنكى ۋاقىت مۇناسىۋىتى بىلەن ھەم. بولىدۇ، رەھمەت سىزگە ئەمىسە. ئەزىز قېرىنداشلار، ۋاقىت مەسىلىسى تۈپەيلىدىن بولسا ھەممە گېپىڭلارنى ئاڭلىغۇمىز بار، ئەمما ئامالىمىز يوق، ۋاقىت ئۇزىراپ كەتسە بولمايدۇ. ھازىر ئىككى سوئال چۈشتى، شۇنىڭغا ئۆزلىرى جاۋاب بەرسىلە ئۇنداق بولسا. بۇ قېرىندىشىمىزنىڭ ئاۋازى ۋاراڭ-چۇرۇڭ بىلەن ماڭا تولۇق يەتمىدى. سىز قىسقارتىپ سوئالنى بىرىنچىسى، ئەركىن ئاسىيا رادىيوسى سېيىتكامنىڭكى خەۋىرىنى ئىشلىمىگەنلىكى ئۈچۈن نېمە بولامدۇ؟ يەنى باشقىلارنىڭ خەۋىرىنى ئىشلەۋاتىدۇ ئەمەسمۇ؟ بۇ شەخسىي بىر نېمە بولۇپ قالمامدۇ دەيدۇ. ئىككىنچىسى، مانا جاۋاب بېرىپ بولۇڭ، مەن ئىككىنچى سوئالنى سوراي. ئەمما بىرىنچىسى، بۇنىڭغا بېرىدىغان جاۋابىم شۇ. مەن بۇ توغرۇلۇق رادىيودا يالغۇز مېنىڭ ئەمەس، يەنە بىر نەچچە قېرىنداشلىرىمىزنىڭكى، داۋاگەرلىرىمىزنىڭكى خەۋەرلىرىنىڭ بېرىلمىگەنلىكىنى بىلىمەن. مىسال، يېقىندىمۇ رابىيە قادىر خانىمنىڭ خەۋەرلىرىنىڭ بېرىلمىگەنلىكىدىن خەۋىرىم بار. يەنە نۇرغۇن قېرىنداشلىرىمىزنىڭكى. ئەمما بىر قىسىم، يەنە مونوپوللاشقان دوست، ئاغىنە، ئەل جامائەت دېگەندەك، ئۆزىنىڭ يۇرتلۇقى دېگەندەك، مۇشۇ شەكىلدە بىر خەۋەر گۇرۇپپىسى بار بۇلارنىڭكى. بۇ داۋاملىق ياندۇمىلاپ بېرىلىدۇ. مەن يەنە مانا قېرىندىشىمغا مانا يەتكۈزۈپ قوياي. 3 يىل ئەۋۋەل مەن ئەرز سۇندۇم. ھازىرقى گېپىم ئەمەس بۇ مېنىڭكى. ماۋۇ يېغىر تېشىلگەندىن كېيىن، جەرھات ئوتتۇرىغا چىققاندىن كېيىن دەۋاتىمەن بۇ گەپنى مەن. مەن 3 يىل ئەۋۋەل رادىيودا بىر ئادالەتسىزلىك، بىر چىرىكلەشكەن بۇزۇلمۇشلۇق بار. ئۇيغۇرنىڭ مەنپەئەتى، ئامېرىكانىڭ مەنپەئەتى بىر يەرگە قارىلىپ قويۇپ، بۇ يەردە دوست ئاغىنىچىلىك بولاۋاتىدۇ. مانى باشقۇرىدىغان بولساڭلار تۈزۈك باشقۇرۇڭلار دەپ، ئۇيغۇرنىڭكى مەنپەئەتى ئۈچۈن ئۇيغۇرنىڭ ئاۋازى بولسۇن دەپ قۇرۇلغان بىر رادىيو، ئامېرىكا خەلقىنىڭ باجلىرى بىلەن قۇرۇلغان بىر رادىيو سۇيىئىستېمالغا ئۇچراۋاتىدۇ. سۈرۈشتە قىلىڭ دەپ 3 يىل ئەۋۋەل ئەرز سۇنغان، بۇنى ھېچكىم دىققەت قىلمىغان. 4 ئاي ئەۋۋەل ئامېرىكا ئەلچىخانىسى قەيسەرىگە كەلگەندە بۇنى سورىدىم. ئەمدى بىر ئاي، بىر يېرىم ئاي ئەۋۋەل ئامېرىكا رادىيوسىنى تەكشۈرۈپ، تۆت كىشىنى ۋەزىپىدىن ئالدى. بۇلاردىن ئىككىسى خىتاي. بىرسى لى ۋېيلۇ، يەنە بىرسى باي فېڭ. مەن يەنە دەۋاتىمەن، مېنىڭ خەۋەرلىرىمنىڭ چىقماسلىقىنىڭ ئارقا كۆرۈنۈشىدە، دېمەككى، بۇنىڭ قولىدا خىتاينىڭ قولى بار. خىتاي مەركىزىي ئورگىنىنىڭكى بىۋاسىتە بۇيرۇقى بىلەن بىزنىڭ رابىيە خانىمنىڭ يەنە بىر قىسىم كىشىلەرنىڭكى خەۋىرى چىقمايدىكەن دېگەن مۇشۇ گۇمانىم تېخىمۇ رېئاللىققا ئايلاندى. مېنىڭ دېمەكچى بولغىنىم مۇشۇ. ئەگەر بۇ سوتتا، ھازىر بۇ مەسىلە ئۇلارمۇ سوتقا بېرىلدى. بۇ سوتنىڭ ئاخىرىدا نېمىدىن، قانداق دېرەك بېرىدۇ، قانداق نەتىجە بېرىدۇ، بۇنى ھەممىمىز كۆرىمىز. ئىككىنچى سوئال نېمىكەن بۇ قېرىندىشىمنىڭكى؟ ئالدىمىزدىكى كۈنلەردە ئېنىق بولىدۇ ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئىشلىرى، يەنى خىزمەتلىرى. خوش. تايلاندتىكى ئۇيغۇرلار بىز ئۆزىمىزنى تۈرك دەپ نېمە قىلغانتۇق، تۈرك دۆلىتى بىزنى ئەكېتىدۇ دەپ، تۈركىيە ئىگە چىقىدۇ دەپ. كېيىنكى زاماندا سېيىت تومتۈرك ئەپەندى تايلاندقا كەلدى. بۇ بىزنىڭ ئادەملەر، بۇلار ئۇيغۇرلار دېگەن گەپلەر بوپتۇ. شۇنىڭ بىلەن بۇ تۈرك دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلىپ، ئۇلارنىڭ قەپ قېلىش ئېھتىماللىقىغا سەۋەب بولاپ بەردىمۇ دېگەن شەكىلدە بىر سوئال سورىدى. بۇ قېرىندىشىم، مەن بىلمىدىم كىمكى، ئەمما مەن تەپسىلىي دەپ بېرەي. ئاشۇ تايلاندتىكى تۈرمىگە تۈرك بايرىقىنى ئاپارغان بىز. تۈركىيەنىڭ گېزىتلىرىنى ئاپارغان بىز. مەتبۇئاتلىرىنى ئاپارغان بىز. شۇ يەردىكى قېرىنداشلىرىمىزغا ھەرگىز ئۇيغۇر دېمەڭلار، بىز تۈركىيەلىك دەڭ دېگەن بىز. ئاشۇ بايراق بىلەن بىرگە رەسىمگە چۈشكەن بىز. يەنى مەن، قېرىندىشىم، بىزنىڭ ئەتراپىمىزدىكى بالىلار. شۇ بالىلارغا بۇ گەپنى ئۆگەتكەن بىز تۇرساق. قانداق بولۇپ مەن ئۇيغۇر دەڭلار دەيدىكەنمەن؟ دېمەك، بۇ قېرىندىشىم يا ئېزىپ قاپتۇ، يا مېنى باشقىسى بىلەن ئالماشتۇرۇۋاتىدۇ. مەن ئۇ تۈرمىنىڭ ئىچىگە ئۈچ قېتىم كىردىم. ئابدۇراخمان دەپ بىر قېرىندىشىم بارتتى، قەشقەرلىك كىتابچى. ھازىر تايلاندتا خىتاي قايتۇرۇلغانلارنىڭ ئارىسىدا. شۇ قېرىندىشىمنىڭ قولىغا بايراقنى بېرىپ، تۈرك بايرىقىنى، بىرگە رەسىمگە چۈشۈپ، تۈرك مەتبۇئاتلىرىغا، NTVگە خەۋەرگە ئىشلىگەن ئادەم بىز. ما قېرىندىشىم يا غەرەزلىك دەۋاتىدۇ، ياكى ئېزىقىپ كەتتى، ئىككىسىدىن بىرسى. چۈنكى ئۇ يەردىكى تۈرك ئىسمىنى چىقارغان، تۈرك ئەلچىخانىسى بىلەن ئالاقە قىلغان، تۈركىيەگە ئەكەلگەن، تۈركىيەدىكى پۈتۈن ئىشلىرىنى يول ماڭغان ئادەم بىز. قانداق بولۇپ مەن ئۇيغۇر دەڭلار دەيمەن؟ بۇ بىر كۈلۈنۈشلۈك بىر ئەھۋال. بەلكىم بۇ، ئەلۋەتتە، بۇنىمۇ پەقەتلا قاملاشمىدى. توغرا چۈشىنىش. ياكى خاتا دەپ قالدىمۇ، ياكى خاتا چۈشەنچە بەردىم، بىلمىدىم. ياكى مەن، ياكى مەن ھۈسەيىن، ھازىر بىر يېرىم سائەت بولغىلى تۇردى. تامام، مەن تېز-تېز سوئاللىرىڭىزنى سىز سوراڭ، يەنە ۋاقتىمىز ئېشىپ قالسا، باشقىلارنىڭ سوئالى بولسا جاۋاب بېرىلىك. تامام، تامام. چۈنكى مەن ھازىر باشقا بىر يەرگە سەپەرگە چىقىمەن. قېرىندىشىمىزنىڭ سوئالىنى مەن ئاشتا چۈشەندىم، بەلكىم مەن خاتا ئۆتكۈزۈپ قالغان بولۇشۇم مۇمكىن، بىلمەيمەن. كېيىن بەلكىم، چۈنكى ئاۋاز ئېنىق ئەمەس. شۇنداق. بەك ۋاراڭ-چۇرۇڭ، مەن پەقەت ئۇنداقتا ھازىر بىز ئاساسلىق مەسىلىدىن ئۈچ تېمىنى دېيىشىپ بولدۇق. ئەركىن ئاسىيا رادىيوسى مەسىلىسى، ئەسىردىكى قېرىنداشلىرىمىزنىڭ مەسىلىسى. ئەڭ مۇھىم مەسىلىدىن بىزگە كەلدۇق. بۇنىڭكى ۋارىيانت بولغان بىر مەسىلە تۈنۈگۈن بۈگۈن، تۈنۈگۈن بۈگۈنلەردىن ئوتتۇرىغا چىقتى. بىر ھەمشىرىمىزگە بىر ئايال تۈركنىڭكى ئۆلكەڭگە دېپول، كەت، يوقال دېگەن ۋە پەشۋا ئاتقانلىق نېمىسى پۈتۈن تۈرك مېدىياسىدىمۇ ئورۇن ئالدى. بۇ شەكىلدە جەمئىيەتتە بۇنداق بىر تەسىر بار، ئەمما مېنىڭ سورايدىغان سوئالىم، ئاق پارتىيە ۋە مىللەتچى ھەرىكەت پارتىيىسى نېمە ئۈچۈن بۇ قېتىمقى شەرقىي تۈركىستاندىكى ئىنسانىي كىشىلىك ھوقۇق مەسىلىسىگە بۇ گۇرۇپپا ئەۋەتىش مەسىلىسىدە، بۇنى دەستەكلەش مەسىلىسىدە، قوللاش مەسىلىسىدە قارشى چىقتى؟ يەنى بۈيۈك مىللەت مەجلىسى. قايسىنىڭغا جاۋاب بېرەي؟ كېيىن سورىغان سوئالىمدىن ئەمدى ئىككىنچىسىگە ئۆتۈپ كېتەي. كېيىن سورىغان سوئالىم شۇ گەرگەروغلى دېگەن كىشى. ئاق پارتىيە بىلەن مىللىيەتچى ھەرىكەت پارتىيىسى بۇ ئىككىنچى قېتىم بولغان بىر ئىش. بىرسى 2019 1-ئايلىدا ھۆرمەتلىك ئىيى پارتىيە مىللەت ۋەكىلى فاھرەتتىن يوقۇش، ئۇ مېنىڭ 20-25 يىللىق دوستۇم. ھەم بىزنىڭ بۇرادىرىمىز، يېقىن سەپدىشىمىز فاھرەتتىن يوقۇش. بۇ 2019 1-ئايدا ياكى 12-ئايدا بىر سورۇن ئەرگىسى بېرىپ مەجلىسكە، شەرقىي تۈركىستاندىكى خىتاي جىنايەتلىرىنى، قەتلىئامنى، مۇشۇنى سۈرۈشتە قىلدۇق، تۈركىيە پارلامېنتى بۇنى سۈرۈشتە قىلسۇن، بىر ئۆمەك، تەرەپسىز بىر ئۆمەك مۇشۇ خىزمەتنى ئىجرا قىلسۇن دەپ بىر ئۆنەرگە ئوتتۇرىغا قويدى. بۇنىڭغا ئاق پارتىيە قارشى چىقتى، MHP سۈكۈت قىلىپ، بۇ ئۆنەرگە رەت قىلىندى. بۇ ۋاقىتتا بىز بۇنى ئەيىبلىدۇق. ھازىر ئۆتكەن ھەپتە يەنە ئوخشاش بىر ئۆنەرگە يەنە ئىيى پارتىيە تەرىپىدىن بۇ تەكلىپ قىلىندى، يەنە ئاق پارتىيە بىلەن MHPنىڭكى رەت ئويلىرى بىلەن رەت قىلىندى. بۇنىڭ سەۋەبى نېمە دېگەندە، بۇنىڭ سەۋەبى شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەنىڭ ئىچكى سىياسىتى بولۇشتىن ھالقىپ، تاشقى سىياسەتنىڭكى بىر پارچىسىغا ئايلىنىپ كەتكەنلىك ھازىر. نېمە دېگەندە، تۈركىيەنىڭ ئامېرىكا بىلەن، ياۋروپا بىلەن، ئىسرائىلىيە بىلەن بولغان مۇشۇ ئىشەنچسىزلىك، جەڭگى-جېدەللىك مۇشۇ دەۋر، مۇشۇ بىر نەچچە يىلدىن ياقى بولۇۋاتقان سىياسەت تۈركىيەنى خىتاي، ئورۇس، ئىران قاتارلىق بىر خىل بىر قوش سىياسەتكە مەجبۇرلىدى. شۇ سەۋەبتىن خىتاي بىلەن ئىقتىسادىي، سىياسىي ھەر جەھەتتىن، بۇ تىجارىي جەھەتتىن تەرەققىي قىلىۋاتقان بىر ئالاقە يۈز بېرىۋاتىدۇ. ئورۇس بىلەنمۇ شۇنداق. لېكىن بۇ كۆرۈنەرلىك، يۈزەكى كۆرۈنۈشتە ئۇلار بىلەن دوستتەك كۆرۈنگەن بىلەن، ئاساسىي جەھەتتىن ئورۇسنىڭ سۇرىيەدە 35 تۈرك ئەسكىرىنى بۇنىڭدىن 2-3 ئاي ئەۋۋەل قانداق ئەرپىلان بىلەن ئۆلتۈرگەنلىكى ھەممىمىز بىلىمىز. يەنە لىبىيەدە تۈرك ئەسكەرلىرى بىلەن ئورۇسنىڭ قارشى-قارشىغا كېلىپ، ھافتەر بىلەن ئورۇسنىڭكى پۇللۇق ئەسكەرلىرى بۇلارنىڭكى قانداق ئىشبىرلىكى قىلىۋاتقانلىقى بۇ ئاشكارا بولدى. يەنى ھەم سۇرىيەدە، ھەم لىبىيەدە ھەم ئورۇس، ھەم خىتاي تۈركىيەگە قارشى. ئەمما تۈركىيە ناھايىتى سوغۇققانلىق بىلەن، ناھايىتى سىياسىي سەزگۈرلۈك بىلەن خىتاي بىلەن ئورۇسنى قارشىسىغا ئالمايدىغان بىر شەكىلدە مۇشۇ غەرب بىلەن بولغان سىياسىتىنى، سىياسەتتىكى ئاجىزلىقى تۈپەيلى بۇلار بىلەنمۇ ماسلىشىپ، بۇلار بىلەنمۇ جېدەل چىقارماي بىر سىياسەتنى ئېلىپ بېرىۋاتىدۇ. ئەمما بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىگە كەلگەندە، ئەلۋەتتە، شەرقىي تۈركىستان مەسىلىسىنى كۆتۈرۈپ چىقىپ، پارلامېنتتا شەرقىي تۈركىستاندىكى خىتاي جىنايەتلىرى ئەگەر سۈرۈشتە قىلىنسۇن دېگەن بىر قانۇن ماقۇللىنىپ قالسا، بۇ قانۇن ماقۇللانغاندىن كېيىن بۇنىڭ ئىجابى نېمە دېگەندە، چوقۇم بىر ئۆمەك خىتايغا بېرىپ، بۇنى تەكشۈرۈش كېرەك. بۇنى تەكشۈرگەن ۋاقتىدا ئۇ يەردىكى بۇ قەتلىئام، بۇ لاگېرلار، بۇ قوش ئائىلە سەپسىتىسى، ئۆلتۈرۈلگەن ئۇيغۇرلارنىڭكى ئۇلىنىڭ ئىچ ئەزالىرىنىڭ قانداق سېتىلغانلىقى، مەجبۇرىي توي قىلىنغان قىزلىرىمىز، ئىچكىرىگە يۆتكەلگەن، يوقىلىپ كەتكەن ئەرلىرىمىز، بۇلار ھەممىسى ئاشكارا بولدى. تۈركىيە بۇنى ياخشى بىلگۈلۈك. شۇنىڭ ئۈچۈن ھازىرچە تۈركىيە قول سۇڭار يەڭ ئىچىدە دېگەندەك خىتاينىڭكى بۇ جىنايەتلىرىنى پاش قىلسا، خىتاي بىلەنمۇ قارشى-قارشىغا كېلىدىغان، خىتاي بىلەنمۇ جەڭگى-جېدەل، جەڭگى-ماجىرا ئوينايدىغان بىر ئەھۋال ئاپتوماتىك يۈز بېرىدۇ. تۈركىيە بەلكىم ھەم ئامېرىكا، ياۋروپا، ھەم ئىسرائىل، غەرب بىلەن، ھەم ئورۇس بىلەن بولاۋاتقان بۇ ماجىرالىق دەۋردە خىتاينىمۇ قارشىسىغا ئېلىشنى جۈرئەت قىلالمىغان بولۇشى مۇمكىن. شۇ سەۋەبتىن بۇ قانۇننىڭ ماقۇللانمىغانلىقى، مەن بۇنى بىر تۈركىستانلىق بولۇش سۈپىتىم بىلەن، ئەلۋەتتە، مەن بۇنى قوبۇل قىلمايمەن، مېنىڭ ۋىجدانىم قوبۇل قىلمايدۇ. ھەم توغرىمۇ دېمەيمەن. ئەمما بىر تۈركىيەلىكنىڭكى كۆز قارىشى بىلەن، بىر تۈركىيەلىك دۆلەت رەھبىرىنىڭ، تۈركىيەلىك سىياسەتچىنىڭكى تۈركىيە مەنپەئەتىنى كۆزىتىش يوسۇنىدا قارايدىغان بولساق، تۈركىيەنىڭ ھازىرقى تۇتقان سىياسىتى ئۆزىنىڭ مەنپەئەتىنى بىرىنچى ئورۇنغا قويغان سىياسەت. ئەمما مەن شۇنى ئوچۇق دېيەلەيمەنكى، شەرقىي تۈركىستاندا بولاۋاتقان زۇلۇمغا قارىتا، شەرقىي تۈركىستاندا خىتاي جاللاتلىرىنىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان بۇ ئىرقىي قىرغىنچىلىقىغا قارىتا، ھۆرمەتلىك ئەردوغانمۇ، ھۆرمەتلىك دەۋلەت باغچىلىمۇ، قالغان پارلامېنت ئەزالىرىنىڭمۇ، ئۇلىنىڭمۇ يۈرىكىنىڭ قانىغانلىقىنى، ئىچىنىڭ سىغىرغانلىقىنى، كۆزىدىن ياش ئاققانلىقىنى مەن ھېس قىلىمەن. بۇ توغرىلىق ئۇلارنى قاتتىق ئەيىبلىيەلمەيمىز. مەن بىر شەرقىي تۈركىستانلىق بىر ئۇيغۇر بولۇش سۈپىتىم بىلەن توغرا تاپمىساممۇ ئۇلارنىڭ سىياسىتىنى، ئەمما ئۆزىنىڭ دىققىتى نەزەرىيەسىدىن، ئۆزىنىڭكى كۆز قاراشلىرى بىلەن بۇنىڭغا ئەلۋەتتە بىز قاتتىق ئەيىبلىسەك توغرا بولمايدۇ. ۋاقتى كەلگەندە ئەيىبلەۋاتىمىز. ئەمما بۇلارمۇ بىر دۆلەت باشقۇرۇۋاتىدۇ. پۈتۈن ھۇجۇم، پۈتۈن سۇيىقەست، ئىچكىرى ۋە تاشقى ئامىللار، بۇلار ھەممىسى تۈركىيەگە قارىتىلغاندىن كېيىن، تۈركىيەمۇ ھازىرچە ئامال يوقكەندە، ئۇنداق بولسا تۈركىيەنىڭكى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە جىددىي بىر شەكىلدە تەدبىر، خىتايغا نىسبەتەن ئامېرىكىدەك ۋە ياكى ھىندىستاندەك ئازراق بولسىمۇ، ياكى ياۋروپادىكى، ياۋروپانى ئۆز ئىچىگە ئالغان 24 دۆلەتكە ئوخشىغان، مەسىلەن، 24 دۆلەتنىڭ ئىچىدىمۇ يوق تۈركىيە. مەسىلەن، توغرا. ئەمما مەن مانى ئوچۇق دەپ بېرەي. ئەگەر ئامېرىكا، بۈگۈن ئامېرىكا دۇنيانى سوراۋاتقان بىردىنبىر جاھانگىر دۆلەت. ئامېرىكا خىتايغا قارىتا ئەمەلىي ئىش ھەرىكەتكە باشلىغان ۋاقتىدا، بۇ سۆزەكى تەنقىد ياكى تەكلىپ ئەمەس، ئەمەلىي ئىش ھەرىكەتكە باشلاپ سىياسەتنى رېئاللىققا ئايلاندۇرغان ۋاقتىدا دۇنيادا ئۇنىڭغا ئەگەشكۈچى بىر مۇنچە دۆلەت بار. بۇ دۆلەتلەر ئوتتۇرىغا چىققاندا تۈركىيەمۇ چوقۇم ئامېرىكا بىلەن بىرگە شەرقىي تۈركىستان مەسىلىسىدە سەپنى ئارىيدۇ، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ يېنىدا ئورۇن ئالىدۇ. بۇنىڭدىن زەررىچە شۈبھەم يوق. تۈركىيە ئويلامسىز، پۈتۈن خەلقئارا ئامېرىكا باشلىق شەرقىي تۈركىستاندا ھەقىقىي ئەمەلىي بىر ئىشنى قىلغان ۋاقتىدا، ياق، سەن بۇ يەرگە ئارىلاشما دېيەلىگۈدەك بىر جۈرئەت جاسارەتنى كۆرسىتەلەمدۇ؟ ئۇنچىلىك بىر نامەردلىكنى قىلالىغۇدەك ئۆزىنى يوقىتىپ قويالامدۇ؟ مۇمكىن ئەمەس. شۇنىڭ ئۈچۈن خەلقئارا ۋەزىيەت بىلەن مۇناسىۋەتلىك شەرقىي تۈركىستان داۋاسى تۈركىيەنىڭ سىياسىتىدە، خەلقئارادا تۈركىيەنىڭ سىياسىتى ئۆزگەرگەن ۋاقتىدا، ئۇرۇس بىلەن خىتاي بىلەن سەل ئارىسى ئېچىلىپ، ئامېرىكا بىلەن غەرب بىلەن يېقىنلاشقان ۋاقتىدا شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ يەنە مەركىزىي ئورگانلىرىدىن بىرسىنىڭ تۈركىيە بولغانلىقىنى بۇنى ئېنىق كۆرىمىز. ئامېرىكا بىلەن تۈركىيە بۇ ھەقتە ئەڭ كۈچلۈك ئورتاقلىشالايدىغان ئىككى دۆلەت دەپ قارايمەن. ئەلۋەتتە، شۇنداق بولۇشىنى ئۈمىد قىلىمىز، ئەمما ئۇ ۋاقىتقىچە ھازىر بىزنىڭكى ئەسلى قەلبىمىزدىكى نەرسە تۈركىيەدىن خاپا بولمايۋاتىمىز بىزچۇ. ئەمما مىللەت تۈگەپ كېتىۋاتىدۇ، ئۆلۈۋاتىدۇ، قىرىلىۋاتىدۇ. ئەمما مىللەتنى دەي، مەن ئاباي سوئالىڭىزنىڭ داۋامى ماھىيىتىدە مانا جاۋابنى بېرەي. مىسال، ئۈلۈشكۈن بىر سىڭلىمىزنى ئىستانبۇل ئۈسكۈداردىكى بىر ۋاپۇر ئىسكىلىسىدە بىر ئەخلاقسىز ئايال ئۇنىڭغا قوپاپ، پۇت تېپىپ، ئۇنىڭغا ھاقارەت قىپتۇ. ھەممىمىز غەزەپلەندۇق، ھەممىمىز نەپرەتلەندۇق. ئىشىنىڭ مانىڭغا، بۇ سىياسەتچىلەرنىڭكى ھازىرقى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تۇتۇۋاتقان پاسسىپ پوزىتسىيەسىگە قارىغاندا، تۈرك خەلقىنىڭ بىر ئۇيغۇر ئايالغا بولغان ھۇجۇمغا قانچىلىك قەھرى غەزىپى بىلەن ئۇيغۇرغا ئىگە چىققانلىقىنى، ئاشۇ پۇت تەپكەن ئايالغا نەپرەت غەزەپلىرى بىلەن ئۆزىنىڭكى ئىپادىلىگەن مەيدانىنى ئوتتۇرىغا قويغانلىقىنى كۆردۈم. ۋە دەرھال تۈركىيەدىكى بىر قىسىم ئاممىۋى تەشكىلاتلار بۇنى ئادۋوكات تۇتۇپ سوتقا بەردى. بۈگۈن ئالغان ئۇچۇرۇم، يەنە ئىچكى ئىشلار مىنىستىرلىكى بۇ ئۇيغۇرغا پۇت تەپكەن ئايالنى سوتتا جازالايدىغان تۇتۇش بۇيرۇقى چىقىرىپتۇ. بۇ دېمەككى، 80 مىليون خەلقنىڭكى ئۇيغۇرغا بولغان مېھرى-مۇھەببىتى، سۆيگۈسى، ساداقىتى، يەنى بۇ شەرقىي تۈركىستان خەلقىگە بولغان ساداقىتى دەپ قارايمىز. بۇ يازغان يازمىلار، مۇشۇ ئىككى كۈن جەريانىدا يېزىلغان يازمىلارنى مەن كۆردۈم تور تاراتقۇلاردا. ئۇيغۇردەك بىزنىڭ ئۆز قېرىندىشىمىزغا مۇنداق بىر ئەخلاقسىزلىق قىلغان ئەسلا تۈرك ئەمەس. بۇ قېرىندىشىمىز بىزنىڭ ئۆز ئەۋلادىمىز. ئۇيغۇرلار بىزنىڭ ۋەتەندىشىمىز بولۇشقا لايىق. سۈرىيەلىكلەر ياشاۋاتقان يەردە نېمىشقا شەرقىي تۈركىستانلىقلارغا بۇنداق تىل ھاقارەت ئۇزىتىدۇ؟ بۇلار كىم؟ بۇلارنىڭ جەددىنى سۈرۈشتە قىلىش كېرەك، بۇلارنىڭ قېنى بۇزۇق دېگەندەك ئۇيغۇرغا ئىگە چىقىپ، بۇ ئەخلاقسىزلىقنى قىلغان كىشىنى ئەڭ ئېغىر شەكىلدە تىل ھاقارەت بىلەن جازالىغىلىق. ھۆكۈمەتمۇ خەلقنىڭكى تۇتقان سىياسىتىنى، كۆز قاراشلىرىنى بۇنى دىققەتكە ئالغان شەكىلدە سوتقا بېرىمىز مۇشۇ ئەخلاقسىزلىق قىلغان، تەپكەن كىشىنى دەپ تۇتۇش بۇيرۇقى چىقىرغىلىق. شۇنىڭ ئۈچۈن ھېچقانداق بىر ئۇيغۇر مۇنداق خىيال قىلمىسۇن، تۈركىيەدە ئۇيغۇرلارغا قارىتا سىياسەت ئۆزگەردى ياكى ئۇيغۇر خەلقىگە قارىتا تۈرك مىللىتىنىڭكى پوزىتسىيەسى تېگەشتى ياكى ئالماشتى دېگەن مۇنداق بىر خاتا سىياسەتكە كۆز قاراش قىلمىسۇن. تۈرك مىللىتىمىز بىلەن بۇنىڭدا شەك يوق، بۇنىڭدا شەك يوق. ئىنشائاللا، تۈرك خەلقىنىڭ زادى ھەر ۋاقىت ئۇيغۇرلارنىڭ، شەرقىي تۈركىستانلىقلارنىڭ يېنىدا تۇرغانلىقىدا مەن ھېچ شۈبھە قىلمايمەن. ئاشۇنداق بولۇۋاتىدۇ. خوش، بۇ توغرىسىدا ئەڭ ئاخىرقى سوئالنى سورايمەن، ماۋۇ تۈركىيە ھۆكۈمىتى توغرىسىدا. يەنى، ئەينى ۋاقتىدا ياقۇپ خان، ياقۇپ بەگ، قەشقەرىيە دۆلىتىنىڭكى ئەمىرى ياقۇپ بەگ نېمىگە، ئۆز ۋاقتىدا ئوسمانلى خىلاپىتىگە، ئاخىرقى خىلاپەتكە، خەلىپىگە بەيئەت قىلغان، جامىلەردە خۇتبىسىنى ئوقۇتقان شۇنىڭ نامىدا. ئەمما كېيىن نېمىلەر باستۇرۇپ كىرگەندىن كېيىن، مانجۇلار باستۇرۇپ كىرگەندىن كېيىن، تۈركىيە بۇنىڭغا گەپ قىلمىغان ياكى سۈكۈت قىلغان ياكى كۈچى يەتمىگەن. بۇ تارىخقا يېزىلىپ، ئەينى ۋاقتىدا ئۇيغۇرلار قەشقەرىيە دۆلىتى بەيئەت قىلغان بولسىمۇ، تۈركىيە دۆلىتى ئوسمانلى بىزگە ياردەم قىلمىغانتى دەپ، بىز بۇنىڭ پروگراممىدا، كىتابلاردا يېزىلىپ چىقتى. كى، 5-10 يىلدىن كېيىن، ئاللا ساقلىسۇن، ئۇيغۇر خەلقىنىڭ يېرىمى تۈگەپ كەتسە ياكى ھازىر تۈگەپ كېتىۋاتىدۇ. بۇ ۋاقتىدا قاراپ تۇرۇپ تۈركىيە ھۆكۈمىتى، كېيىن تۈگەپ كېتىپ بولغاندىن كېيىن ئوتتۇرىغا چىقسا، يەنە تارىخقا تۈركىيە ئىككىنچى قېتىم بۇ شەكىلدىكى، بۇنى نامۇسسىزلىق دەمدۇق، سۈكۈت دەمدۇق، نېمە دەپ ئاتايمىز بىلمەيمەن. بۇنى ئىككىنچى قېتىم تارىخقا مۇشۇنداق يېزىلىپ قېلىش ئېھتىمالى بارمۇ تۈركىيەنىڭ؟ ئەمدى بۇ، ئۇ توغرۇلۇق، تارىخ توغرۇلۇق مەن بىر ھەقىقەتنى سىزگە ۋە خەلقىمىزگە ئورتاقلاشماق ئىستەيمەن. سۇلتان ئابدۇلھامىد خان. سۇلتان ئابدۇلھامىد خان بۇ كىشى تەشكىلاتى مەخسۇسا دېگەن مىللىي ئىستىخبارات تەشكىلاتىنىڭ قۇرغۇچىسى ۋە شەرقىي تۈركىستانغا تەشكىلاتى مەخسۇسادىن مۇھىم ئادەملىرىنى ئەۋەتىپ، شۇ يەردە ھەم سىياسىي جەھەتتىن، ھەم ھەربىي جەھەتتىن، ھەم مائارىپ جەھەتتىن شەرقىي تۈركىستاننىڭ گۈللىنىشى ۋە شەرقىي تۈركىستاننىڭ تەرەققىياتىغا تۆھپە قوشقان. بۇنىڭدىن كېيىن، مىسال، مۇستافا كامال ئاتاتۈركنىڭكى يەنە شۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاندىن ياش ئۆسمۈر بالىلارنى تۈركىيەگە ئەكېلىپ، بۇلارنىڭ ئىچىدە شۇ شەرقىي تۈركىستان ۋەقفىدە رەئىس بولغان مەھمەت رىزا ھېكىم پاشامۇ بار. يەنە نۇرغۇن كىشىلەرنى تۈركىيەنىڭ ئىستىخباراتىدا، ھەربىي ئورگانلىرىدا، نۇرغۇن سىياسىي، يەنى سىياسەت سەھنىسىدە تەربىيەلەپ، ئۇيغۇرلاردىن بىر قىسىم زىيالىيلارنى، بىر قىسىم ھەربىي قوماندانلارنى، بىر قىسىم ئىستىخباراتچىلارنى يېتىشتۈرگەن. شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەنىڭ ھېچقاچان كۈن تەرتىپىدىن چۈشۈپ قالغىنى يوق. ئەمما گاھىدا مىللىي ۋە مەنىۋى ئالاھىدىلىكى ئاجىز، سىياسىي خاراكتېرى سۇنۇق، خىتاينىڭكى ئالدامچى سىياسىتىگە قۇربان بولاۋاتقان سىياسەتچىلەرمۇ چىقمىدى ئەمەس، چىقتى. شۇ تۈپەيلىدىن شەرقىي تۈركىستان داۋاسى تۈركىيەدە دەۋر-دەۋر كەينىگە چېكىنگەن ياكى ئۇنتۇلدۇرۇلغان ۋاقىتلار بولدى. ئەمما شۇ ئېنىقكى، داۋاگەر سۇس بولسا قازى مۇتتەھەم دەيدىغان بىر گەپ بار. ئارىمىزدا 6-7 مىڭ كىلومېتىرلىق بىر يىراقلىق، يەنە مىڭ يىللىق بىر خاتىرە يوقلۇقى بار. نېمىشقا دېگەندە، تۈركلەر 1071دە مالازگىرت بىلەن بىرگە ئانادولۇنى فەتھ قىلىپ كىردى ۋە بىز شۇ زېمىننى خىتاي بىلەن ئېلىشىپ، يەنە شۇ جەڭ بىلەن بىرگە شۇ زېمىننى ساقلاپ قالغىلىق. ئەمدى كۆزدىن يىراق، كۆڭۈلدىن يىراق دەيدىغان بىر يەنە گەپ بار. بىز شەرقىي تۈركىستانلىق داۋاگەرلەر، تەشكىلاتلار ئۆز داۋايىمىزنى تۈركىيە خەلقىنىڭ ئۆز قېرىندىشى بولغان، ھەم دىنىي، ھەم مىللىي قېرىندىشى بولغان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىچىدىكى مۇشۇ ئېغىر كۈلپەتنى تولۇق تونۇشتۇرالىساق، شەرقىي تۈركىستان بىلەن تۈركىيە ئارىسىدىكى بۇ كۆۋرۈك رولىنى تولۇق جارى قىلالىساق، بۈگۈنكى كۈندە بىر قېرىندىشىمىزغا پۇت تەپكەن بىر ئايالغا قانداق نەپرەت، ھاقارەت بىلەن 80 مىليون بىزگە ئىگە چىققان بولسا، يەنە بۇ ئىگە چىقىش بىلەن بىرگە سىياسەتچىلەرمۇ خەلقنىڭ ئىرادىسىگە بويسۇنۇشقا مەجبۇر. چۈنكى ھەممىسى ئاۋاز بىلەن بېلەتتە تۇرىدۇ. بۇ توغرىسىدا ئەڭ ئاخىرقى سوئالىمنى سورايمەن. ئاللا رازى بولسۇن، چۈنكى ۋاقىتلىرى بىر يەرگە كېلىۋاتىدۇ. ئەڭ ئاخىر، يەنى بۇ مەسىلىدە، تۈركىيە، تۈرك ھۆكۈمىتى مەسىلىسىدە نېمە ئۈچۈن؟ بۇرۇن مەن سورىغان بۇنى، بۇنى تېخىمۇ جىق سورايمىز. بۈگۈنگىچە مەن مائارىپ تەشكىلاتىنىڭ جىق لىدېرلىرىنى، ھىدايەتۇللا ھاجىمنى، باشقىلارنى ئېكرانغا چاقاردىم، كەلمىدى. ئۆلىمالاردىنمۇ 12 ئۆلىمانى چاقاردىم، ئاساسەن كەلمىدى. ۋە ئاكادېمىيەدىن ئانچە-مۇنچە كەلدى، ئاكادېمىيە رەئىسلىرى ئېكرانلىرىمىزغا كەلدى. بۇنى بىز ئوچۇق دەيمىز بۇ يەردە. مەقسەت ئېكرانغا كېلىش مۇھىم ئەمەس. يەنە بۇ سوئال مۇھىم. يەنە سوئالىمنى ئۇلارغىمۇ سورايمەن. تۈرك خەلقى مۇشۇنداق يېنىمىزدا ئىكەن. دۇنيادا تۈرك خەلقىدەك يېنىمىزدا تۇرغان بىر مىللەت يوق. مەن، بۇ مېنىڭ شەخسىي يۈرىكىمدىن چىققان بىر سەمىمىي سۆز. تۈرك 86 مىليون خەلقنى ياكى 83 مىليون دەمدۇق. سىلەر، سىلىنىڭ تەشكىلات، مىللىي مەجلىس، قەيسەرىيەدىكى تەشكىلات نامىدىن بولسۇن ۋە ئىستانبۇلدىكى تەشكىلاتلار بىرلىشىپ، ئومۇميۈزلۈك ھۆكۈمەتنىڭ خىتايغا بېسىم ئىشلىتىشىگە ئومۇميۈزلۈك بىر ھەرىكەتنى نېمە ئۈچۈن بۈگۈنگىچە تۈركىيەدە قوزغاپ بولالمايسىلەر؟ ئەڭ ئاخىرقى سوئالىم بۇ. سىلەر ئۆزلىرىنىڭ مەسئۇلىيەتلىرىنى دەپ بەرسىلەر بۇ يەردە. بۇنىڭدا ئاۋۋالقى سوئالىڭىزنىڭ داۋامى، ھازىرقى سوئالىڭىزنىڭمۇ داۋامى دېسەم بولىدۇ. بىز ئۇيغۇر بولۇش سۈپىتىمىز بىلەن، شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن، بىز داۋانى، بىز ئامانەتنى بىز ساتساق، تۈركىيە ئەلۋەتتە ساتىدۇ، قېرىندىشىم. چۈشەندىڭىزمۇ دېگەن گېپىمنى؟ چۈشەندىم. بىز ئۇيغۇرلار، بىز ئۇيغۇرنىڭ بىرسىگىمۇ، مىڭىگىمۇ، ھەممىسىگىمۇ، ئازىغىمۇ، كۆپىگىمۇ ئىگە چىقالىغان ۋاقتىمىزدا ھېچكىم بىزنى ساتالمايدۇ. ئاۋۋالقى سوئالىڭىزنىڭ جاۋابى شۇ يەردە. بىرگە ۋاپا، مىڭغا ۋاپا. بىرگە جاپا، مىڭگە جاپا. مەن يەنە دېمەيتتىم بۇ گەپنى، يەنە دېگۈم كېلىۋاتىدۇ، لېكىن بىلىسىز، بىر يىل ئەۋۋەل بىر سىڭلىمىز قايتۇرۇلدى. بىر سىڭلىمىز، يەنە شۇ دائىشچى، دائىشقا كەتكەنتى، بۇ ئاچىسى ئەرەبكە تەگكەن، ئۆزى تاجىك دېگەنتى، خاتا يولغا ماڭغانتى، بىز ئىگە چىقمايمىز دېگەندەك، خىتايدىن ئەۋۋەل بۇ سىڭلىمىزنى سوت قىلىپ، سىتماق ئېسىپ، بىز بۇنىڭ ئىدام ھۆكمىنى، ئىدام فەرمانىنى بېرىپ بولدۇق. بىزنىڭ تەشكىلاتلىرىمىز ۋە تەشكىلاتنىڭ ئەتراپىدىكى شايكىلىرى بېرىپ بولدى. مەندىن باشقا چىقىپ، تۈركىيەنىڭ بۇ قىلغان خاتالىقىنى دېگەن بولدىما؟ مەيلى تۈركىيەدە، مەيلى خەلقئارادىكى تەشكىلاتلار ئىچىدە. مەن دېدىم، يەنە دەيمەن. مەن چۈنكى بۇ مىللەتنى، بۇ داۋانى ئاللاھنىڭ ئامانىتى دەپ قارىدىم. مەيلى سىياسەتچىلەر بىزنى قارا تىزىملىققا ئالسۇن، ئىشىكلىرىنى يېپىپ بەرسۇن. ئاللاھنىڭ ئىشىكى بىزگە داۋاملىق ئوچۇق. مىللىتىمىزنىڭ باغرى بىزگە ھەر قاچان ئوچۇق، ئۇنى بىلىۋاتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز داۋانى ساتمىساق، ھېچكىمنىڭ داۋانى ساتقىلى جۈرئەت قىلالمايدىغانلىقىغا مەن ئىشىنىمەن. داۋانى ساتماسلىق دېگەن نېمە؟ بۇ يەردە مەن مائارىپ تەشكىلاتىنى ۋە سىزنىڭمۇ ئۇلارنى قارىلاش خاراكتېر، قارىلاش دېمەيمىز ئەمدى، ئۇلارنى نېمە كۆرۈش، يەنى خاتا قىلدى دەپ كۆرۈشنى دېمەسلىكىڭىزنى ئۈمىد قىلىمەن. مەنمۇ شۇنداق. يەنى چۈنكى ھەممەيلەن ئورتاق خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلار. يەنى داۋانى بىر دېمەۋاتىمەن، ھۈسەيىن، مانا گېپىمنى توغرا چۈشىنىڭ. ئاباي، سىز بىر سوئال سورىدىڭىز. تۈركىيەنىڭ يەنە بىزنى سېتىپ كېتىش ئېھتىماللىقى بارمۇ دەپ سورىدىڭىزغۇ؟ شۇنىڭغا يېقىن گەپ قىلدىم. ھە، ئوسمانلى دەۋرىدە، سۇلتان ئابدۇلئەزىز دەۋرىدە مانداق بولۇپ كەتتى، ئانداق بولۇپ كەتتى دېدىڭىز. قاراڭلار، ئەۋۋەل ئۇيغۇر ئۆزىنىڭ ھەق-ھوقۇقىغا، ئۆزىنىڭ داۋاسىغا ئىگە چىقسا، ھېچقانداق بىر دەۋلەتنىڭ، ھېچقانداق بىر سىياسەتچىنىڭ ئۇيغۇرنى سۇيىئىستېمال قىلىش، سېتىشقا جۈرئەت قىلالمايدۇ. مېنىڭ دېمەكچى بولغىنىم بۇ. بۇ پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا شامىل بىر گەپ. مەن ئۈچۈنمۇ، ياۋروپادىكى ئۈچۈنمۇ، ئامېرىكادىكى ئۈچۈنمۇ، تۈركىيەدىكى ئۈچۈنمۇ، ئوتتۇرا ئاسىيادىكى ئۈچۈنمۇ. ھەممىسىگە. مەسىلەن، داۋانى سېتىش، داۋانى سېتىش دېگەن، بۇ سېتىش دېگەن گەپنى قوللانمىساق ياخشى بولىدۇ دەپ قارايمەن. يەنە مانداق بىر مەسىلە بار، بۈگۈنكى نەق مەيداندا بولغان مەسىلە. بىز ھازىر مانداق بىر مۇرەككەپ ئىشقا كىرىپ قالدۇق. تۈركىيە ھۆكۈمىتى بىلەن قىلىۋاتقان پائالىيەتلىرىمىزنىڭ ئوتتۇرىسىدىكى بىر قول قاتتىق بولۇش ياكى بىر قول يۇمشاق بولۇش كەيپىياتىنى تەڭشىيەلمەيۋاتىمىز. نېمە دېسە ماقۇل، نېمە دېسە ماقۇلغا كېتىۋاتىمىز. مەيلى ئەرزاق تارقاتسۇن، مەيلى نېمە 2 كىلو گۆش بەرسۇن. ئاي، ماقۇل، ماقۇل، ماقۇل بىلەن كېلىۋاتىمىز. بۇ ھەممە ئادەم كۆرۈۋاتىدۇ. ئۇنداق بولسا دەيدىكى، ماقۇل دېمىسەڭ سەن نېمە ئىش قىلالايتتىڭ؟ دېدى بىزگە. بەزى تەشكىلات ئەزالىرى دېدى، رەھبەرلەر دېدى، ئۇنداق بولسا سەن قىل، نېمە ئىش قىلالايتتىڭ دېدى. ئەمما قىلالايدىغان تەرىپىنى بارلىقىنى كۆرۈۋاتىمىز. مەلۇم قىسمىنى مەن سىلىدە كۆردۈم. مەسىلەن، زىننەتگۈل تۇرسۇن ۋەقەسىدە پۈتۈن تۈركىيە ھۆكۈمىتى ۋە بۇنىڭغا مەسئۇل بولغان ئادەملەرگە قارشى جەڭ ئېلان قىلدى سىلىچۇ. جەڭ ئېلان قىلدى. شۇنىڭدىن كېيىن بىر ئۇيغۇر قايتۇرۇلدىما، ھۈسەيىن؟ قايتۇرۇلمىدى. زىننەتگۈل تۇرسۇندىن كېيىن بىر ئۇيغۇر تۈركىيەدىن قايتۇرۇلدىما؟ ئەگەر دېمىگەن بولسا قايتۇرۇلاتتى. 100%. ئەمما بىر قىسىم كىشىلەر نېمە دېدى بىلەمسىز؟ بىز بىر ئۇيغۇرنى قۇربان قىلىش ئارقىلىق قالغانلىرىغا ئىگە چىقتۇق دېدى. قالغان ئۇيغۇرلارغا ئىگە چىقتۇق دېدى. تۈركىيەدە 20 مىڭ ئۇيغۇر ياشاۋاتىدۇ. بىز بىر ئىككى ئۇيغۇرنى قۇربان قىلىش ئارقىلىق 20 مىڭ ئۇيغۇرغا. ئاسلا! ئاسلا! مۇمكىن ئەمەس. بىز ئاشۇ زىننەتگۈل تۇرسۇنغا ئىگە چىقىش ئارقىلىق قالغان 22 مىڭ، 30 مىڭ، 50 مىڭ ئۇيغۇرنى قۇتۇلدۇردۇق دېسەك، ما گەپ يارىشىدۇ. بىز زىننەتگۈل تۇرسۇننى قۇربان قىلىش ئارقىلىق قالغان ئۇيغۇرنى قۇربان قىلدۇق، قۇتۇلدۇردۇق دېگەن گەپ، بۇ ھاپپاق گەپ. نېمىشقا؟ ئەگەر زىننەتگۈل تۇرسۇن مەسىلىسى بىز ئوتتۇرىغا ئېنىق چىقمىغان بولساق، يەنە قوتاندىن قوي ئوۋلىغاندەك بىردىن ئىككىدىن خىتاي قايتۇرۇلغان بولسا، بۇنىڭغا كىم نارازىلىق بىلدۈرۈپتۇ؟ بىز بۇنىڭغا چىڭ تۇرغانلىقىمىز ئۈچۈن، ھە، مەسىلە مۇشۇ يەردە. ھەم بۇنىڭدا چىڭ تۇرىمىز دەپ شۇ ۋاقىتتا ئۇنىڭ بەدىلىنى سېيىت تۈمتۈرك تۆلەۋاتىدۇ. تۆلەيمىز. شۇ ۋاقىتتا سىز 3-4 ئايغىچە تۈركىيە جەمئىيىتىدىن يوقاپ كەتتىڭىز. مەن شۇ ۋاقىتتا ئاڭلىدىمكى، تۈركىيە ھۆكۈمىتى سېيىت تۈمتۈرك ئەپەندىنى چەكلىدى. سەن جىم تۇر دېدى، قىسماق سالدى. شۇنىڭ، يەنى زىننەتگۈل تۇرسۇن ۋەقەسى شۇنداق قىلدى دېدى. بۇ توغرىمۇ؟ بۇ قوشۇمچە بىر گەپ. يەنى بۇنىڭغا مەن ئارتۇق گەپ قىلمايمەن. خەلقىمىز بىلىدۇ، خەلقىمىزگە ھەممە ئىش ئايان. لېكىن مەن بىر سېكۇنت توختىمايمەن. مانا بىلىڭلار. ئۇنداقتا نېمە ئۈچۈن؟ بولسام يەنە مېنىڭ ماڭغىنىممۇ مىللىتىمنىڭ مەنپەئەتى ئۈچۈن، توختىغىنىممۇ مىللىتىمنىڭ مەنپەئەتى ئۈچۈن. بۇنى ئاللا ئۆزى كۆرۈپ تۇرۇپتۇ. بۇ سىزگە ئوخشىغان شەكىلدە تەشكىلاتلىرىمىز بىر ئاز بىر قول يۇمشاق، بىر قول قاتتىق شەكىلگە نېمە ئۈچۈن كېلەلمەيمىزكى؟ يا بىزنىڭ گېپىمىز خاتامۇ؟ يەنى تۈركىيە ھۆكۈمىتى نېمە دېسە ماقۇل دېيىشىمىز كېرەكمۇ ياكى خاتا قىلىپ قالسا ئۇنىڭ قارشى چىقىشى كېرەكمۇ؟ گەپلىرىڭىز قاراڭ. سىزنىڭ دېگەن گەپلىرىڭىز 100% توغرا، جېنىم قېرىندىشىم. ماڭا قاراڭلار. ھەي، ماڭا ئۆزۈمنىڭ، مىللىتىمنىڭكى ئامانىتىنى ئەركىن، بىر ئوغۇل بالىدەك، بىر مۇسۇلماندەك جارى قىلغىلى پۇرسەت بەرمىگەن تەشكىلاتلىرىمىز بولدى. ۋە ئىستانبۇلدىكى شۇ ئىككى ئىپتانى بىكارچى قىلساق، خىتايدىن ئەۋۋەل بىزنىڭ تەشكىلاتلىرىمىز ئۈستىدە ئەرز يېزىپ، ئاشۇ بەش-ئالتە تەشكىلات، ئىستانبۇلدىكى تەشكىلاتلار، سېيىت تۈمتۈرك بىزنىڭ بېشىمىزغا بالا تاپتى. خىتاينىڭ ئىپتاسىنى بىكارچى قىلىپ، تۈركىيە بىلەن خىتاينى كاللىسىغا ئاشتۇردى دەپ، مېنىڭ ئۈستۈمدە شىكايەت يازدى. بىز سېيىت تۈمتۈركتىن ھېساب سورايمىز دەپ. ھېساب سورايمىز دېگەن شۇ كىشىنىڭ ئالدىغا بېرىپ، ئىككىسىنىڭ ئالدىغا، سەن ئوغۇل بالا مەندىن ھېساب سورىماقچى بولغىيتىڭ، ھېساب سورىمامسەن دېسەم، قۇيرۇقىنى ئاستىغا تىقىپ، ئاستا قاچتى. بۇ ئەنقەرەدىكى خىتاي ئەلچىخانىسى ئالدىدا تارىختا مىسلى كۆرۈلمىگەن بىر نامايىش قىلدۇق. ياسىما سۈنئىي ئەمەس، ھەقىقىي پىدائىيلارچە بىر نامايىش قىلدۇق. مېنىڭ ۋە ئەتراپىمدىكى سەپداشلىرىم لازا يېدى، گاز يېدى، تاياق يېدى، ئايلىنىپ كەتتى، ھوشىدىن كەتتى. ئاچا-سىڭىللىرىمىز بىلەن بىرگە. نېمىشقا؟ خىتاي بىزنى شۇنچىلىك باستۇرۇۋاتقان بىر دەۋردە بىز بولسۇن شۇلارنىڭكى تۆلىگەن بەدەللىرىنىڭ زەررىچە بىر بىز قارشىلىقىنى مۇشۇ يەردە كۆرسىتىلىك دەپ خىتاينىڭ ئەلچىخانىسىغا باردۇق. ئالدىمىزنى توساپتۇ، يەنە باردۇق. يەنە توساپتۇ، يەنە باردۇق. قەتئىي بويسۇنمىدۇق. بۇلار كۆردى، بىزنىڭ ئىرادىمىزنى كۆرگەندىن كېيىن ساقچىلار بىزگە ھەر خىل قارشىلىق بەردى. بېرىپتى، شۇ ئىستانبۇلدىكى يەنە بەش-ئالتە تەشكىلات سېيىت تۈمتۈرك ئەلچىخانىغا ئالدىغا بېرىپ، تۈركىيە بىلەن خىتاينىڭ ئارىسىغا تۇز ساچتى، كاللا سۇغا ئاشتۇردى، ھېساب سورايمىز دېدى. ھەي، ھېسابنى ئاللا سورايدۇ سىلەردىن. ھېسابنى مىللەت سىزنىڭ بۇ توغرىسىدا ئىسپاتىڭىز بارمۇ يوقمۇ؟ بۇ مەسىلىگە ئىشنىڭ جىددىيىتىنى، ئۇيغۇرنىڭ قانچىلىك ئېغىر ۋەزىيەتتە بولغانلىقىنى تۈركىيەمۇ ھېس قىلدى. خىتايمۇ ئۇيغۇرنىڭ قانچىلىك بەدەل تۆلىيەلەيدىغانلىقىنى، ھەرگىز بويسۇنمايدىغانلىقىنى، ھەرگىز تۈركىيەدە ياشىساقمۇ، تۈرك سىياسەتچىلىرىنىڭ قورچىقى بولمىغانلىقىمىزنى تۈركىيەدىكى ئەھۋالىمىز، شۇ يەردىكى ۋەزىيەت خىتايغىمۇ نامايان قىلدى. بۇ يەردە بۇ ئېنىق، بۇ ئېنىق. شۇنىڭ ئۈچۈن زاتەن سىلىنى داۋاملىق ئېكرانغا كەلتۈرۈشىمىزنى شەرەپ دەپ بىلىۋاتقان يېرىمىزمۇ، تۈرك سىياسەتچىلىرىنىڭ قورچىقى بولۇپ قېلىش ئېھتىماللىقىنى كۆرمىگەنلىكىمىز ئۈچۈن دەۋاتىمىز. مەن بۇ يەردە شەخسىيەتلىرىگە ئەڭ ئاخىرقى سوئالىمنى سورايمەن. مەن باشقا يەنە ئىككى تېما بار، ئۇنى جاۋاب ئېلىۋەتمىسەم بولمايدۇ. ما سابىر بۇغرانى قانداق تىزگىنلەيمىز، ئۇنى سورىمىسام بولمايدۇ. يەنە يېقىندىن بېرى مەن جىق ئاڭلىدىم بۇ گەپنى. سېيىت تۈمتۈرك تۈركىيە ھۆكۈمىتىگە جىق قارشى چىققانلىقى ئۈچۈن ياكى دېگەن گېپىگە ماقۇل دېمىگەنلىكى ئۈچۈن ھازىر نېمىدىن قېپ قالدى، بۇرۇنقىدەك كۈچى يوق، جىق نېمىنىڭ نېمىسىدىن چۈشتى، يەنى ئۇلارنىڭ گېپى بويىچە. بەلكىم چىققان بولۇشلىرى مۇمكىن. بۇنداق بىر نەرسىنى مەن ناھايىتى جىق ئاڭلىدىم. راستلام تۈركىيە ھۆكۈمىتى سىلىنى قىسماققا ئالدىمۇ؟ يەنى قوپالراق ئېيتقان ۋاقتىدا. يەنى سەن جىم تۇرغىن دېدىمۇ؟ بۇنى سىلىنىڭ ئاغزىڭىزدىن. ھۈسەيىن، ماڭا قارا قېرىندىشىم. مىللىتىگە، ئاللاھقا ۋە مىللىتىگە ۋە داۋاسىغا سادىق بولغان ھەرقانداق بىر سىياسىي رەھبەرنى ھەرقانداق ئادەم ھۆرمەتلەيدۇ. دۈشمىنىمۇ ھۆرمەتلەيدۇ. نېمىشقا؟ ئۇنىڭ ساداقىتى ئەلۋەتتە ھۆرمەت قىلىشقا تېگىشلىك. ئەمما مىللىتىگە ۋە مىللىتىنىڭكى كېلەچىكىگە، ئاللاھنىڭ ئامانىتىگە، سىياسىي يەلپازىدە ئاپتاپپەرەسلىك ھىيلە ئەيزىگە، ھىيلە بەيزىگە ئۆرگەلگەنلىرىنى ئۇ سىياسىيلىمۇ ۋاقىتلىق ئىشلەتكەن بىلەن ئىشلىتىپ بولۇپ، ئارقىسىدىن ئەخلەت خالتىسىغا تاشلايدۇ. بۇنى بىلىڭ. سىز بۇ سىياسەتچىلەرنى چۈشىنىسىز. ئەگەر مەن ۋە ئەتراپىمدىكى سەپداشلىرىم بىز راستچىل، سەمىمىي بولساق، داۋايىمىزغا خىيانەت قىلمىساق، مىللىتىمىزنىڭكى ئارزۇ ئارمانلىرىنى نامايان قىلالىساق، ئاللاھ بىزدىن رازى بولسا، ئۇ سىياسەتچىلەرنىڭ توسقان ئىشىكى، بىزگە قىلغان، سالغان قىلتاقلىرى، ئاللاھ بىز بىلەن بولسا، قالغىنىنىڭ نېمە ئەھمىيىتى بار؟ ئاللاھ بىزدىن رازى بولسا، ھەممىسى قارشىمىزدا بولسا، قارشى بولغانلىرىنىڭ نېمە كۈچى بار؟ نېمىگە يېتىدۇ كۈچىگە، كۈچى؟ ئاللاھنىڭ كۈچى ھەممىسىنىڭ ئۈستىدە بولغانلىقىغا بىز ئىمان ئەتتۇق. ھەسبۇنەللاھۇ نىئمەل ۋەكىل، نىئمەل مەۋلا ۋە نىئمەن نەسىر دەپ ئاللاھقا ئىمان ئەتتۇق. ئاللاھتىن كەلگەنگە سەللەمنا دېدۇق. راست دېگىنىڭىز. ئۇيغۇر داۋاسىنى سېتىۋاتقان، ئۇيغۇر داۋاسىنى سېتىۋاتقان. سىياسىي ھۇجۇملارغا ئۇچرىدۇق، سىياسىي ھەر خىل زەربىلەرگە ئۇچرىدۇق. ئىمتىيازلىرىمىز ئېلىنىۋەتتى. ئەمما ئاللاھ بەرگەن ئىمتىيازنىڭ ئۈستىدە بىر ئىمتىياز بارمۇ؟ ئاللاھ بەرگەن ياردەمنىڭ ئۈستىدە بىر ياردەم بارمۇ؟ ئاللاھ بىز بىلەن بىرگە. پات يېقىندا كۆرىسىز، ھازىرقى سىياسىيلار بىز بىلەن، بىزگە بويسۇندۇرالماي، ئۇيغۇر داۋاسىدا بىزنى ئىشلىتەلمەي ياكى ئۆزىنىڭ مەنپەئەتىگە خالىغاندەك قوللىنالمىغانلىقى ئۈچۈن بىزدىن رەنجىپ، بىزنى مۇنداق سەل كەنارغا ئىتكەن بولسا، كەلگۈسىدە يەنە يالۋۇرۇپ، بىز بىلەن ئىشلەشكە مەجبۇر بولىدۇ. چۈنكى بىز ھەقىقەت ئۈستىدە. بىز مىللەت بىلەن بىللە. 35 مىليون خەلقىم مەن بىلەن بىللە. مەن ئۇلار ئۈچۈن ئاللا يولىدا جېنىمنى بېغىشلىغىلى تەييار. ئۇلار مەن بىلەن بىللە بولغاچقا، ئىنشائاللا، بىزگە ھېچكىمنىڭ توسقىلى، بىزنى بۇزغىلى، بىزنى ۋەيران قىلغىلى كۈچى يەتمەيدۇ. ئىنتايىن خەتەرلىك سوئالدىن بىرنى سورايمەن. ئاللا رازى بولسۇن ناھايىتى قانائەتلىنەرلىك جاۋاب ئالدىم دەپ ئويلايمەن. يەنى سىلەر ئۇيغۇر داۋاسىنى ساتقان تۈرك سىياسەتچىلىرىنى، ساتقان دېسەك بولۇۋېرىدۇ، چۈنكى بىزنىڭ قولىمىزدا ئىسپات بار. سىزنىڭمۇ قولىدا ئىسپات بولۇشى مۇمكىن. ۋە ئۆز ۋاقتىدا مەلۇم كىشىلەرگە ئىشىك ئېچىپ بەرگەن سىياسەتچىلەر ۋە ئۇيغۇر داۋاسىغا توسقۇنلۇق قىلىۋاتقان سىياسەتچىلەرنى پاش قىلسىلا، بۇنىڭغا قانداق بىر توسالغۇ بار؟ ياق، مەن ھەممىسىنى پاش قىلىۋەردىم. مىسال، 2017دە 1-ئاينىڭ 1دە ئىستانبۇل بەشىكتاشتىكى رەينا ۋەقەسىدە ئابدۇلقادىر ماشارىپوف دەپ بىر قاتىل ئۆزىنى مۇجاھىد دەپ ئاتاپ، 39 ئادەمنى، بىگۇناھ ئادەمنى ئۆلتۈردى، شۇنداقمۇ؟ بۇنىڭ نى ئىسلامدا، نى دىندە، نى جىھادتا، نى مۇسۇلماندارچىلىقتا، نى ئادىمىگەرچىلىكتە، ئىنسانىيەتلىكتە ئالاقىسى يوق. ۋە بۇ گۇي ئۇ 39 بىگۇناھ ئادەمنى ئۆلتۈرۈپ بولغاندىن كېيىن ئىسلام نامىغا ئۆلتۈردۈم دەيدۇ. ئىسلامغا ئەڭ چوڭ خىيانەتنى بۇ كىشى قىلدى. ۋە ئارقىسىدىن بۇنىڭ ئۈستىدىن تۈركىيەدىكى بىر قىسىم سىياسەتچىلەر ئۇيغۇرغا خىيانەت قىلدى. ساتقۇنلۇق قىلدى ئۇيغۇرغا. كىم بۇ؟ تۈركىيەنىڭ باش مىنىستىر مۇئاۋىنى بولغان ۋەيسى قايناق. چىقىپ دېدىكى ئېكران ئالدىدا. 3-4 كۈن ئۆتكەندىن كېيىن بىر مۇخبىر سورىدى، سىز دېدى، رەينا قاتىلىنى تاپالدىڭىزمۇ؟ 39 بىگۇناھ مەسۇمنى ئۆلتۈردى بۇ جىنايەتچىنى تاپالدىڭىز دەپ سوراپتۇ. تاپتىم دېدى. كىم دەپتى؟ بۇ رەينا قاتىلى شەرقىي تۈركىستانلىق ئۇيغۇر دائىشچى تېررورىست دېدى. دەپتى. مەن دەرھال ئىچكى ئىشلار مىنىستىرىگە تېلېفون قىلدىم. قول تېلېفونىغا. ئەپەندىم، بۇ نېمە دەپ تاپشۇيدۇ؟ بۇ كالاپاي تۆھمەتلىرى بىلەن ئۇيغۇرغا ئەڭ چوڭ سۇيىقەستنى قىلدى، ئەڭ چوڭ ساتقۇنلۇقنى قىلدى. ھازىر ما تۈركىيەنىڭ باش مىنىستىر مۇئاۋىنى ۋەيسى قايناقنىڭ ئاغزىدىن چىققان رەينا قاتىلى دائىشچى ئۇيغۇر تېررورىست دېگەن گەپ CNN، BBC، رويتېرس، NHK، ئاشۇ خىتاينىڭكى شىنخۇاشەندىن تارتىپ ئامېرىكانىڭكى ئاسسوشىيېتېد پرېسكىچە، فرانسىز APگىچە ھەممىسىگىچە كەتتى. بىزنى بىر تۈرك باش مىنىستىر مۇئاۋىنىنىڭ ئاغزى بىلەن بىزنى دائىشچى تېررورىست دېگەن قالپاق بىلەن بىزنى ئۇدۇڭلار، بىزگە ئەڭ چوڭ خىيانەتنى قىلدىڭلار. نېمە قىلدى بۇ ئادەم؟ قولدا ئاساس بارمۇ؟ دەلىل ئىسپات بارمۇ؟ ئەگەر ما ئادەم بىزدىن كەچۈرۈم سورىمىسا، بولسا ئىسپاتنى ئوتتۇرىغا قويسۇن. كى بولمىغانلىقىنى مەن بىلىمەن. ئەگەر بولمىسا، دەرھال كەچۈرۈم سورىسۇن، بولمىسا مەن سوتقا بېرىمەن دېدىم. ئىچكى ئىشلار مىنىستىرىنىڭ ماڭا بەرگەن جاۋابى، بۇ ئادەم خاتالىشىپتۇ دېدى. ۋە مەن رەددىيە بېرىمەن دەپتىم، رەددىيە بېرىڭ دېدى. چىقىپ، ئىككى مىنىستىرنى ئارىچى قويدۇم. بىرسى ئېنېرگىيە مىنىستىرى، بىرسى يەنە قەيسەرىلىك مۇستافا ئەلىتاش دېگەن شۇ ۋاقىتتا مىنىستىرلىك قىلىۋاتقان بىر كىشى. ئىككى كىشىنى. ما ۋەيسى قايناق بىلەن كۆرۈشەڭلار، ما تۆھمەتنى يۇسۇن، بولمىسا مەن بۇنى سوتقا بېرىمەن. 2 كۈن كېيىن يازما رەۋىشتە ماڭا خەت يازدى، ئوچۇق خەت. گاھىدا قېرىنداشلار ئارىسىدىمۇ ئۇقۇشماسلىق، چۈشەنچىسىزلىك بولىدۇ. مەن سىزنى قەيسەرىدىن كەلگەن ۋاقتىڭىزدا قەھرىمانماراشتا مەن شەھەر باشلىقى ئىدىم. مەن سىزنى كۆك بايرىقىڭىزنى ھازىرغىچە ساقلاۋاتىمەن. مەن خاتالىشىپتىمەن، مېنى كەچۈرۈڭ دەپ خەت يازدى. بۇنى مەن پۈتۈن تورغا تارقاتتىم. بىز ئۇيغۇرنىڭ داۋاسىغا مۇنداق مېنىڭ بۇ سوئالنى سورىشىمدىكى مەقسەت، باشقا تەشكىلاتلارمۇ، ئۇيغۇر تەشكىلاتلىرى 32 دانە تەشكىلات بار. بۇ سىزگە ئوخشاش بۇ شەكىلدە ئۇلارنى ئەرز قىلالامدۇ؟ بىرسى بەردىمۇ؟ ياق. ئۇنى جۈرئەت قىلالمايدۇ. ئۇنداق بىر جۈرئەت، ئۇنداق بىر جاسارەت يوق ئۇلاردا، مەن بىلىمەن. ھەممىسى مەن قۇرۇپ بەرگەن تەشكىلاتلار ئۇلار ھەممىسى. ھەممىسى مەن قۇرۇپ بەرگەن تەشكىلاتلار. ئىش بولارمىكى، مۇنداق يۈك ئازىيارمىكى، ئىستانبۇلدىمۇ بولارمىكى، قەيسەرىدە بولارمىكى، ئانقارادا بولارمىكى، ھەتتا خەلقئارادىكى قۇرۇلتايدىن تارتىپ، مائارىپقىچە، مۇشۇ ئاكادېمىيەنىڭ قۇرۇلۇشىدىن تارتىپ، ياشلار جەمئىيىتىگىچە ھەممىسىنىڭكى مەسلىھەتىدە، قۇرۇلۇشىدا، ئىچىدە، ئىدارىسىدە بار مەن. يەنى ئابدۇلھەمىد قاراھاندىن سوراپ بېقىڭ. ئۇيغۇر ئاكادېمىيەسى قۇرۇلغان ۋاقتىدا شۇ بالىنىڭكى شۇ قۇرۇلۇش مەسلىھەتلىك قۇرۇلۇشىدا مەن بار. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى قۇرۇلغان ۋاقتىدا مەن بار. ئۇنىڭ ئەۋەلىياتىدا 92-يىلدا شەرقىي تۈركىستان مىللىي مەركىزى قۇرۇلغاندا ئىستانبۇلدا مەن بار. مائارىپ جەمئىيىتىنى 2006-يىلى قۇرغان ۋاقتىمىزدا مەخسۇم رەھمىتى، شۇ ياپچانلار، شۇلار ھەممىسى ۋاقتىدا سۇلتان قارى بارتتى، ئاتاللا. ئاللا رازى بولسۇن. بۇ مەسىلىلەرنى ئاللا خالىسا يەنە دېيىشىمىز. مەن سىزگە شۇنى دەي. ھەممىسىگە مەن قىلىشىم كېرەكمۇ؟ ھەممىسىگە مەن يامان بولۇشۇم كېرەكمۇ؟ بىرىمىز بىر يەردە ماسلاشساق، بىرىمىز بىر ئىشنى قىلساق، يەنە بىرىمىز بىر ئىش قىلساق، ھەممىمىز ئۆزىمىزگە لايىق بىر مەسئۇلىيەت ئادا قىلساق، ھەممىسىگە سېيىت تۇرۇپ، قەيسەرىدە تۇرۇپ ئەنقەرەدىكى ئىشقا مېنىڭ بېرىشىم كېرەكمۇ؟ ئىستانبۇلدىكى خىتاينىڭ ئىشلىرىنى مەن بىكار چىقىرىشىم كېرەكمۇ؟ باش مىنىستىر مۇئاۋىنىغا مېنىڭ رەددىيە بېرىشىم كېرەكمۇ؟ ئىچكى ئىشلار مىنىستىرىگە سەن 26 ئۇيغۇرنى دائىشچى دەپ زەيتىنبۇرنۇندا سولاپ قويدۇڭ، ئەپەندىم خاتا قىلدىڭ دەپ مېنىڭ دېيىشىم كېرەكمۇ؟ ھەممىسىگە مېنىڭ دېيىشىم كېرەككەن. دېمەككى، ئاللا بىزگە مۇشۇ ۋەزىپىنى بېرىپكەن. ئەلھەمدۇلىللا، بىز قىلىۋاتىمىز. يەنە بۇندىن كېيىنمۇ قىلىمىز. رەھمەت. ما قېرىنداشلار بىر گەپنى يامان جىق سوراپ كەتتى. ماۋۇ بۇ سابىر سىزنىڭ سوئالىڭىزنى سوراڭ ئەۋۋەل، ھۈسەيىن. سوئالىم ئاساسەن تۈگىدى. ئاساسەن تۈگىدى. قېرىنداشلار سوئال بولسا سورىسا بولىدۇ. مېنىڭ ئەڭ ئاخىرى بىر سوئال تېمام قالدى. بۇ تېما بولسىمۇ، بۇ سابىر بۇغرانى قانداق ھەل قىلىمىز؟ بۇنىڭكى، قېرىنداشلارمۇ يامان قىزىقىۋاتىدۇ. مەن سابىر بۇغرانىڭكى ئەينى ۋاقتىدا بۇ تېلېۋىزىيەگە چىقىپ سۆزلىگۈدەك بىر يۈرەك باركەن بۇنىڭدا. بۇنى، بۇ يۈرەكنى كىم يوغىناتتىكى؟ بۇنى ئېلان قىلساق، 500 ئادەممۇ بىر ئىنكاس يازمىدى بۇنىڭغا. دېمەككى، خەلقىمىزنىڭ بەزى يەردە ئاغزى دەپ قويۇپ ئەمەل قىلمايدىغان ئوخشايدۇ. سابىر بۇغرانىڭ ئىشى توغرۇلۇق سىزنىڭ سوئالىڭىزغا مەن جاۋاب بېرەي. سابىر بۇغدانىڭ قىلغان ئىشلىرى قەتئىي توغرا ئەمەس. بۇ مىللەتكە قارىتا يۈز كېلەلمەيدىغان، ۋەتىنىگە قارىتا يۈز كېلەلمەيدىغان، ئۇيغۇر تارىخىغا قارىتا ئەڭ چوڭ زىيانكەشلىك، ئەڭ چوڭ سۇيىقەستنى قىلىۋاتىدۇ. بۇنىڭ قىلغىنىنى ئاللاھمۇ كەچۈرمەيدۇ، مىللەتمۇ كەچۈرمەيدۇ، مەنمۇ ئەسلا كەچۈرمەيمەن. بۇنىڭدىن 6-7 يىل ئەۋۋەل، ما گېپىمنى ئوبدان ئاڭلىسۇن، ئۆزىمۇ ئاڭلاۋاتىدۇ ئەكچەم. سابىر بۇغدا ئۆزى ئاڭلىسۇن. 6-7 يىل ئەۋۋەل تۇنجى قېتىم ئۇيغۇر ئىش ئادەملىرى جەمئىيىتى قۇرىمەن دەپ ئوتتۇرىغا چىقىپكەن. ئەركىن تارىم دەپ بىرسى بار مۇخبىر، بىلىسىلەر، ئەركىن ئەمەت. شۇ بار، قېشىدا خەيرۇللا ئەپەندىگىل بار. خەيرۇللا ئەپەندىگىل ئەپەندى بىر ئىككىسى شۇ يەردە. ئەركىن تارىم ماڭا دېدى. بىر ماشىنىنىڭ ئىچىدە ئېيتتۇق، سېيىت ئەپەندىم، سابىر بۇغدا ئۇيغۇر ئىش ئادەملىرى جەمئىيىتى دەپ بىر جەمئىيەت قۇرىدىغان بوپتۇ ئىستانبۇلدا. بۇ مۇشۇنداق چاتاق ئادەم، بۇ جەمئىيەتنى قۇرسا، بۇ ئىش ياخشى بولمايتتى دەپ. مەن تونۇمايمەن، بىلمەيمەن ئۇ سابىر بۇغدا كىم، نېمە ئىش قىلىدۇ. تېلېفونى بارمۇ دېسەم، بار دېدى. تېلېفوننى بەرگىن دەپ ئەركىن تارىمدىن ئالدىم. تېلېفوننى ئېلىپ، تېلېفون قىلدىم مەن سابىر بۇغدانىڭ ئۆزىگە. سەن كىم دېسەم، مەن سابىر بۇغدا دېدى. مەن قاراڭ دېدىم. ئاڭلىسام سىز يېقىندا ئۇيغۇر ئىش ئادەملىرى، ئۇيغۇر خىتاي ئىش ئادەملىرىمۇ يا ئۇيغۇر ئىش ئادەملىرىمۇ نامى بىلەن بىر جەمئىيەت قۇرىدىغان بوپسىز. مانا سىز كىمدىن ئالغان سالاھىيەت بىلەن قۇرىسىز بۇنى؟ كىم بەردى سىزگە بۇ سالاھىيەتنى؟ سىز ئۇيغۇرغا ۋەكىللىك بولۇش سالاھىيىتىنى كىمدىن ئالدىڭىز دەپ سورىدىم. دېسەم، ئەمدى ئۇچى بۇچى ئەلەي بەلەي مېنى ھامۇتخان ھاجىم تونۇيدۇ، ئۇ تونۇيدۇ، بۇ تونۇيدۇ. بىر مۇنچە گەپ قىلدى. تونۇيدىغانلار نۇرغۇن ئىسمىنى سانىدى ئەمدى. مەن مانداق ياردەم قىلدىم، ئا تەشكىلاتقا مانداق ياردەم قىلدىم، ئا تەشكىلاتقا مانداق قىلدىم، مەن شەرقىي تۈركىستان داۋاسىغا مانداق قىلدىم، ئۇ قىلدىم، بۇ قىلدىم. لېكىن كوچىدا ئاڭلىغان خەۋەرلىرىمىز بۇ توغرۇلۇق ھېچقانداق بىر ياخشى خەۋەر ئاڭلىمىدۇق بىز. داۋاملىق شۇ خىتايغا ئىشلەۋاتقانلىقى ياكى خىتايغا يېقىن بولغانلىقى توغرۇلۇق تەشكىلاتلارغا ياردەم بەرگەنلىكى توغرىمۇ شۇ؟ چۈنكى بۇ ئەينى ۋاقتىدىكى بەزەن تەشكىلاتلارنىڭ خىيانەت قىلغانلىقىنى ئىسپاتلايدىغان گەپ سۆزلەر بۇ. ئۇنى مەن بىلمەيمەن، لېكىن ئۆزىنىڭ ماڭا دېگىنى، مەن نۇرغۇن تەشكىلاتلارغا ياردەم قىلدىم، قىلىۋاتىمەن، ئۇنىڭ باشلىقلىرى مېنىڭ ئىشخانامغا كېلىۋاتىدۇ، ئۇلارغا پۇل بېرىۋاتىمەن دېگەن گەپنى ماڭا شۇ يەردە قىلدى. لېكىن مەن بۇنىڭ بىلەن ئۆمرۈمدە بىر قېتىم كۆرۈشمىدىم. ئۆمرۈمدە بىر پىيالە سۈيىنى ئىچمىدىم. مەن ئۇنى كۆرسەم تونۇمايدۇ، ئەمما ئۇنى تونۇشى مۇمكىن، لېكىن مەن ئۇنى بىر يەردە كۆرسەم تونۇمايمەن. ئەمدى ما دېدىمكى، سەن دېدىم، ئىشىڭنى قىل، غېنىڭنى قىس، مەن ئۇيغۇر داۋاسىغا ئارىلىشىمەن دېمە. سەن ئۇيغۇرنىڭ ئىشىنى قالايمىقان مالىماتان قىلىمەن دېمىگىن، دېدىم. ۋە بۇ بىر يىل ئۇيغۇر ئىش ئادەملىرى جەمئىيىتىنى قۇرمىدى، بۇنى تەييار قىلدى، كېچىكتۈردى. بىر ئېغىز گەپ بىلەن. ئەمما بۇ ئىستانبۇلدا بولۇۋاتقان ئىش. ئۇنىڭدىن كېيىن بىز ئۆزىمىزنىڭ ئىشلىرىمىز، ئۆزىمىزنىڭ ئالدىراشچىلىقىمىز. ئىستانبۇلدا ھازىر ئۇ ۋاقىتتا ئۈچ-تۆت تەشكىلات بارتى بەلكى. ۋاقىف بار، مائارىپ جەمئىيىتى بار، ياشلار جەمئىيىتى بار، ئاكادېمىيە بار. يەنە شۇ ئۆلەمالار بىرلىكىمۇ يېڭى قۇرۇلغان يا قۇرۇلۇشنىڭ ئالدىدا دېگەندەك نۇرغۇن تەشكىلاتلار بار. ھازىر ئاڭلىسام، ئەمدى بۇ بالىلار ھەپتىدە بىر توخۇ كاكىلىغاندەك بىر تەشكىلات قۇرۇپ، 50دەك تەشكىلات بار دەيدۇ. 50 تەشكىلات بار دەيدۇ ھازىر ئىستانبۇلدا ئاڭلىغىنىمچە. لېكىن ئەرزىيدىغان بىرسى بارمۇ؟ ئاۋاي يۇقىرىدا سىز سورىدىڭىز. زۆرۈر بولغاندا، مىللەتنىڭ ھاردۇقى چىقىدىغان، خىتايغا بىر ئەجەللىك زەربە بېرىدىغان بىر ئىش بولغاندا، ھەممىسى يوق. يوق بولغاندىن سىرتىدا سېيىت تۈركنىڭ پائالىيىتىگە قاتناشماڭلار، قاتناشساڭلار سىلىنى تۈرمىگە سولاپ قويىدۇ، دەپ ئۇ بالىنى قورقۇتۇپ ھەيۋە كۆرسىتىدۇ. كىمگە خىزمەت قىلىۋاتىدۇ بۇلار؟ يەنى، ئەمدى مەن بۇ يەردە بىر نەرسە ئىلاۋە قىلىپ قويسام، ئەلۋەتتە خەلق ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان تەشكىلاتلارمۇ بار. بار. ھەم بۇنى ھەممىنى لېكىن مۇشۇنداق ۋاقىتتا نەدە بۇلار؟ ئەمدى مانا دەي. نېمە ئۈچۈن سېيىت تۈمتۈرك قەيسەرىدە تۇرۇپ، سابىر بۇغداغا بۇ تەشكىلاتنى قۇرمايسەن؟ ئىشىڭنى قىل. سەن ئۇيغۇرغا ئارىلىشىدىغان ھەق-ھوقۇقنى، سالاھىيەتنى كىمدىن ئالدىڭ؟ مەن دەيتكەنمەن ئەجەب. ئىستانبۇلدىكىلەر نېمە ئىش قىلمايدۇ بۇنى؟ ھەممىسىنىڭ قېشىغا بارسا، سابىر بۇغدا توغرىلىق ھەممىسىنىڭ دېگەن گېپى، بۇ خائىن مۇناپىق دەيدۇ، جاسۇس دەيدۇ. ماڭا دەپ بەرمەسەن بۇنى. مەن قەيسەرىدە تۇرۇۋاتىمەن. ئەنقەرەدە ئىش بولسا ماڭا دېگىن. لېكىن ئىستانبۇلدا 50 تەشكىلات بارغۇ ئەينە. ھازىر ئاڭلىسام، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن بىرلىشىپ، ئۆتكەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئېلانىدا كۆردۈم، بىز بىرلەشتۇق 50 تەشكىلات دەپ. ياخشى قىپتۇ. ناھايىتى ياخشى بولۇپتۇ، خۇرسەن بولدۇم مەن. چۈنكى سەپلەر، سەپداشلار ۋە داۋاگەرلەر ئېنىقلىنىۋاتىدۇ، ئاشكارا بولۇۋاتىدۇ. بىز بۇ يەردە ئەسلىدە بىز مائارىپ جەمئىيىتىنى قۇرغان ۋاقتىمىزدا بىز، مەن شەخسەن ئۇ مائارىپ جەمئىيىتىنىڭ قۇرغۇچىسى. رەھمەتلىك مەخسۇم، شۇ ياپچانلار ھەممىسى بار. بىز ئايرىم، ھەقىقىي مىللىي ئىسلامىي بىر ئۇسۇلدا خىتايدىن قىساس ئالىدىغان بىر كۈچنى مۇشۇنداق تۇرغۇزىمىز دەپ، شەرقىي تۈركىستان ۋەقفى، رەھمەتلىك پاشا ماڭا قارشى چىققاندىمۇ، پاشانىڭ ئىشخانىسىغا بېرىپ، پاشا ئەپەندىم، سىز مانىڭغا ماقۇل دېسىڭىزمۇ، ماقۇل دېمىسىڭىزمۇ، ھە دېسىڭىزمۇ، ياق دېسىڭىزمۇ، مەن ما جەمئىيەتنى قۇرىمەن، ئىستانبۇلدا مانا شۇنداق بىر زۆرۈرىيەت بار دەپ قۇردۇرغان. ئابدۇلقادىر ياپچاننى شەرقىي تۈركىستان ۋەقفىدىكى ئالىمجان دېگەن بالا مۇشۇنىڭغا ھاپپا بىلەن سېلىپ، مۇشۇ ئېتىپ، تىللاپ تېررورىست دېگەن ۋاقتىدا بىز ئادەم ئەۋەتىپ، ئابدۇلقادىر ياپچاننىڭ ئابرۇيىنى قوغدىغان بىز شۇ ۋاقتىدا. مائارىپ جەمئىيىتىنىڭ ئەتراپىدىكىلەرنىڭ ئابرۇيىنى بىز قوغدىغان. قايسى يەردىن ئادەم ئەۋەتىپ قوغدىغان؟ ئەمدى ھازىرقى كۈندە، ھازىر يا، بۇ مەسىلىلەرگە كىرمەيلى، سەئىدكە، بۇ مەسىلىلەر. شۇ ئەمدى بۇ مەسىلە ھازىر شۇ يەرگە كەلدى ھازىر. بۇ مەسىلىلەرگە كىرمەيلى. شەرقىي تۈركىستان تەشكىلاتلىرى. مېنىڭ دېگىنىم شۇ، دېيىشىم شۇ. سابىر بۇغرا. ئىستانبۇلدا ئەمدى 50 تەشكىلات بولغاندىكىن، ئۇ سابىر بۇغدانىڭكى شىكايىتىنى مەن قىلماي، مەن ئۆز ۋاقتىدا دېدىم. ھازىرمۇ مېنىڭ مەيدانىم ئېنىق سابىر بۇغدا تۇغۇل. توغرا ئىش قىلمىدى. مېنى ھەر خىل تەھدىت بىلەن، ھەر خىل ھاقارەت بىلەن، ھەر خىل سۇيىقەست بىلەن ئالدىن توساۋاتقان دوۋا پېرىنچەكنىڭكى ئايالى بىلەن بىرگە ئۆتكەن ھەپتە سابىر بۇغدا شۇ پېرىنچەكنىڭكى ئېكرانىدا، ئۇلۇسال تىۋىدە تېلېۋىزيونغا چىقىپ، بىر مۇنچە يالغان بىلەن ئۇيغۇرنىڭكى ئۈستىدىكى زۇلۇم جىنايەتلىرىنى ئاقلاپ چىقىپتىمىش. ئىستانبۇلدىكى دەۋاگەرلەر نەدە؟ نېمىشقا ئۇنىڭغا رەددىيە بەرمەيدۇ ئۇنىڭغا؟ مەن سابىر بۇغدانىڭ دېگەن گەپلىرىنىڭ ھەممىسىنىڭ سەپسەتە، يالغان ۋە ساتقىنلىق بولغانلىقىنى بۇ يەردىن جاكارلايمەن. سابىر بۇغدانىڭكى، بۇغدا ئۈستىدىن يۈز قارىسى دەيمەن. پۈتۈن تەشكىلاتلار، سابىر بۇغدا ئۈستىدىن پۈتۈن تەشكىلات. چۈنكى بۇنىڭكى، بىزمۇ ئەمدى بەزەن نەرسىلەرنى بىلىمىز، ئېكران ئارقىدا دېيىشىمىز. بۇنىڭكى ناھايىتى چوڭ ئورگانلارغا كۈچ، يەنى ئۇلار بىلەن ئالاقىسى بارلىقى، ھەتتا ئىقتىداردىكى پارتىيەلەر بىلەن جىددىي ئالاقىسى بارلىقىنى كۆرۈپ تۇرۇۋاتىمىز، بىلىپ تۇرۇۋاتىمىز. يەنى ئومۇمىي تەشكىلاتلار بىرلىشىپ، بۇنىڭكى بۇنىڭدىن كېيىنكى ئىستانبۇلدىكى خىتاي تەسىرىنى چوڭايتىۋەتمەسلىكىنى ئەڭگەللەش، يەنى ئۇنى چەكلەش ئۈچۈن ۋە تېخىمۇ بۇ بىر قېتىم تېلېۋىزورغا چىقتى، بۇ يۈرىكىنى قاپتەك قىلىپ، ئەتە-ئۆگۈن يەنە چىقىشى مۇمكىن. دەل ۋاقتىدا بۇنىڭغا تەدبىر قوللىنىپ، بايانات ئېلان قىلىش بىلەنلا ئەمەس، بۇ بايانات ئېلان قىلىشمۇ بەزى بىر ئالدامچىلىقچۇ بۇ. مۇنداق بىر باياناتتىن بىرنى يېزىپ قويۇپلا، تاشلاپ قويۇپ، ھە، مەن مىللەت ئۈچۈن خىزمەت قىلدىم دەپ. ياق، مەن مانا دەيمەن، ھۈسەيىن، ئەمەلىي بىر ئىش بارمۇ بۇ يەردە؟ مۇھاسىبەم ئەمەس. مېنىڭ خىلىممۇ ئەمەس. مېنىڭ دەرىجەمدىمۇ ئەمەس. ئەمما مىللەتنىڭ ئىچىگە چىققان بىر راكتەك، بىر جاراھەتتەك مىللەتنى بىئارام قىلغانلىقى ئۈچۈن مەن بۈگۈن ئاغزىمغا يۈرۈۋاتقان. مەن ئاغزىمغا ئالىدىغان دەرىجىدە بىر ئىنسان ئەمەس مېنىڭ نەزىرىمدە. ئەمما بۇنىڭغا ئەلۋەتتە ھەددىنى بىلدۈرۈش، يەنى بۇ ھەددىنى بىلدۈرۈش دېگەنلىكىم قانۇن دائىرىسىدە. تۈركىيەدە قانۇن بار، تۈركىيەدە ئەدلىيە بار، تۈركىيەدە ھەق ھوقۇق بار. ئۇيغۇرغا بولاۋاتقان تۆھمەتلىرى، ئۇيغۇرغا بولاۋاتقان بۇ خىيانەتلىرىنى ئەلۋەتتە سوت ئارقىلىق بۇنىڭ ھېسابىنى سوراش كېرەك. ئەمما بۇنى ئەگەر خەلقىمىز دېسە، قالغان تەشكىلاتلار ئارىلاشمايدىكەن، سىلى مۇشۇنىڭ بىلەن بىر ھېسابلىشىپ، مۇشۇنىڭ ئەدىپىنى بەرسۇن دېسىلە، مەن خەلقىمنىڭكى ئەلۋەتتە بۇ بۇيرۇقىنى مەن ئىجرا قىلىمەن. بۇ توغرىلىق بىز ھەر قاچان تەييار. بىز ئۇيغۇرنىڭ ھەر قانداق ئىشىغا بىز كەپىل، ھەر قانداق ئىشىدا بىز بار. يەنى بۇ مەسىلىدە جىددىي بىر تەدبىر قوللانساقمۇ، ئۇ بىزنىڭ خىلىمىز ئەمەس. بۇ مۇناپىق بىلەن بىر مۇسۇلماننى ئوخشاتقىلى بولمايدۇ. بۇنى جىددىي تۈركىيە سوتىغا بېرىش كېرەكمۇ؟ بۇنىڭ نامايىش قىلىش، بۇنى پۈتۈن تۈرك مىللىتىگە بىلدۈرۈۋېتىش، بۇنىڭكى يولىنى ئىلمىي شەكىللەردە يولىنى توساش. بۇنىڭ يولىنى توسماق مانداق دەي سىزگە، ھۈسەيىن. بۇنىڭ يولىنى مەن سىزگە بىر نەرسىنى بىلىپ دەۋاتىمەن. بىزدە بىر گەپ بارغۇ، ئىگىسىگە خۇشامەت قىلساڭ، ئىتىگە سۆڭەك سال دەيدىغان بىر گەپ بار. بىلەمسىز؟ تۈركىيەدە بۇنىڭغا سىز گەپ قىلالمايسىز. نېمىشقا؟ تۈركىيە خىتاي بىلەن ئارىنى ياخشىلاش ئۈچۈن مۇشۇنداق ئادەملەرنى ئىشلىتىدۇ. بۇ ئادەملەرگە قىلچىلىك بۇ يەردە تۈركىيە زەربە بېرىشكە، بۇنىڭ كىمنىڭ ئادىمى بولغانلىقىنى، كىمگە ئىشلەۋاتقانلىقىنى تۈركىيە بەش قولدەك بىلگۈلۈك. لېكىن بۇنىڭغا تەدبىر ئىشلەتمەيدۇ. نېمىشقا؟ خوجايىنى بىئارام بولىدۇ. خىتاي بۇنىڭدىن راھەتسىز بولىدۇ. خىتاي بۇنىڭدىن چۆچۈيدۇ. شۇنىڭ ئۈچۈن تۈركىيە بۇنى قىلىشقا جۈرئەت قىلالمايدۇ ھازىرقى ۋەزىيەتتە. لېكىن كېيىن ئەتىگە تۈركىيەنىڭ خىتاي سىياسىتى ئۆزگەرگەندە، ئەڭ بىرىنچى باشتا زىيان يېتىدىغان ياكى تۈركىيەدە ياشىيالمايدىغانلىرىدىن بىرسى شۇ. يەنى بۇ خوجايىنى دېگەن گەپ ئاغزىڭىزدىن چىقىپ قالدىمۇ ياكى؟ تۈركىيەنىڭ خوجايىنى خىتاي. ھە؟ يا، بۇنىڭ خوجايىنى خىتاي. سابىر بۇغدانىڭ خوجايىنى خىتاي. ئەمما سابىر بۇغدانى قوغداۋاتقانلارنىڭ خوجايىنى كىم؟ سابىر بۇغدانى قوغداۋاتقانلار، ئەمدى ئۇنىڭغا مەن ئارتۇق كىرمەيمەن. ئۇ گەپكە كىرسەك، بەك جىق يەرگە دەرس كېتىدۇ. تامام. رەھمەت. مەن ئەركىن ئاسىيا رادىيوسىدىن جۈمە ئەپەندىمگە تېلېفون قىلدىم. تېلېفوننى ئالماي قالدى ھەرھالدا، چۈنكى تۇنجى قېتىم تېلېفون قىلىشىم بولغانلىقى ئۈچۈن. بۇرۇن ئۇلار ماڭا تېلېفون قىلاتتى، ئەمدى مەن ھازىر بۇلارغا تېلېفون قىلىۋاتىمەن، ئەمما تېلېفونۇمنى ئالمىدى. مەن ئالاتتىم بۇرۇن. ئالالمايدۇ، ئۇكام، ئالالمايدۇ. ئۆزىڭىزنى ئاۋارە قىلماڭ، ئالالمايدۇ. يەنە مەن سىزگە شۇنى چۈنكى بىزنىڭ ئېكرانىمىزدا مەلۇم كىشىلەر ئىسپاتسىز شەكىلدە، چۈنكى سىز ناھايىتى ئېغىر ئىدىيەنى ئوتتۇرىغا قويۇپ قالدىڭىزچۇ، بۇ خىتاينىڭ قولىدىكى بىر رادىيو دەپ قالدىڭىز. بۇنى نەق مەيداندا سورىشىم كېرەك، بىلىشىمىز كېرەك، خەلقىمىز بۇنىڭ ئىسپات بولۇشى كېرەكتى، ئەمما تېلېفون ئالمىدى. بۇنىڭغا ئامالسىز قالدىم مەن. مەن گېپىمنى ئارقىسىدا تۇرىمەن، جۈمە ھۈسەيىن. ما گەپنى مەن مۇنداق ئۇخلاپ قوپاپلا دېگەن گەپ ئەمەس. چۈنكى مانا نېمىشقا دەۋاتىمەن مەن؟ ھازىر ئەركىن ئاسىيا رادىيوسىدىكى تۆت يۇقىرى دەرىجىلىك باشلىقتىن ئىككىسى خىتاي، بۇلاردىن بىرسى لىۋى لۇ، يەنە بىرسى بېي فەنگ. بۇ ئىككىسى خىتاي. بۇ ئىككى خىتاي بىلەن بىرگە يەنە ئىككىسى تۆت. تىبەت رادىيوسىنىڭكى باشلىقى بەش. بۇ بەشى ۋەزىپىدىن چېكىندۈرۈلدى. نېمىشقا بۇ ئىككى خىتاي بۇ رادىيونىڭ، ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىلىك رەھبەرلىك ھەيئىتىدە ۋەزىپە ئالىدۇ؟ بۇلار نېمىشقا ۋەزىپىدىن چېكىندۈرۈلىدۇ؟ بۇ تېخى سوتتا بولغان بىر ئىش، بەلكىم سوتتا ئېنىقلىنىدۇ. لېكىن مەن سىزگە ئوچۇق گۇمانىمنى دېدىم. دېمەككى، بۇ رادىيو نەچچە يىلنى ياقى بېيجىڭدىن، خىتاي ئەمما رادىيودىكى ئىدارە قىلىنىدۇ دېگەن شۈبھە مەندە بەك كۈچلۈك. ئەمما رادىيودىكى ھەرقانداق بىر ئىشلەۋاتقانلارنى خىتاينىڭ ئادىمى دېيىشكە مەن ھەرقانداق دېمەي، ئەمدى كۆپىنچىسىنى خىتاينىڭ ئادىمى دېيىشكە مەن قارشى چىقىمەن. ئەلبەتتە، ئالدىمىزدىكى زامانلاردا سوت ئۇنى نېمە قىلىدۇ، چۈنكى ئۇلارنىڭ ئۆزىگە لايىق شەكىلدە بىر خىزمىتى بار. ئەمدى سىز نېمە دېسىڭىز، ھە، بولىدۇ دەپ قاراپ تۇرالمايمىز. يەنى بۇ يەردە يا، سىز، ئۇ سىزنىڭ كۆز قارىشىڭىز، مەن سىزنى مېنىڭ گېپىمگە شېرىك بولاڭ دەۋاتىمەنكۇ، قورقماڭ سىز. مەن گېپىمگە ئىگە، مەن گېپىمنىڭ ئارقىسىدا تۇرىمەن. يا، بۇ قورقاش مەسىلىسى ئەمەس، قورقاش مەسىلىسى ئەمەس. خاتىرجەم بولاڭ، ھازىر خاتىرجەم بولاڭ. مەن گېپىمنى مەن قىلدىم، سىز قىلمىدىڭىز، مەن دېدىم. ھېچكىمدىن قورقماس بولۇپ كەتتۇق ھازىر. ئاللادىن باشقا. چۈنكى ما ئىككى خىتاي ئالىم سېيىتوفنى ۋە شۇ يەردىكى ئۇيغۇر مەسئۇللىرىنى بېكىتكەن، شۇ يەرگە تەيىنلىگەن خىتاي بولغاچقا، مەن بۇنىڭدىن ئەنسىرەۋاتىمەن. ئەجەبا، مۇشۇ خىتايلار كىمنىڭ مەنپەئەتىگە خىزمەت قىلدى، كىمنىڭ مەنپەئەتىگە خىزمەت قىلدۇردى دەيدىغان بىر سوئال مەندە بار. بۇنى يەنە ئوچۇق دەۋاتىمەن سىزگە. باشقا سوئالىڭىز بارمۇ، ھۈسەيىن؟ ئۇنداق بولسا، ئەڭ ئاخىرىدا ئۇ سوئالىمغا مەن ئوچۇق جاۋاب ئالالمىدىم. نېمە ئۈچۈن پۈتۈن تەشكىلاتلار بىرلىشىپ، مەيلى سابىر بۇغرا مەسىلىسى بولسۇن، مەيلى ھۆكۈمەتكە جىددىي شەكىلدە، ما مىللەت تۈگەپ كېتىۋاتىدۇ، سەئىدكا. ما بىزنىڭ ئەمدى كەچۈرۈڭ مېنى. مېنى كەچۈرۈڭ. مېنى كەچۈرۈڭ. مەنمۇ سوئالىڭىزنى ما سابىر بۇغرانىڭ سوئالىغا ئالمىشىپ كەتتىم، شۇنىڭ بىلەن ئۇنتۇلۇپ قالدىم. مەن جاۋاب بېرەي. مانا قاراڭلار. بىر خىزمەت بىر نىشانغا، بىر توغرا نىشانغا قاراپ ماڭسا نەتىجە قازىنىدۇ. بىز مىللەتكە خىزمەتتە ھەر قاچان بىرلىشىشكە تەييار، ھەر قاچان بىرلىشەلمىسەكمۇ ئورتاقلىشىشقا، ھەمكارلىشىشقا تەييار. مەن مىللىتىمگە خىزمەتتە خىتايغا قارىتا بىر پائالىيەت بولسا چاقىرىق ئېلان قىلدىم. ئەنقەرەدە چاقىرىق ئېلان قىلدىم، ئىستانبۇلدا چاقىرىق ئېلان قىلدىم. ھاتايدا بىزنى تېررورىست دەپ، خىتاينىڭكى تېررورىستلىرى سۈرىيەدە ئۇيغۇرلارغا قارىتا تەھدىت سالغاندا، تۈركىيەگە تەھدىت سالغاندا 1500 ئادەمنى ئاپىرىپ شۇ يەردە ئاپتوبۇسلار بىلەن ھاتايغا باردۇق. نۇرغۇن پائالىيەتلىرىمىز بولدى. ھەممە تەشكىلاتلارنى چاقىردۇق. كەلگەن كەلدى. لېكىن بۇلارنىڭ ھېچقاندىقىغا يۇقىرىدا سىز دېگەن ئۇ نېمىشقا بىرلەشمەيسىز دېگەن تەشكىلاتلارنىڭ كۆپ قىسمى يوق. مائارىپ جەمئىيىتى كەلمەيدۇ مېنىڭ قېشىمغا. نېمىشقا؟ نېمە بولىدۇ مېنىڭ قېشىمغا كەلسە؟ ياكى بىزنىڭ چاقىرىقىمىز كەلسە بىر يېرى كېمىپ قالامدۇ، ئاجىزلاپ قالامدۇ، ياكى ئابرۇيىدىن، ئىناۋىتىدىن يوقىتىپ قويامدۇ، بىلمىدىم. ئۆزىگە سوراڭ بۇنى. ئەمما بىز ئۇلارنىڭكى ھەر بىر چاقىرىقىغا باردۇق. بۇ يەردە كېسەل، خاتالىق كىمدە، بۇنى خەلقىمىز كۆرۈپ تۇرۇۋاتىدۇ. ھەتتا بۇندىن كېيىنمۇ يەنە دەيمەن مەن، ئەگەر بىرەر بىر پائالىيەت بولۇپ قالسا، چاقىرسا مەن بارىمەن. بىز ئۇ چاقىرىق ئەمەس، بىر پائالىيەت ئۈچۈن خىتايغا قارشى تۈركىيەدە ئۇيغۇرنىڭ كۈچىنى بىرلەشتۈرۈپ بىر پائالىيەت قىلىش ئۈچۈن ئەۋۋەل نىشانىمىزنىڭ، مەيدانىمىزنىڭ تولۇق بولۇشى كېرەك. بىز ئۇيغۇرنىڭ مەنپەئەتىنى بىرىنچى ئورۇنغا قويۇشىمىز كېرەك. بىز داۋانى سەمىمىي، سادىق قىلىشىمىز كېرەك. بىرسى-بىرسىمىزنى ئاللا ئۈچۈن سەمىمىي، سادىق ياخشى كۆرۈشىمىز كېرەك. بۇ بولماي تۇرۇپ، قانداق بىر يەرگە كېلەلەيمىز؟ بىز باغرىمىزنى ئاچتۇق. ئۇ بىر پائالىيەت ئۈچۈن ئەمەس. مەسىلەن، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسى قۇرۇلغان ۋاقتىدا بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى، مائارىپ جەمئىيىتىنى، سۈرگۈندە ھۆكۈمەتنى، ئۆلەمالار بىرلىكىنى، ئۇيغۇر ئاكادېمىيەسىنى، ھەممىسىنى، قېرىنداشلىرىم كېلىڭلار، بۇ شەخس، سېيىت تۈمتۈكنىڭ شەخسىي ئىشى ئەمەس. بۇ مىللەتنىڭ، ئۈممەتنىڭ ئاللا يولىدىكى بىردىنبىر ئىشى. ھەر كىم كەلسە بۇنىڭغا ئەزا بولالايدۇ، رەئىسلىككە ئۆزىنى نامزات كۆرسىتەلەيدۇ دېدۇق. بىرسى كەلمىدى. ھۆكۈمەتتىن، سۈرگۈندە ھۆكۈمەتتىن بىر نەچچە قېرىندىشىمىز كەلدى، ئاللا رازى بولسۇن. ئۇنىڭ سىرتىدا بۇ ئاتىغان ئىسىملەرنىڭ ھېچقانداق، نېمىشقا؟ ھەممىسى بىرسى بىرسى بىلەن زەنجىرسىمان. مەن دېدىم، بىزنىڭ چاقىرىقىمىزغا مادەم كەلمىدىڭلار، بىز چاقىرىق قىلغاندەك، بىز شوئار توۋلىغاندەك، بىز چاقىرغان تېمىدا بۇ تەشكىلاتلار مەسىلىسىگە ئۇيغۇر كەلسۇن دەپ بەك كۆپ كىرمەيلى. بىز شۇ يەرگە بارايلىق دېدۇق. ئۇنىمۇ ئۆزى ئۇلار قىلالماڭلار. سابىر بۇغرانى چاقىرمايدۇ ياكى بىز چاقىرغانغا كەلمەيدۇ. بىر يەردە بىر كېسەل بار. سابىر بۇغرانى دېمەككى تىزگىنلىيەلمەيمىز. ھازىر سىلىنىڭ گەپلىرىڭىز. شۇ بىرلىشەلمىسەك، شۇ بىرلىشەلمىسەك تىزگىنلىيەلمەيمىز. مەن ئوتتۇرىغا چىقسام، مىسال، ئاشۇ توغرىلىق بىر ئىش قىلىپ چىقسام، ئەتە-ئۆگۈن ئىستانبۇلدىكى تەشكىلاتلار سېيىت تۈمتۈرك خىتاي بىلەن تۈركىيەنى كاللىسىغا ئاچتى، سابىر بۇغراغا قارشى ھەرىكەت بىلەن تۈركىيە بىلەن خىتاينى قارشى-قارشى ئەكەلدى دەپ، يەنە شۇ ئىستانبۇلدىكى 5-10 تەشكىلات ئۈستىمىزدە ئەرز سۇنسا، ئىچكى ئىشلارغا، تاشقى ئىشلارغا، ھۆكۈمەتكە مېنى شىكايەت قىلسا، بۇرۇنقىدەك. قانداق بىز سابىر بۇغرانىڭ ئىشىنى ھەل قىلالايمىز؟ مەن بۇرۇن كۆردۈمغۇ بۇنى. خىتاينىڭ ئىشتاسىدا كۆردۈم، ئەنقەرەدىكى نامايىشتا كۆردۈم، ئۈستۈمدە يېزىلغان ئەرزلەرنى سىز بىلىسىز. تورلاردا ھازىرمۇ بار ئۇ ئەرزلەر. مۇشۇ مەۋجۇت تەشكىلاتلار. سىز دەۋاتقان، ئۆزىنى چوڭ دېگەن تەشكىلاتلار مۇشۇنى قىلدىغۇ. كىمنىڭ تەشكىلاتلىرى بۇلار؟ كىمنىڭ مەنپەئەتىگە قىلىۋاتىمىز؟ مۇشۇنى سوراش كېرەك. خەلقىمىز ھەممە ئىشنى ئۆز بۇ سابىر بۇغدانىڭكى ئىش ئورنىنىڭ ئالدىغا بېرىپ، نېمە ئۈچۈن بۇنى نامايىش قىلىپ رەسۋا قىلمايمىز دېگەن بىر سوئال چۈشۈپتۇ. بۇ ئىش ئورنى بارمۇ؟ مەن ئۇنى بىلمەيدىكەنمەن، ئىش ئورنى بارلىقىنى. ئۇنى مەنمۇ بىلمەيدىكەنمەن، ئىستانبۇلدا ياشىمىغاچقا مەن بىلمەيدىكەنمەن. لېكىن ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالسا، بىز بارىمىز، مەسىلە يوق. قانۇن دائىرىسىدە، تۈركىيە قانۇنلىرى دائىرىسىدە قانداق پائالىيەت بولۇپ قالسا، بىز ئۇ يەردە بار. بىزنىڭ بىر كەمچىلىكىمىز بار، دۈشمەننى كىچىك ئويلاپ، ۋاي بۇ نېمە ئىش قىلالايدۇ دەپ ئويلاپ قالىمىز. ئەمەلىيەتتە ئاڭلىشىمىزدا خېلى چوڭ-چوڭ ئورگانلار، يەنى گېنېراللار، يەنى دۆلەت باشقانلىرىنىڭكى ئۇرۇق-تۇغقانلىرى بىلەن جىددىي كۆرۈشۈۋاتقانلىقىنى بىز بىلدۇق. خىتاينىڭ كۈچى بار ئارقىسىدا، تۈركىيەنىڭ بۇنىڭغا بەرگەن ئىمتىيازلىرى بار، خىتاي بىلەن ياخشى بولىمەن دەپ. ئەلۋەتتە شۇنداق. سابىر بۇغدانىڭ ئىقتىسادىي، سىياسىي ئوبرازىنىڭ ئارقىسىدا خىتاي بار. يەنە بۇنى خىتاي بىلەن بىرگە خىتاينى رەنجىتمەسلىك ئۈچۈن تۈركىيە بار. يەنە بۇ بۇنداق بىر ئەھۋالنى دەۋاتىسىز ھازىر سىز. ھە، ھە. ھۈسەيىن، 2 سائەتتىن ئېشىپتۇ، جېنىم قېرىندىشىم. مەن تۈگىتىمەن، تۈگىتىمەن. يەنە ماۋۇ تۇخۇمدىن چىقىۋاتقان ما دۈشمەننى، بۇ زادى يولدا خاتىرجەم ماڭالمايدۇ، خەلقىمىز بۇنىڭ مۇناپىقلىقىنى بىلىدۇ، ئەمماكى بۇنى تۈرك خەلقىگە، 86 مىليون تۈرك خەلقىگە، ئۇندىن كېيىن ما تۈرك رەھبەرلىرىنىڭ ئالدىدا بۇنىڭكى رەسۋالىقىنى قىلىش ئارقىلىق بىر تۈرك باشلىق بۇنىڭ بىلەن كۆرۈشسە رەسىمگە چۈشەلمەيدىغان ئەھۋالغا ئەكەلمىسەك، ھازىر تۈرك باشلىقلارمۇ رەسىمگە چۈشكىلى تۇرۇپتۇ بۇنىڭ بىلەن. بۇنىڭغا كۈچىمىز يېتىدۇ ھازىر. بۇنى شۇنداقلا بىر نامايىشلارنى قىلىپ، بۇنىڭكى بىر ئۇيغۇر مىللىتىنى سېتىۋاتقانلىقىنى شۇلارغا بىلدۈرۈشمۇ ناھايىتى چوڭ خىزمەتتىن بىرسى. ئەتە-ئۆگۈن بۇ دۈشمەننى كىچىك ساناپ، بۇ يوغان ھەرىكەتلەرنى قىلىشنىڭكى قەدىمىنى تاشلاۋاتىدۇ. ئۆتكەنكى پروگراممىسىدا دېدى، تۈركىيە بىلەن خىتاينىڭ ئوتتۇرىسىدىكى ئاساسىي كۆۋرۈكلۈك رولنى ئوينايدىغانلىقىنى دەۋاتىدۇ-دە بۇ يەردە. ئۇنىڭ ئۈچۈن ئاخىرىدا سورايمەن سىزدىن. سىز سابىر بۇغرانى تىزگىنلەش ئۈچۈن ئەمەلىي بىر پائالىيەت قىلامسىز؟ تۈگىدى سوئال. يا، ئەلۋەتتە. بىز بۇنىڭدا قانۇن دائىرىسىدە، ئەگەر بۇنىڭ ئالدىغا مۇشۇ ساختىپەزلىكى، مۇشۇ خىيانەتلەرنى توزىدىغان قانۇن دائىرىسىدە ھەر قانداق بىر پائالىيەت بولسا، بىز بۇنىڭغا تەييار. لېكىن ئەمدى شەرقىي تۈركىستان داۋاسىنىڭ ھەممىسىنى سېيىت تۈمتۈرك ھۆددە قېرىندىشىم، بۇنىمۇ سوراڭلار، باشقا تەشكىلات، ئىستانبۇلدىكى 50 تەشكىلات نېمە قىلماقچى ئەمدى؟ بىز قەيسەرىدىن بېرىپ سابىر بۇغدانى تىزگىنلەپ، ئۇنىڭ ئىشلىرىغا، ئۇنىڭكى قىلغان قالايمىقانچىلىقلىرىغا خاتىمە قىلساق، ئىستانبۇلدىكى تەشكىلاتلار ھەقچان بۇنىڭدىن بىئارام بولۇپ قالا يا نومۇس قىلا بۇنىڭدىن. يا بۇ يەردە بىز ھەر قېتىم پروگرامما قىلغان ۋاقتىمىزدا ھازىرمۇ سوراپتۇ بىر قېرىندىشىمىز تەڭرىقۇت ئارسلان دېگەن، ھىدايەتۇللا ئوزخان ئەپەندىم نېمىشقا بىرەر تەدبىر ئالمايدۇ؟ نېمىدە بولغاندىكىن دەپ بىر تەشكىلاتنىڭ قىسقارتىلغان ئىسمىنى دەپتۇ. شۇنى ئىستانبۇلدىكى تەشكىلاتلارغا سوراڭلار. دەپتۇ. مەسىلەن، يا بۇ يەردە مەن ھەر ۋاقىت ھىدايەتۇللا ئوزخاننى خەت يېزىپ، ئىكرامغا تەكلىپ قىلىپ كېلىۋاتىمەن. ئۇنىڭدىن كېيىن مائارىپ تەشكىلاتىنىڭ رەھبەرلىرىنى تەكلىپ قىلىپ كېلىۋاتىمەن. ۋە ئۆلىمالاردىن مەن بۈگۈنگىچە 12 دانە ئەڭ ئاساسلىق سەپتە خىزمەت قىلىۋاتقان ئۆلىمانى تەكلىپ قىلدىمكى، بۇ قېتىملىق 1 مىليون تېلېدىن ئارتۇق پۇلنىڭ مەسىلىسى، ھازىر قۇربانلىقلار مەسىلىسى، ئۇنىڭدىن كېيىن دەۋەت تەبلىغ مەسىلىسى. ھېچقايسى ئاساسەن ماڭا ئىكرامغا ھېلىقى كەلمەيمىز دېمەيدۇ، ئەمما كەپ باقمىدى بۈگۈنگىچە. ئۇندىن كېيىن ئۇيغۇرنىڭ ئىچىدە ئىككى پەتىۋاچى بار. يەنى ئۇيغۇر خەلقىنىڭ ئىچىدىن ئاتاقلىق پەتىۋاچىدىن ئىككىسى بار. بۈگۈنگىچە مەن بۇلار بىلەن كۆرۈشۈپ كەلدىم. مەيلى ئابدۇراخمان جامال بولسۇن، مەيلى ئابدۇلئەزىز دوكتور بولسۇن، چىقىپ، ئۇيغۇر مىللىتى تۈگەپ كېتىۋاتىدۇ، بۇنىڭغا ئايرىم پەتىۋا پىچىشقا توغرا كېلىۋاتىدۇ. ما مىليون مىليون تىلى پۇلنى خەلققە تارقىتىۋېتەمدۇق يا باشقا ئىشقا دەسمى سالامدۇق؟ قۇربانلىقلارنىڭ مىليون پۇل كېلىۋاتىدۇ، بۇنى تارقىتامدۇق، دەسمى سالامدۇق؟ قوراللىق ھەرىكەت قانداق بولىدۇ؟ نېمە، ئىقتىسادىي ئەھۋالىمىز قانداق بولىدۇ دەپ جىددىي بۇلاردىن بىر ئىككىرانغا كېلىپ، بۇلاردىن بۇ سوئالنى سوراش ئۈچۈن تىرىشىۋاتسام، ھېچقايسى كەلمىدى. كەلمىگەندىكىن بۇ يەردە مەن ھېلىقى ھەقسىز رەۋىشكە چۈشۈپ قېلىۋاتىمەن. يەنى سېيىت تۇنتۈركنى ئېكرانغا ئەكېلىدىكەن ياكى دولقۇن ئەيسانى ئەكېلىدىكەن، رابىيە خانىمنى ئەكېلىدىكەن، ھىدايەتۇللا ئوغۇزخان نېمىشقا چىقمايدۇ؟ ئۆلىمالار قۇرۇلتىيىنىڭ شەھرىيار نېمىشقا چىقمايدۇ؟ نېمە شەھرىيار؟ ئۇنىڭدىن كېيىن باشقىلار، داموللاملار نېمىشقا چىقمايدۇ دەيدىغان نەرسىلەر يامان چۈشۈپ، بىزنى ئادالەتسىز يەرگە چۈشۈرۈپ قويىدۇ. بىز بۇلارغا دەۋاتىمىز، چىقمايۋاتىدۇ، بىز قانداق قىلىمىز؟ ناھايىتى ھەل قىلىشقا تېگىشلىك مەسىلىلەر ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭدىن كېيىن پۈتۈن پروگراممىمىز ھەل قىلىش مەسىلىسىدە بولىدۇ. ئىدېئولوگىيە، شەرقىي تۈركىستانمۇ، ئۇيغۇرىستانمۇ، ئاقمۇ، كۆكمۇ، بۇنداق قۇرۇق گەپلەرنىڭ زامانى ئۆتتى. ھازىر خەق پەقەت ئاڭلىماسلا بولدى. ئۇنىڭ ئۈچۈن بەزى پروگراممىلارنى قىلساق، 20-30 ئادەممۇ كۆرمەيدۇ. نېمىشقا؟ ھەل قىلىش چارىسى ئىزدەنمەي، قۇرۇق گەپ قىلىپ، ئىسىمنى قانداق قويىمىز، تۇغۇلمىغان موزايغا ئات قويۇپ يۈرۈۋاتىدۇ. ياق، ھۈسەيىن، ئەمدى بۇ گەپنى سىزنىڭ ھەقلىق يەرلىرىڭىز بار، لېكىن بۇنى ئايرىم بىر تېما قىلىپ، پروگرامما قىلىپ، لېكىن ماڭا رۇخسەت قىلىڭ. مەن دېگەندەك، 1 سائەت دېگەندىم سىزگە، ھازىر 2 سائەتتىن ئېشىپتۇ، 2 سائەت 10 مىنۇت بوپتۇ. چۈنكى بىر يەرگە سەپەرگە چىقماقچىمەن، بەك كېچىكىپ قالدىم. بولىدۇ. ئاللا رازى بولسۇن، كۆپ رەھمەت. رەھمەت ئېيتىمەن. لېكىن ئاخىرقى جۈملەمدە بىر نەرسىنى مەن خەلقىمگە ئورتاقلاشماقچى. يېقىندا يەنە بىر قىسىم كىشىلەر ئۆزىنى دەۋاگەر دەپ، ئۆزىنى قەھرىمان دەپ ئوتتۇرىغا چىقارغان كىشىلەر شەرقىي تۈركىستانچى، ئۇيغۇرىستانچى دېگەن مۇشۇ تېما ئارقىلىق مىللىتىمىزنى ئىككىگە بۆلۈۋاتىدۇ. بۇنىڭدىن قاتتىق مەيۈسلەندىم، قاتتىق ئاغرىندىم. خىتاينىڭ بىزنى نەچچە پارچىغا بۆلگىنى يەتمىگەندەك، ئۆز قولىمىز بىلەن ئۇيغۇرنى يەنە بىز ھاقارەتلەپ، ئۇنى كەمسىتىپ، ئۇنى يوتقاننىڭ ئىچىدە تېشىدا دەپ ئايرىپ، بۇنداق ئايرىشقا ھېچكىمنىڭ ھەددىسى يوق. ھەرقانداق ئۆزىنى نېمە دېيىشىدىن قەتئىينەزەر، كىم بولۇشىدىن قەتئىينەزەر، شەرقىي تۈركىستانچى، ئۇيغۇرىستانچى دېگەن بۇ بۆلۈش خىتاينىڭكى دۇمبىقىغا ئويۇن ئويناشتىن، ئۇسسۇل ئويناشتىن باشقا نەرسە ئەمەس. مەن شەخسەن شەرقىي تۈركىستانچى. ھاياتىم، ئۆزۈمنى بىلىپ ھازىرغىچە پۈتۈن سىياسىي داۋادا شەرقىي تۈركىستان دەپ كەلدىم. لېكىن ھازىرغىچە بىر قېرىندىشىمنىمۇ سەن ئۇيغۇرىستان دېدىڭ دەپ ئۇنى رەنجىتمىدىم. نېمىشقا؟ ئۇ مېنىڭ قېرىندىشىم. ۋەتەن مۇستەقىل بولغاندا مەنمۇ بىر كىشىلىك ئاۋازىمنى قويىمەن شەرقىي تۈركىستان دەپ، بۇنىڭ ئۈچۈن تىرىشىمەن. ھەتتا شەرقىي تۈركىستان بولسۇن دەپ قولۇمدىن كەلگەن بار كۈچۈم بىلەن كۈرەش قىلىمەن. شەرقىي تۈركىستان بولسۇن، ئۇيغۇرىستان بولسۇن، ئىسىم مۇھىممۇ سىزگە؟ يا، شۇنى دەيمەن، شۇنى دەيمەن، قېرىندىشىم. بىز، مېنىڭ دېمەكچى بولغىنىم، مەن شەرقىي تۈركىستانچى، بۇ ھەقتە قولۇمدىن كەلگەن بارچە كۈرەشنى قىلىمەن. لېكىن بىر قېرىندىشىمنى رەنجىتمەيمەن، بىر ئۇيغۇرىستانچى قېرىندىشىمنى رەنجىتمەيمەن. نېمىشقا؟ ئۇ قېرىندىشىمنىڭكى رەنجىشى خىتاينىڭ خۇرسەن بولۇشى بىلەن تەڭ باراۋەر. يەنە بىرسى، بىزنىڭ ۋەتىنىمىز ئەگەر شەرقىي تۈركىستان مۇستەقىل بولۇپ قالسا، خىتاينىڭ قولىدىن ئازاد بولۇپ قالسا، ئەگەر ئۇيغۇرىستانچىلار كۆپچىلىك بولۇپ قالسىمۇ، مەن ئۇنىڭغىمۇ رازى جۇما. يەنى مانداق بىر مەندە گېرى، نېمە ئىسىم قويساق بولۇۋېرىدۇ، مۇستەقىل بولسۇن. ئۇيغۇرىستانچىلار ئەگەر كۆپ ساننى ئىگىلەپ، بۇ زېمىننىڭ ئىسمى شەرقىي تۈركىستان ئەمەس، ئۇيغۇرىستان بولدى، بىز خىتايدىن مۇستەقىل بولدۇق دېيىپ قالسا، ئۇنىڭغىمۇ سەللەمنا دەيمەن. يېتەركى بىز شەرقىي تۈركىستان دېگەن مۇشۇ زېمىننى قايسى ئىسىم بىلەن، قايسى ھەرىكەت بىلەن، قايسى كۈچ بىلەن، قايسى ئىشبىرلىكى بىلەن خىتاي جاللاتلىرىنىڭ قولىدىن مۇستەقىل قىلايلۇق. ھەتتا مەن سىزگە شۇنى دەي، ئۇ ئۇيغۇرىستانچى، شەرقىي تۈركىستانچىنى قويۇڭ. ئاللا تائالا بىزنى خىتايدەك مۇشۇنداق رەزىل، دىنسىز بىر قاتىلنىڭ قولىدا يوق بولۇش، ھالاك بولۇشتىن قۇتۇلدۇرسۇن. ئاللا بۇنىڭدىن ساقلىسۇن. ئەگەر ھالاك بولاپ كېتىش بىلەن بىزگە ئاللا تائالا مۇشۇ خەتەرنى كۆرسىتىپ، ھالاك بولاپ كېتىشنى، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستانغا بىزنى شۇ يەرگە تەۋە بولاپ كېتىشنى قانى تاللايسەن دېسە، مەن خىتاينىڭ قول ئاستىدا خىتايلىشىپ كېتىشتىن، يوقىلاپ كېتىشتىن، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان بولاپ كېتىشتىنمۇ يەنە مۇشۇنى تاللايمەن. مېنىڭ كۆز قارىشىم شۇ. شۇنىڭ ئۈچۈن ھازىر بېشىمىزدىكى ئېغىر مۇسىبەتتە، 7-ئاينىڭ بېشىدەك بىزگە خىتاينىڭ زۇلۇمنى پەللىگە چىقارغان بىر دەۋردە ئاۋاز قالدۇرۇپ، مىللەتنى يوتقاننىڭ ئىچى، يوتقاننىڭ تېشى دېيىشنىڭكى ھېچقانداق بىر زۆرۈرىيىتى يوق. بۇ قېرىنداشلىرىمىز ئۆزىنىڭ مويسىپىتلىكىنى ساقلاپ، ئىناۋىتى، ئابرۇيىنى ساقلاپ، جىم ئۆيدە ئولتۇرسۇن. ئۇلارنىڭ قىلغان ئىشلىرى بىلەن ھازىرغىچە كەلگەن يولىمىز مەلۇم. بۇندىن كېيىن داۋانى زامانغا ماسلىشىپ، ئاللا رازى بولغۇدەك بىرلىشىپ، ئىتتىپاقلىشىپ، سەمىمىي، راستچىل ئېلىپ بارايلى. ئاللا رازى بولسۇن. مەن خەلقىمگە شۇنى دەيمەن، خەلقىم، شەرقىي تۈركىستانلىق 35 مىليون خەلقىم، ۋەتەن سىرتىدىكى 3 مىليون مۇھاجىرەتتىكى خەلقىم، دۇنيانىڭ ھەرقانداق يېرىدە بولۇشىدىن قەتئىينەزەر، ھەرگىز ئۈمىدسىزلەنمەڭلار. ئۈمىدسىز شەيتاننىڭ ئۆزى. ئاللا بار، غەم يوق. ئاللا مەۋجۇتكى، ئىنشائاللا بىز ھېچقاچان ئۈمىدسىز بولمايمىز. ئاللا زالىمنىڭمۇ، مەزلۇمنىڭمۇ رەببى. ئاللا ئۇ خىتاينىڭ ئەمەس، كائىناتنىڭ رەببى. ئىنشائاللا، رەببىمىز بىزگە ياردەم قىلىدۇ. رەببىمىزنىڭ ياردىمى بىلەن بىز ئىنشائاللا مۇستەقىللىقىمىزنى قولىمىزغا ئالىمىز. ھەممىڭلارغا ئاللانىڭ رەھمىتى ۋە سىلەرگىمۇ كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت. خىزمىتىڭلار ئوڭۇشلۇق بولسۇن. ھەر ۋاقىت ئاللا يولىدا، بۇ مىللەتنىڭ يولىدا، بۇ مۇسۇلمان خەلقنى قۇتقۇزۇش يولىدا، مۇستەقىللىقىمىز يولىدا ھەر زامان داغدام قەدەم بىلەن ھېچكىمنىڭ ئالدىدا باش ئەگمەي ئاللاھتىن باشقا مېڭىشىڭلارنى ئامىن، ئامىن. ئۈمىد قىلىمىز ئىنشائاللا. مىللىتىمىز كۈتكەن سىياسىي ھەرىكەتنى، ھۈسەيىن، مىللىتىمىز كۈتكەن، ئارزۇ ئارماندا قالغان سىياسىي ھەرىكەتنى بىز ئاللا ئۈچۈن مۇنى جارى قىلىمىز. بىزنى كۆزىتىپ، بىزگە دىققەت نەزەر قىلىپ، بىزگە دۇئا قىلىپ تۇرسۇن. مىللىتىمىزنىڭ ئىچىدىكى سەركىلەر، ۋەتەنپەرۋەرلەر، زىيالىيلىرىمىز، ھەقىقىي دىنىي ئالىملىرىمىز، ھەقىقىي قەھرىمانلىرىمىز بىزگە يېتەكچى بولسۇن، بىزنى يېتەكلىسۇن، بىزگە سەپداش بولسۇن، بىزگە ئەگەشسۇن. ئىنشائاللا، كۈچىمىزنى كۈچىمىزگە بىرلەشتۈرۈپ، ئاللا ئۈچۈن بىر ئۇيۇل تاشتەك بولۇپ، خىتايدىن ۋەتىنىمىزنى ئازاد قىلايلۇق. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللاغا ئامانەت، يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولسىلا. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ئەزىز مۇھتەرەم قېرىنداشلار، شەرقىي تۈركىستان مىللىي مەجلىسىنىڭ رەئىسى سېيىت تۇمتۈرك ئەپەندى بىلەن بىرگە بۈگۈن بەش تېمىدا، مۇھىم تېمىدا سۈرىيەدىكى ئانا بالىلىرىمىزنى قانداق قۇتقۇزۇش، تۈركىيە ھۆكۈمىتىگە نىسبەتەن قانداق مۇئامىلاتلاردا بولۇش، بۇنىڭدىن كېيىنكى سىياسىي پائالىيەتلەردە، ئۇنىڭدىن باشقا بىر قانچە، مەسىلەن، سابىر بۇغدانى قانداق تىزگىنلەش، ئۇنىڭدىن باشقا ئامېرىكا باش ئەلچىسىنىڭكى مەسىلىلىرىنى، تۈركىيە جەمئىيىتىدىكى ئۇيغۇرلارنىڭكى تۈنۈگۈندىن بېرى ئوتتۇرىغا چىققان مەسىلىلەرنى دېيىشتۇق. بۇنىڭدىن كېيىنكى پروگراممىلىرىمىزنىڭ كۆپىنچىسى بۇ شەكىلدە بولدى. يەنى ھەل قىلىش چارىسى ئۈستىدە ئىزدەيمىز. كىتابىي، ئىلمىي، شوئارىي، ئىدېئولوگىيە مەسىلىلەرنى جىق دېيىشمەسلىكىمىز مۇمكىن. چۈنكى ئىنسانلار ئۆلۈۋاتىدۇ، بىزنىڭكى قۇتقۇزۇش، يەنى دورا بېرىش، يارىدارلارنى قۇتقۇزۇش مەسىلىسىنى دېيىشىمىز كېرەك دەپ ئويلايمەن. پروگراممىمىز مۇشۇ يەردە ئاياغلىشىدۇ. ئاياغلىشىشتىن بۇرۇن مەن بىر مەسىلىنى دەپ قويىمەن. بۇ قېتىم ئامېرىكا ئەلچىسى نېمىدىن كەلدى؟ گوللاندىيە تۇرۇشلۇق ئامېرىكا ئەلچىسى گوللاندىيەدە ئۇيغۇرلار كۈتۈۋالغان بولدۇق بۇ كىشىنى. كۈتۈۋالغاندىن كېيىن بۇ يەردە ئابلەت ئىسىملىك بىر تەرجىمان، ئۇيغۇر كىشى، بۇ يەردە ئابدۇرېھىم قېرىندىشىمىزنىڭ سوئالىغا جاۋاب بېرىش ئۈچۈن، جاۋابنى ناھايىتى قىسقا ئىپادىلىگەن، نېمىنىڭكى، باش ئەلچىنىڭ سۆزىنى ئېلىپ، ئۆزى جاۋاب بەرگەن بولدى. بۇ يەردە بىز دەرھال بۇنى توسۇش مەسىلىسىدە، بەزى قېرىنداشلار، مەن كامېراغا ئالمىدىم، ئۇ يەرنى قولدىن تارتقان بولدى، بولدى، ئەكېلىڭلار، بولدى، سىز جاۋاب بەرمىسەڭلار بولدى دېگەن بولدى. مەنمۇ ھەم شۇ يەردە ئۆزىمىزنىڭ كىشىلىرىگە جاۋاب بېرىشنى ئۆزئارا قىلىشىۋالايلى، ما باش ئەلچىگە بېرەيلى سۆزنى دەپ ئۇ يەردە ئاۋاز قاتتىم، ۋىدېئولىرىمدا چىقىدۇ. چۈنكى بەزى قېرىنداشلار، ھۈسەيىن تەجەللى، سەن نېمە ئىش قىلدىڭ؟ ئەخمەت پىدائىي، سەن نېمە ئىش قىلدىڭ دەپ ۋىدېئولارنى ئىشلەپتۇ. بۇلارنىڭكى شۇنداق دېيىش ھوقۇقى بار. چىرايلىق، ھاقارەت قىلمىغان شەكىلدە ھۆرمەت بىلەن بىزنى قانداق تەنقىدلىسە بولىدۇ. شۇ يەردە بىز بىر ئىش قىلىشىمىز كېرەك. مۇستەقىللىققا قارشى چىققان ھەرقانداق شەخس ھەرقانداق يەردە سۆزلەيدىكەن، بىز ئۇلارنىڭكى قولىدىن مىكروفوننى تارتىۋېلىشىمىز كېرەك. ئەمما ئۇ يەردە باش ئەلچىنىڭ ئالدىدا بىز ئۇ يەردە كېلىپلا مىكروفونلىرىنى قولىدىن تارتىپ، گاللىرىنى سىقىپ، ھەي، ئاقچى، كۆكچى، دۇمباقچى، شالۋاقچى دېگىلى بولمايدۇ. ئۇ يەردە ئۇرۇش، جېدەل چىقىرىش، بۇ قەتئىي خاتا. ھە، سەن ھەرقانچە ھەقلىق بولساقمۇ، ئۇ يەردە ئۇرۇش، جېدەل چىقىرىش خاتا. بۇ يەردە باش ئەلچىنىڭ ئالدىدا ئۇرۇش، جېدەل چىقارساق بولمايدۇ. شۇ يەردە قېرىندىشىمىزنى توختاتتى ئۇ يەردە. توختاتىش جەريانىدا ئەخلاق بىلەن مەلۇم جاۋابنى بەرگەن بولدى ئابلەت. ئۇ توختاتقان، قولىنى تارتقان، جىم تۇرۇڭ دېگەن بولدى، توختىتىۋېلىڭ دېگەنلەرنى ئېكرانغا مەن ئالمىدىم. ئالماپتىمەن ياكى. شۇڭا بەزى ئىشلارنى بىلمىسەڭلار، ئەزىز قېرىنداشلار، بىزدىن بىر سورىۋېتىپ، راست، ئابلەت مۇستەقىللىق سۆزىگە مۇنداق ئۆزى جاۋاب بېرىپ، ئۆزىنىڭكى گېپىنى قىلغان ۋاقتىدا سىز توختاتمىدىڭلىمۇ؟ نېمە ئىش بولدى؟ دەپ بىزدىن نەق مەيداندا بار كىشىلەردىن سورىۋەتكەندىن كېيىن، ۋىدېئو ئىشلىسەڭلار، گەپ قىلساڭلار، بۇ تېخىمۇ توغرا گەپ قىلغان بولىسىلەر. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق پىكىر قىلغان قېرىنداشلىرىمىزدىنمۇ ئاللا رازى بولسۇن. ئۇقۇشماسلىق ۋە ياكى قارىلاش بولۇپ قالمىسۇن. بىز ھەر زامان مۇستەقىللىقىمىزگە قارشى چىققان ھەر قانداق شەخسنى يەكلەيمىز، ئۇنى ئارىمىزغا ئالمايمىز، ئۇنى كانىيىنى سىقىمىز، ئۇنىڭغا قارشى ئىپادىمىزنى بىلدۈرىمىز. مۇستەقىللىققا قارشى چىققان ھەرقانداق شەخس بىز ئۈچۈن خىيانەتچى ۋە مۇناپىق دەپ ئويلىساقمۇ بولىدۇ. شەخسەن بۇ مېنىڭ شەخسىي پىكرىم. شۇنىڭ ئۈچۈن ما گوللاندىيەدە بولغان ۋەقەنى ھەم ئۇ قېرىندىشىمىز ئۆزىنىڭ شەخسىي پىكرىنى قىلدى. ئۇ يەردە ئۇيغۇرلارغا ۋاكالىتەن گەپ قىلغان تەرىپى يوق، ئۆزىنىڭ شەخسىي جاۋابىنى بەردى. ئۇنىڭ ئۈچۈن بۇنى شۇ شەكىلدە چۈشىنىپ قالساڭلار بولىدۇ، ئۇ قەدەر چوڭغا كۆتۈرۈپ كېتىشنىڭ ھاجىتى يوق. مەن بۇنى سىلەرگە دەپ قويغان بولاي. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇق. ئاللا خالىسا ھەر زامان بىز ھەق ئۈستىدە توغرىنى قىلىشقا، دۇنيادىكى ھەرقانداق تەشكىلات باشلىقى ئېكرانىمىزغا كەلسە چىقىشقا تىرىشىمىز. تەشكىلات باشلىقلىرى خاتا ئۆتكەزسە ئېكرانىمىزدا قولىمىزنى ئىشلىتىپ تۇرۇپ، سىز ما خاتالىقنى قىلدىڭىز دەيمىز، ھاقارەت قىلمايمىز، غەيۋەت شىكايەت قىلمايمىز. ئېكرانغا كېلىڭ، بۇنىڭغا چۈشەندۈرۈش بېرىڭ خەلقىمىزگە دەيمىز. ھەرقانداق تەشكىلات خاتا ئىش قىلسا، ماۋۇ تەشكىلات ماۋۇ خاتا ئىشنى قىلدى دەيمىز. ھەرقانداق تەشكىلات قويمىچىلىق قىلىمىز دەپ قالسا، ما قويمىچىلىق قىلدىڭىز دەيمىز. ئېكرانغا ئەكېلىپ، بۇ شەكىلدە تىزگىنلەش ۋە بۇ شەكىلدە كۆزىتىش ئېلىپ بارىمىز. بۇ خەلقنىڭ ئېكرانى بولغانلىقى ئۈچۈن. بۈگۈنگىچە ھېچقانداق پارتىيىگە، تەشكىلاتقا ئەزا ئەمەسمىز. ھەر ۋاقىت خەلقنىڭ ئاغزى بولۇپ، ئوتتۇرىدا ئادالەت بىلەن، ئىلاجى بار، بىز ئۆگەنگەن دىننىڭ ھۆكمى، قۇرئان بىلەن، ھەدىس بىلەن ئادالەتتە تۇرۇپ، بۇ ھەقنى سۆزلەشكە تىرىشىمىز ۋە دۇنيادىكى ھەرقانداق شەخسنىڭكى ئۇيغۇر قېرىنداشلىق ستۇدىيوسىگە ھەرقانداق تەنقىد، پىكىر، سوئال بولسا بىز بىلەن كۆرۈشۈشىنى، كوچىلاردىن ئاڭلىۋالماسلىقىنى، ھاقارەت قىلماستىن ھەرقانداق پىكىر، ئوبزور ئېلان قىلسا بولىدۇ. بىز بۇنى قوبۇل قىلىمىز. خاتالىقىمىز بولسا، بىز بۇ ئىشنى خاتا قىپتۇق دەيمىز. توغرا قىلغان بولساق، بىز بۇنى توغرا قىلغانتۇق، سىلەر غەيۋەتنى، شىكايەتتىن ئاڭلىۋاپسىلەر، بۇ ئىشتا خاتا بىلىپ قاپسىلەر دەيمىز. شۇنىڭ ئۈچۈن ھەر قانداق ئىشتا ئىسپاتقا تايىنايلى، گۇمان بىلەن تايانمايلى. ئىسپاتنى ئوتتۇرىغا قويايلىكى، ھېچكىم قارىلىنىپ كەتمىسۇن. مەيلى ئەركىن ئاسىيا رادىيوسى بولسۇن، مەيلى مائارىپ تەشكىلاتى بولسۇن، مەيلى ھەرقانداق بىر تەشكىلات باشلىقى بولسۇن، ئىسپاتسىز شەكىلدە ھېچكىم بۇلارنى قارىلاشقا بىز يول قويالمايمىز. ئىسپات بىلەن قارىلىسا، بىزمۇ ئىسپاتنى ئوتتۇرىغا چىقىپ، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر داۋاسىنىڭ، ئۇيغۇر خەلقىنىڭ، ئۇيغۇر تەشكىلاتچىلىقىنىڭ، ئۇيغۇر سىياسىي ھەرىكىتىنىڭكى سېتىلىپ كېتىشىگە يول قويالمايمىز. بۇندىن بۇرۇنقى تارىخنى بىز بىلمەيمىز. بىز ئىگە ئەمەس ئۇنىڭغا. بىز بۈگۈنىمىزگە ئىگە، ئەتىمىزگە ئىگە، بۇنىڭدىن كېيىنكى داۋاغا بىز ئىگە، ئەزىز قېرىنداشلار. ئۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇرىمەن. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. بۇنىڭدىن كېيىنكى مانا مۇشۇنداق ھەل قىلىشقا تېگىشلىك مەسىلىلەر بولسا، بىزگە سۇنساڭلار بولىدۇ. بىز شۇنى تېما قىلىپ، باسقۇچلاپ ئوتتۇرىغا ئېچىقىشقا تىرىشىمىز. جەمئىيەتتە نېمە ھەل قىلىشقا تېگىشلىك دېگەن مەسىلىدە پىلان پروژەڭلار بولسا ئوتتۇرىغا قويساڭلار بولىدۇ. ما ئىشنى ھەل قىلساق بولىدۇ دەپ ئوتتۇرىغا قويساڭلار بولىدۇ. ما تەشكىلات ماۋۇ خاتا ئىشنى قىلدى، ئىسپات ماۋۇ. ماۋۇ رەھبەر ماۋۇ خاتا ئىشنى قىلدى، ئىسپات ماۋۇ دەپ ئوتتۇرىغا قويساڭلار، ئېكرانىمىزدا ئوپئوچۇق ئىسپاتنى ئوتتۇرىغا قويۇپ تۇرۇپ، تەشكىلاتلارنى، تەشكىلات رەھبەرلىرىنى ئېكرانغا ئەكېلىپ، بۇنىڭدا ئوچۇقلىما بېرىشقا بىز قىستايمىز، ئەزىز قېرىنداشلار. چۈنكى بۇ دەرىجىگە كەپ قالدۇقكى، بىزنىڭكى ئەمدى يۈز خاتىرە قىلىدىغان، كۆڭۈل ئايايدىغان زامانىمىز ئۆتۈپ كېتىپ قالدى. ھەممىڭلارنى ئاللاغا تاپشۇردۇم. يەنە بىر قېتىملىق پروگراممىدا كۆرۈشكىچە ئامان بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا.